بدهره وتنسى كما زنقا امنوام وكما حيال وهداغ وين وقتها وكما حيال وهداغ وين وقتل صرو بدره وكما حيال وهداغ وقتل صرو بدره هللويا قوموا واسمعوا ቅዱስ ዜናሁ ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ
ቅዱስ ማቴዎስ ወማርቆስ ሉቃስ ቃለ ወልደ እግዚአብሔር ስብሐት ለከ ክርስቶስ ወአምላክየ ኩሎ ጊዜ ኩሉ ጊዜ መሐረና ኩሉ ጊዜ ድማ ቅርበለልና بوانجيل كامر حنا وحيل خادق قفنا قبرنا حديقة تعرقنا كم محرت كمبر كمبر لنا يتحيدنا قبل الهواريات ورد سقا منفس قدس قبل على خلنا دما أورد لنا نفسها تعبرتك وعيماتك هاي لسلاسية من قصاب قبرنا نقوس تسفى أجزي يوناس تاكلها هيمانو بس أملاك سيقوين ولد تبرهان بركت مريم نفس كلهم سمعتها إرترانا نفس عرفتها بلنا أب حزن زلو كلهم دما أتسانا نعلنا نزر أخلنا دما نمسكنك احنا نصدق له سخات خبر له بيد ما قبرلنا اب سمايات تنبر ربنا سمك يقدس منقس خاتمصا فاد كامتا اب سمايكم دما امدري يكون نعلت انجرانا لما هبنا نحنا نزبدلنا ودلمكم زحدقنا لنا نبسنا عندقلنا فادحنا ننبر فتنا يتأتونا منقستين حيلين كبرين زلالم نقيم امين او زيتي مريم بناي قدوس جبريل ملاك سلامتا سلام لك له بحلنا خد دنقلي خيب سقاخون دنقلي خاد جابير صبات قويتا سراوي سلام لك اللخون السخيق عنس برختيخي فركر سخون برخي يوم تسقى جابير مساخي وأوفس تدس بالكي حاتياتنا أخسر يلنا نفت ودخ يسوس كريستوس منتانا محرت لمن لنا أمين وانجيل منقس وصدقو زعوفين أوفيكوك انكس سمايات قريبا لامو منون تنسحو زغال زين ايقويتانا مدحنا يس كريستوسين خبر منقسون زل علم كبر مسكانا نعيخون وانجيل ماتيوس معراف أسران شمانتن كاب قصر حديك سعف السامي تحرسن بيت وقحتا تقدمي تسمن مريم بعلت مقدلان إتا خلقيت مريم من مقابر كرئيا مصا إنه عبي من قطقات مدرخونه ملاخ እግዚአብሔር ካብ ሰማይ ወሪዱ ቅርቢሉ ነቲ እምኒ ገልበጦ ኣብ ልዕሊኡ ከዓ ተቐመጠ ትርኢቱ ከም በርቂ ክዳኑ ድማ ጻዕዳ ከም በረድ እዩ እቶም ሓለውቲ ንዑ ፈሪሖም ራዕራዕ በሉ ከም ዝመቱ እውን ኮኑ እቲ መልኣኽ መሊሱ ነተን ኣንስቲ በለን ንስኻት ክንሲ ነቲ ተሰቕለ ኢየሱስ ትደልያ ከም ዘለኽን እፈልጥ ኣለኹ እሞ ኣይትፍርሓ ከምቲ ዝበሎ ተንስኡ ኣብዚ የልቦን ነታ ጐይታ ተነቢርላ ዝነበረ ስፍራ ንዕነ ረኣይኣ ቀልጢፍ ከንዲ ኣኺዳ እሞ ካብ ሞታት ከም ተንስአ ንደቀ መዛሙርቱ ንገርኦም እንሆ ናብ ገሊላ ክቕድመኩም እዩ ኣብኡ ክትርእይዎ ኢኹም እንሆ ነገርክኽን ካብቲ መቓብር እውን ብፍርሓትን ብብዙሕ ሓጐስን ቀልጢፈን ከዳ እሞ ንደቀ መዛሙርቱ ክነግርኦም ጐየያ ንደቀ መዛሙርቱ ክነግራ ክኸዳ ከለዋ እንሆ ኢየሱስ ተጓነፈን ከመ ኢኽን ከኣበለን ንሳተን ቅርብ ኢለን እግሩ ሒዘን ሰገዳሉ ሽዑ ኢየሱስ ኣይትፍርሃ ኪዳ እሞ ንኣሕዋተይ ናብ ገሊላ ክኸዱ ንገርኦም ኣብኡ እውን ክሪእኑ እዮም በለን ንሳተን ምስ ከዳ እንሆ ሓያሎ ካብ ሓለውቲ ናብ ከተማ መፂኦም እቲ ዝኾነ ኩሉ ንሊቃውንቲ ካህናት ነገርዎም ንሳቶም ምስ ዓበይቲ ተኣኪቦም ተመኸሩ ነቶም ዓቀይቲ ከዓ ብዙሕ ወርቂ ሃብዎም እሞ ብለይቲ ደቂስና ከለና ደቀ መዛሙርቲ መፂኦም ሰሪቖም እሞ ኢልኩም ንገሩ እዚ ኣብቲ ሽም እንተተሰምዐ ንሕና ከነረድኦ ንዓኻትኩም ድማ ከም ዘይትጉህዩ ክንገብረኩም ኢና በልዎም እቲ ወርቂ ተቐቢሎም ከምታ ዝመሃርዎም ገበሩ እዚ ዘረባ እዚ ኣብ ኣይሁድ ክሳዕሎም ይውረር ኣሎ እቶም 11 ደቀ መዛሙርቲ ከዓ ናብቲ ኢየሱስ ዝኣዘዞም ከረን ገሊላ ከዱ ምስ ረኣይዎ ሰገድሉ ገሊኦም ግና ተዋላወሉ ኢየሱስ ቀሪቡ ከምዚ ኢሉ ተዛረቦም ኣብ ሰማይን ኣብ ምድርን ኩሉ ስልጣን ተዋሂብኒ ኣሎ
ስለዚህ ኪዱ ንኩሎም አሕዛብ ብስም አቦን ወድን መንፈስ ቅዱስን አጥመኩም ዝኣዘዝኩም ኩሉ ክሕሉ ከዓ እናመሃርኩም ደቀ መዛሙርቲ ግበርዎም እንሆ ድማ ኣነ ክሳዕ መወዳእታ ዓለም ኩሉ መዓልቲ ምሳኻትኩም እየ ሰማይ ምድርን ክሓልፍ እዩ ቃለይ ግናይ ክሓልፍን ይበለ ኩርሰት ደቀ መዛሙርቱ ንኣምን ቃለ ቅዱስ ወንጌል ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ምሉእ ሰማያት ወምድረ ቅዱሳተ ስብሐቲከ ወንጌል ማርቆስ ምዕራፍ 16 ካብ ቁጽር 1 ክሳዕ ፍጻሜ ሰንበት ምስ ሓለፈት ማርያም በዓልቲ መግደላን ማርያም ኣደይ ያዕቆብን ሰሎሜን ከይደን ክለኽየኡ ቅዲቁ ዓደጋ ብቐዳመይቲ መዓልቲ ሰሙን እንግሆ ፀሓይ ክትበርቕ ከላ ናብ መቃብር መፃን ሓድሕደን ከዓ እቲ እምኒስ ካብቲ ኣፍ መቃብር መን ክገልብጠልና እዩ ተባሃላ እቲ እምኒ ኣዝዩ ገዚፍ ነበረ እሞ ንላዕሊ ገፀን እንተጠመታ ተገልቢጡ ረኣያ ናብ መቃብር ኣትየን ፃዕዳ ክዳን ተኸድነ በፅሒ ኣብ የማን ተቐሚጡ ረኣያ ሰንበዳ ከዓ ንሱ ድማ ኣይትሰንበዳ ንስኻትክንሲ ነቲ ተሰቕለ ኢየሱስ ናዝራዊ ትደልያ ኣለኽን ተንስኡ ኣብዚ የልበን እታ ኣብኣ ዘንበርዎ ቦታ እንሃ ኪዳ ደኣ ንደቀ መዛሙርትን ጴጥሮስን ናብ ገሊላ ክቅድመኩም እዩ ከምታ ዝበለኩም ከዓ ኣብኡ ክትርእይዎ ኢኹም ኢልክን ንገርኦም በለን ምንቅጥቃጥን ስምባደን ሒዝወን ነበረ እሞ ካብ መቃብር ወፅየን ሃደማ ፈሪሄን ስለ ዝነበራ ከዓ ንሓደ እኳ ኣይነገራን በታ ቀዳመይቲ መዓልቲ ሰሙን ንግሆ ምስ ተንስአ ነታ 7 ኣጋንንቲ ዘውፃላ ማርያም በዓልቲ መግደላ ቅድም ተረኣያ ንሳ ድማ ከይዳ ነቶም ምስኡ ዝነበሩ ክበኽዩን ክጉህዩን ከለዉ ነገረቶም ንሳቶም ከዓ ንሱ ህያው ምዃኑ ንዓውን ከም ተረኣያ ምስ ሰምዑ ኣይኣመኑን ድሕሪዚ ንክልተ ኻባታቶም ናብ ሃገረ ሰብ ክኸዱ ከለዉ ኣብ መገዲ ብኻልእ መልክዕ ተጋህደሎም ንሳቶም ከዓ ከይዶም ነቶም ካልኦት ነገርዎም ንኣታቶም ኣይኣመንዎምን ድሕሪኡ ነቶም 11 ኣብ ማእዲ ተቐሚጦም ከለዉ ተጋህደ ነቶም ተንሲኡ ዝረኣይዎ ኣይኣመንዎምን እዮም እሞ ስለቲ ዘይምእማኖምን ትሪ ልቦምን ከዓ ዘለፎም በሎም ድማ ናብ ኩሉ ዓለም ኪዱ ንብዘሎ ፍጥረት ከዓ ወንጌል ስበኽሉ ዝኣመነን ተጠምቀን ክድሕንቲ ዘይኣመነ ግና ክኹነን እዩ ነቶም ዝኣምኑውን እዚ ተኣምራት እዚ ክስዕቦም እዩ ብሰመይ ኣጋንንቲ ኸውፁ ብሓድሽ ልሳን ከዓ ክዛረቡ ኣትማን ክሕዙ እዮም ዝቐትል እንተሰተይ ከዓ ከቶ ኣይክጎድኦምን እዩ ኣእዳዎም ኣብ ሕሙማት ከንብሩ ንሳቶም እውን ክሓውዩ እዮም ጎይታና ኢየሱስ ምስ ተዛረቦም ናብ ሰማይ ዓረገ ኣብ የማን ኣምላኽ እውን ተቐመጠ ንሳቶም ድማ ወፂኦም ኣብ ኩሉ ሰበኹ ጎይታ ምሳታቶም ይገብር ነቲ ቃል እውን ብዝስዕብ ተኣምራት የጽንዖ ነበረ እዝኒ ዘለዎ ይስማዕ ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ምሉእ ሰማያት ወምድረ ቅዱሳተ ስብሐቲከ ወንጌል ሉቃስ ምዕራፍ 24 ካብ ቁጽሪ 1 ክሳብ 13 በታ ቀዳመይቲ መዓልቲ ሰሙን እቲ ዘዳለዎ እሽቱ ሒዘን ካልኦት እውን ምሳታተን አንጊሄን ናብቲ መቃብር መጻ እቲ እምኒ ከዓ ካብቲ መቃብር ተገልቢጡ ረኸብኦ ኣብኡ ኣትየን ከዓ ስጋ ጎይታና ኢየሱስ ኣይረኸባን ኮነ ድማ ብዛዕባ እዚ ክግረማ ከለዋ እንሆ ብርቕርቕ ዝብል ክዳውንቲ እተኸድኑ ክልተ ሰብኣይ ኣብ ቅድሚአን ደው በሉ ፈሪሀን ገጸን ናብ ምድሪ ምስ ኣድነና ከዓ ንሳቶም ንምንታይ ከ ነቲ ህያው ኣብ ማእኸል ምውታት ትደልዩ ኣለኽን ንሱ ተንሲኡ ኣብዚ የልቦን ነቲ ኣብ ገሊላ ከሎ ወዲ ሰብ ኣብ ኢድ ሓጣን ክወሃብ ክስቀልን ብሳልሰይቲ መዓልቲ ክትንስእን ብግዲ እዩ ኢሉ ዝነገረክን ዘክረኦ በልዎን ነቲ ዘረባኡ ከዓ ዘከራኡ ካብቲ መቃብር ተመሊሰን ድማ እዚ ኩሉ ነቶም 11 ነቶም ካልኦት ኩሎም ነገሮኦም እተን እዚ ንሃዋርያ ዝነገራ ድማ ማርያም በዓልቲ መግደላን ይሃናን ማርያም ኣደ ያዕቆብን ምሳታተን እውን ካልኦት ኣንስትን እየን እዚ ዘረባ እዚ ኣብ ቅድሚኦም ከም ዕሽነት መሲሉ ተረኣይዎምሲ ኣይኣመንዎንን ጴጥሮስ ግና ተንሲኡ ናብቲ መቃብር ጎየ ድንን በለ ከዓ እቲ መግነዝ ጥራይ ተነቢሩ ረኣየ በቲ ዝኾነ ብልቡ እናተገረመውን ናብ ቤቱ ተመልሰ ካብ ኦሪትን ነቢያትን ሓንቲ ቃል ካብ እትወድቕሲ ሰማይ ምድርን ክሓልፍ ቀልል በለ ክርስቶስ ደቀ መዛሙርቱ ንኣምን ቃለ ቅዱስ ወንጌል
ሃሌሉያ ወለመንፈስ ቅዱስ ቀዳሚ ዜማ ግበሩ በዓለ በትፍስሕት ግበሩ በዓለ ትፍስሕት እስከ አቅርንቲሁ ዛቴ ፋሲካ ቀዳሜት ሕግ ሃሌሉያ ለአብ ሃሌሉያ ለአብ ሃሌሉያ ለወልድ ሃሌሉያ ወለመንፈስ ቅዱስ ይገብሩ በዓለ ሰማያት ይገብሩ በዓለ ደመናት ወምድርኒ ይገብር በዓለ ሐጺባ በደመ ክርስቶስ
ትንሣኤከ ለእለ አመነ ብርሃነከ ፈኑ ዲቤነ ትንሣኤከ ለእለ አመነ ብርሃነከ ፈኑ ዲቤነ ሃሌሉያ ሃሌሉያ ዮም ፍስሐ ዮም ፍስሐ ኮነ ሰንበተ ክርስቲያን ሰንበተ ክርስቲያን እስመ ተንሥአ እስመ ተንሥአ ክርስቶስ እሙታን ክርስቶስ እሙታን ቀደሳ ወአክበራ ቀደሳ ወአክበራ እምኩሎን መዋዕል እምኩሎን መዋዕል አላላ አላላ አማን እንስአ እምነ ሙታን ሃሌሉያ ዮም ፍስሐ ኮነ በሰንበተ ክርስቲያን ክርስቶስ እሙታን ቀደሳ
ቀደሰ
ተንሥአ እምነ ሙታን አማን በአማን ተንሥአ አማን በአማን ተንሥአ እምነ ሙታን ቅድሳ ወአክበራ እምኩሎን መዋዕል አልዓላ አማን ተንሥአ እምነ ሙታን ዮም ፍስሐ ኮነ በሰንበተ ክርስቲያን እስመ ተንሥአ ክርስቶስ እሙታን ቅድሳ ወአክበራ እምኩሎን መዋዕል አልዓላ አማን ተንሥአ እምነ ሙታን
ትንሣኤከ ለእለ አምነ ብርሃነከ ፈኖ ድቤነ ብርሃነከ ፈኖ ድቤነ ትንሣኤከ ለእለ አምነ ትንሣኤከ ለእለ አምነ ፈኖ ድቤነ ብርሃነ እከ ፈኖ ድቤነ ፈኖ ድቤነ ብርሃነከ ፈኖ ድቤነ ፈኖ ድቤነ ብርሃነ ፈኖ ድቤነ ትንሣኤከ ለእለ አምነ ትንሣኤከ ለእለ ድቤነ ፈኖ ድቤነ ብርሃነከ ፈኖ ድቤነ ፈኖ ድቤነ ብርሃነከ ፈኖ ድቤነ ትንሣኤከ ለእለ አምነ ትንሣኤከ ለእለ አምነ ፈኖ ድቤነ ብርሃነከ
ትንሣኤከ ለእለ አመነ ብርሃነ ከፈኑ ዲቤነ ብርሃነ ከፈኑ ዲቤነ ብርሃነ ከፈኑ ዲቤነ ብርሃነ ከፈኑ ዲቤነ ትንሣኤከ ለእለ አመነ ትንሣኤከ ለእለ አመነ ብርሃነ ከፈኑ ዲቤነ ብርሃነ ከፈኑ ዲቤነ ብርሃነ ከፈኑ ዲቤነ ብርሃነ ከፈኑ ዲቤነ ትንሣኤኻ ነቶም ዝአመና ትንሣኤኻ ነቶም ዝአመና ብርሃንካ ፈንወልና ኣብ ልዕልና ብርሃንካ ፈንወልና ኣብ ልዕልና ብርሃንካ ፈንወልና ኣብ ልዕልና ብርሃንካ ፈንወልና ኣብ ልዕልና ብትንሣኤኻ ነቶም ዝአመና ብትንሣኤኻ ነቶም ዝአመና ብርሃንካ ፈንወልና ኣብ ልዕልና ብርሃንካ ፈንወልና ኣብ ልዕልና ብርሃንካ ፈንወልና ኣብ ልዕልና ብርሃንካ ፈንወልና ኣብ ልዕልና ብትንሣኤኻ ነቶም ዝአመና ብትንሣኤኻ ነቶም ዝአመና ብርሃንካ ፈንወልና ኣብ ልዕልና ብርሃንካ ፈንወልና ኣብ ልዕልና ብርሃንካ ፈንወልና ኣብ ልዕልና ብርሃንካ ፈንወልና ኣብ ልዕልና
بتنسايخ نزوم زأمنا بتنسايخ نزوم زأمنا برهان كافن ولنا عبللينا برهان كافن ولنا عبللينا برهان كافن ولنا عبللينا برهان كافن ولنا عبللينا هاليلويا هاليلويا مريم إمنا وأمو لأجزينا سالف أنت عنه كما يمهرنا ويسهلنا يا ساري هيرو بلا إلينا لا إقربت زيانا في السحاب وسلام لا إلا آمن سلام أب وولد ومنفس قدوس وفقر على أجزتنا مريم مقص مسقلو وهبت رديئة وترير حق من وأمنا كلكم اجزئو مهرن اجزئو مهرن كريستوس مهرن كريستوس
ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ መሐረነ ክርስቶስ መሐረነ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ ዘነግ መስዋዕት መጽሐፈ ኪዳን ዘነገሮም እግዚእነ አምላክነ ወዳነ ኢየሱስ ክርስቶስ ኪዳን ዘነግ መስዋዕት ዘሰርገ ነገሮም እግዚእነ አምላክነ ወዳነ ኢየሱስ ክርስቶስ እምድኅረ ትንሣኤ እሙታን እምቅድመ ዕርገቱ ሰሰማይ በረከተ ጸጋሁ ወሀብተ ረድኤቱ ይሃሉ ምስለ ኩልነ ህዝበ ክርስቲያን ምስለ ነፍሳት አክብርቲከ ወአእማቲከ ለዓለመ ዓለም ቅዱስ ዘተወልደ ማርያም ቅድስት ተሳሃለነ እግዚኦ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ለይመውት ዘተጠምቀ በዮርዳኖስ ወተሰቅለ ዲበ ዕፀ መስቀል ተሳሃለነ እግዚኦ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ለይመውት ዘተንሥአ እሙታን አመ ሣልስት ዕለት ዐርገ በስብሐት ውስተ ሰማያት ወነበረ በየማናሁ ዳግመ ይመጽእ በስብሐት ይኰንን ሕያዋነ ወሙታነ ተሳሃለነ እግዚኦ ስብሐት ለአብ ስብሐት ለወልድ ስብሐት ለመንፈስ ቅዱስ ይእዜኒ ወዝልፈኒ ለዓለመ ዓለም አሜን
ስሉስ እግዚአብሔር ሕያው ተሳለንዮ ስብሃት ኩሉን ዝፈጠርካን ዘይትረአ ኣምላኽ ብኩሉ እንትናና ነምልኸካ ኣለና ኦ ንኩልጡ ብሓያል ዝኾንካ ጎይታ ናይ ንጎ ምስጋና ንውፍየልካ ኣለና በዓል ብዝምሕረት ናይ ነብሲ ፈጣሪያ ዝኾንካ ኣምላክ ቅድሚ ጣር ዓለም ካብ ኣብ እንተወለድካ ነመስግነካ ኣለና ኣብ ቅዱሳኑ ዝዓርብ ናይ በቕቲ ቃሊኻ ንስኻ ብዘይቋር ምስጋናን ባዕሉ ሰራዊት መላእኽትን ትምስገን ኢኻ ብኢድ ዘይተፈጠርካ ባዕል ዝፈጠርካ ንጹህን ቅዱስን ዘይትምርመር ኢኻ ናይ ምስጋናኻ ስውር ጥበብ ነገርካና መምሪኻ ዘይጠፍእ ብርሃን ኣተስፋኻና ንዓኻ ምስጋናን ክብርን ቅድስና ነቕርብ ኣለና ኦ ጎይታ ንሕና ባረትካ ንጹህ ምስጋና ንውፍለና ህዝቢ ከዓ ንዓኻ የመስግኑ ኣለዉ ኣምላኽ ብርሃን ሕይወት ዝፈጠርካ ካብ ፍጹም ጸጋ ወሃብ ጸጋ ዝኾንካ ርእሲ ኣእምሮ ንፈጽም ንነብሲ ዝፈጠረ መዝገብ ጥበብ ረዳእ መንፈስ ቅዱስ ኣብ ዘህብቲ መምህር ቅዱሳን መሰረት ዓለምን ዝኾንካ ጸሎን ጸሃን ትቕበለ ወልድዋን ንዓኻ ነመስግን ኣለና ቀዳማይ በኹርና ኣብ ቀነ ምጽዋዕካ ንዓና ንኹሉ ዝኸውን ናትካ ጸጋ ዝሃብካና ንስኻኸ ኦ ነብሩ ዘይብሉ ንጹህ ኣቦ ጻጽየን ቁንቁንየን ዘየበላሸው ሃብቲ ዘለዎ ነቶም ብፍጽም ልቢ ዝኣምንኻ ትህብ ንመላእኽቲ ከመስግኖ ዘፍትዎም ዓለም ከይተፈጥረ ዝነበረ ዘይጠፍሕ ሓላዊ ናብራን ኢኻ ነቲ ኣባና ዝነበረ መዝገብ ጽልመት ኣርሒቕካ ብፍቓድ ኣቦኻ ብርሃኻልና ካብ መዓሙ ጸልማት ኣብ ብርሃን ኣውፅኻና ካብ ሞት ኣድሒንካ ሕይወት ሃብካና ካብ ባርነት ሓር ኣውፅኻና ብመስቀልካ ናብቲ ኣብ ሰማያት ዘሎ ኣቦኻ ቀረብካና ብወንጌል መራሕኻና ብነቢያቱ እናዘዝካና ኦ ኣምላኽ ባዕልኻ ኢኻ ዘቕረብካና ስለዚ ኦ ጎይታ ንሕና ባሮትካ ንዓኻ ንኣምላኽና ክንውድስን ብዘይምቁራፅ ኩሉ ሰዓት ከነመስግን ብርሃን ኣበና ህዝቢ እውን ንዓኻ ይውድሱ ኣለዉ ልዕሊ ኩሉ ንዝኾንካ ኢየሱስ ወዲ እግዚኣብሔር ምስ ናይ ዘላለም መንግሥትኻ እዚ ምስጋና ዝንሳልሳ ግዜ ካብ ኣፍና ነቕርብ ኣለና ኩሉ ፍጥረት ድማ ብምርዓድን ብመንፈስ ፍርሓትን የመስግነካ ኣሎ ኦ ኩሉ ነፍሲ ወርሖ ኩሎም ነፍሳት ጻድቃን በኣኻ ጸኒዖም ነብሩ መናፍሶም ጽሙ ሓስም ኣባላት ካባና ዘዳኻ ካብ ጥፋት ወደብ ሕይወት ዝኾንካና ንስኻኻ ናብቲ ናይ ዘላለም ተስፋ ምድሓን ዘለዎ ጸጊመ ጎይ ዝኾንካና ንስኻኻ ነቶም ባሕሪ ጭነቑ ተድሕን ነቶም ኣብ ምድረ በዳ ዘለኹ ኣብ ጸጋኻ ትሕው ነቶም ኣብ ጽኑዕ ማእሰር ዘለኹ ኣምሳቶም እትነብር ካብ ማእሰርቲ መዝፈታሕኻና ንመሳኪን ዘኺን ዝናዞም ነቶም ጻመው ድማ ብመስቀሉ ዝብጀዎም ነቶም ኣብኡ ተወከልና ኩሉ መዓት ካባና ዝመልስን ዘርቕ ንስኻ ኢኻ ኦ ጎይታ ነቢያትን ሃዋርያትን ብዕቡን ዘመስግኑኻ ንዓኻ ንውድስን ነመስግነካና ኣለና ኣብ ማደር ሕይወት ምእንቲ ኸነዕርብ በኣኻ ኣሜንና ፍቓድካ እናገበርና ብትእዛዝካ ከም እንመላለስ ግበረና ኦ ጎይታ ንኹሉ ንኣሽትን ንዓበይትን መማሓደርን ንህዝብን ንጓሳን ንመጓስእን ብመራት ክሓሉ ኦ ጎይታናን ኣምላኽናን ብሩኽ መንግሥትናትካ ኢሞ ቅድሚ ዓለም ምስጋና ንኣብን ንወልድን መንፈስ ቅዱስን ይግባእ ዓለምን ኩሉ ሰዓን ንውሉድ ወለዶን ዘይውዳእን ዘለዓለም ዓለም ለዓለም
ትውልድ ትውልድ ዘያልቅ ለዓለም ዓለም ጸጋ ዘእግዚአብሔር ይሃሉ ምስለ ኩልክሙ ለአምላክ ህልና ልብከ አቡነ ዘበሰማያት እግዚአብሔር ኣብ ወሃብ ብርሃን እዩ ንኩሉ ዝኸውን ሓይሊ ዘለዎ ንኩሉ ነፍሲ እውን ዝሕሉ ካብ ጥንቲ ጀምሪ ዝነበረ ብርሃን ንዓለም ዝፈጠረ እዩ ናብ ሂወት ዝመርሕ ዘይሓልፍ ሓጎስ ዝህብ ካብ መዐንቀፍ ጸልማት ዘውፃእኻና ዘይርከብ ብርሃን ካብ ፀጋኻና ነቶም ባእኻ እናምን ካብ ማእሰርቲ ፈቲሕካ ብእምነት ከለልካና ኩሉ ሰዓት ካብ ባረቱ ዘይርሕቕ ምስኣቶም ዝነብር ነታ ብምፍራን ብምርዓድን እትልሙና ነፍሲ ዘይፅናን ቅድሚ ሓሳብ ኩሉ ዝመልጥ ቅድሚ ሕና ከዓ ዝምርምር ከይለመና የዘልየና ፈሪጡ ፍቓድ ይበና ብዘይ ምጥርጣር ክንፅዎ ኣለና ሰምዓና ዘይምርመር ብርሃን ንጉስ ሰራዊት ሰማያት እዩ ናይቶም ሓዲሮም ዝነብር ሊቃነ መላእክቲ ምስጋና ማህሌ ሰማይ ኦ ጎይታ ንልምነካ ኣለና ስምዓና ንዓኻ ነመስግንን ንዓኻ ንውድስን ንዓኻ ንባርኽን ኣለና ብኣኻ ድማ ክንፀን ብእምነት ዘይቋርፅ ቃል ሃበና ኦ ጎይታ ንሕና በረትካ ነመስግነካ ኣሎና ኢየሱስ ክርስቶስ ለመናና ስምዓና ንዓባሳት ቃል ንስቡራት ምርኩስ ንዕውራት ብርሃን ንሓንካሳት እግርን ለምፀማት መንጽህ ብሕማም ተታሕዙ መሕወይ ንፀማማት ፈውስኾን ካዮም ንሞት ዘለፎን ጸልማት ከዓ ሰቃዊ ብርሃን ዝፈጠረ ዘይዓርብ ፀሓይ ዘይጠፈ ምራት እዩ ኩሉ ሰዓብ ለሉ ቅዱሳን ዘብር ፀሓይ ብምድፍታው ንኩሉ ስልማት ዓለም ዝፈጠረ እዩ ሰብ ንምድሓን ተወሊድካ ንኩሉ ተገለጽካ ነፍሲ ዝመለስካ ንስኻኻ ንኩሉ ድማ በቢ ዘልያ ቀዲምካ ሓለኻ ንመላእ ዝፈጠርካ ብኩሉ ገጽ ዓለም ንምድሪ ዝፈጠርካ ንስኻኻ ካብ ጥንቲ ጥበብን ኣይምሮን ካብ ኣብ ናብዚ ዓለም ተላኸ ዝህላውየ ዘይበርስን ዘይምርመርን ዘይርአ መንፈሲ ነዘበሰርካና ንስኻ ምስጉን ኢኻ ስምካውን መሰንክሪኦ ጎይታ ምእንቲ እዚ ንሕና ባረትካ ንውድሰካ ኣሎና Yeah.
ጎይታ ነዝቅድስ ምስጋናን ሳልሳይ ጊዜ ናባኸ ነቕርብ ኣለና ዘይልወጥናትካ እምነት ኣብካና ብኡ ከዓ ማእሰርቲ ሞት ክንስዕር ገበርካና ካብ ሰብ መራሕቲ ክኾኑ ነቶም በኣኻ ዝኣምኑ ቅንዕልና ዝሃብካ ንስኻ ኻ ንኩሉ ሓይሊ ፀላይ ብመንፈስ ክንረግፅ ኣብካና ዘይፍታሕ ክንፈትሕ ድማ ምስ ኣቦኻ ፍቅሪ ገበርካልና ኣብ ማእኸልና ኹምካ ድማ ዓረቕካና ጎይታ ነቶም ዝልምንኻ ስምዓዮም ኦ ጎይታ እዞም እንልምነካ ውን ኣይንከሰስ ኣብ ግዜ ክስስ ኣብ ልዕሊ ፀላኢና ዳዓወት ይሃልወና ካብ ምጥላት ፀላእ ክንህሎ ዘይቋርፅ ጸሎት ሃበና ኦ ዘለኣልና ክስማዕ ንመበለት ኣፃናና ንዘኽታማት ከዓ ተቐበል ብሓጢኣት ንርክስ ምረት ካንጽህ ንዓያሹ ኣለብም ንጥፍኣት መለሳ ቤት ማእሰርትን ዘለው ኣድሕን ኦ ጎይታናን ኣምላኽናን ብሩኽ መንግስትናትካ እሞ ንኩልና ፀጊዑ ኩነና እስመ ለከ እግዚኦ አምላክነ መንግስት ብሩክ አሜን። ጸጋሁ ለእግዚአብሔር የሃሉ ምስሌከሙ ምስለ መንፈስከ ኩትዎ ለአምላክ ርቶ መድሓን ነፍስናን ዝኾንካን ዘይትልወጥና ኸና መሰረት ጥበባትን ዓቃቢ ኣልባብናን ዕልብናና ዘብራኻልና ጸልማት ሕና ርሒካ ብናትካ ኣእምሮ ዝኸለልካና ንስኻ ኻ ነጥንጥፋት ወፌ ናይ ጥንሰ መስቀሎ ድኻድሓንካ ብዘይጠፍካ ሓደስካ ብትእዛዝካ ድማ ዝተታጠፈ ነቲ ጠፍአ ዘለኻ የብሞት ወድኻን ተበጀኸዮ ጎይታ ምእንቲ ዝንሕና በረትካ ነመስክነካ ኣሎና ንስየብሃ ጎይታ ንውድሰካ ኣሎና ሊቃነ መላእክቲ ብዘይቋር ምስጋና ማህሌት ኩሉ ሰዓት ዘመስግኑኻ ኢኻ ኦ ጎይታ ዝኣጋእሲ ብኣኮደትን ማህሌትን ኩሉ ሰዓት ዘመስግኑኻ ናይ ክብሪ ምስጋና እዩ ቅድም ምሳኻ ዝነበረ ናትካ ቃልን ናትካ ምክርን ናትካ ጥበብን ናትካ ምፅሓን ዝለኣካ ኢኻ ዓለም ከይተፈጥረ ምሳኻ ኣለዉ ዝኾነ እወት ባህሪ ሰብ ንምድሓን ብስጋት ተገልፀ ካልካ ባሮታት እያ ተሓራ ዘውፃና ወድኻን ፍቅርካን ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዩ ስለዚ ጎይታ ንሕና በረትካ ንውድሰካ ኣሎና ንወድ كم عمق لبنا نصار ساكزي وداسي نقرب لنا نفس تحتا زر نچنو من فشل زي بلنا تم تسدز قبل مزر دمن نتم ابرق رق حتى توحي تم سقي مرحني انتم ياز حل نكفى عزبك لهم عرك منان نصار كانز مسكر لهم نصحن مدري ام بصدق نزص بو وسمعي نما بلات كدان زغتا ما زالنا تامرام زغنا امنتن بو منفسن هابت ጸጋን ኃይልን ክትከውን ተኸለ ቤተ ክርስቲያን ቁን መራዘብ ወጎይታ ከረፍና ኩሉ ሰዓና ኻና ወደስና بو أمثال منقص قابل باتنا نمثلالنا بآخام فقر ودخان قويتانا إيسوسن بو مسكانا صنعة زلكان زل عالم عالم زبتو لك سبحان العالم آمين آمين يبلو ملائكة السماء بشرانة قالوا سلسبا قالوا بأمان يرسموا بمريم ولاديت لمننا محر أملاك محرنا يقرب على أملاك قرب لنا ساعات ليتز بارك لنا قدس እግዚአብሔር أملاكنا ساعات زمعت زياد ما بارك لنا صلاتنا لمنانا مسواتنا عطانا كل دما تقبللنا
تقبل كادما نعخان خبرخان قدسناخان عنا دما جز كان مرأي مساخامة تعرقي مودعتنا متصبق قبرلنا ودسب مودعتو انت تصبق ايما مودعتا كلنا تصبق لنا نعالم سلام نزازل لنا اي هاجر سلام نهاجرنا نهزمنا نقرابتنا اما نقنا دما سلام هبنا زب هاجرنا كبابنا نريون سم انزلنا وقن ورا وقن دما نسخا قرلنا ياخلكم بلنا سلام كهبنا نزب علمنا ورجال الحمام دما نسا انت طلنا زوسدنا ايو مدهانيت كل مدهانيتكم بللنا كم زبزل علت زي قبل الحواريات كا صقا منفس قدس زوردكا قبل لكلنا دما صقا منفس قدس كوردلنا زم بزي علت زي ان ذكرهم زلنا كلهم سواتنا دما اجابير املخنا ناي نفس عرفتها بلنا اب حزن زلو صنانا علنا اكالهم قديلهم ابسقين زلو فوسلنا قدس اجابير املخنا نزختم دما اسغا كلهم كاليلنا نمسات اكبرتك ايماتك هاي لسلاسيه من قساب قبر نقول تسفى اجزي يوناس تكلا هيمانت بص املاك صقي وين ولت ابراهيم بروكت مريم نفس كلهم سمعتات ارتران اي نفس عرفتها بلنا كم تنهاوريا زمهر كيوم اب سمايات تنبر ابونا اندبلنا نصوعك لنا سمكاي قدس منقستها تمسا فقدكا خمتا بسماي كما من دريخون نعلت انقرانا لو مهابنا احنا نزبدلنا بدلون كم زهدقنا لهم بدلنا أبسانا حدقلنا أقول خفاد احنا نامبرنا فتنيت تتونا من قستن حايلن كبرن زلالمنا تقايم وامين ووقزت يا مريم من هاي قدوس جبريل ملاخ سلام تا سلام لك بحليناخي دنقليخي مسقاخون دنقليخي عدك زابي هرقويتا سراوي سلام لك الله نسخي خابن نستبرختيخي فرخر سهون بروخي او ملئت صقا እግዚአብሔር مساخي وفسيت دسي بلكي حتياتنا حد قلنا نافكر ودخي يس كريستوس منتانا محرت لمنلنا امين سمع بولد ومنفس قدوس آدم أملاك سمنا قركم يا أبويا فرقان دبتا كريستيان እግዚአብሔር باركم وياربعين طالبا بكم لسميات أمرها لأجزيتنا مريم ولا يتأملاك زي كل سماوانا مدرويا فتسمى وداسها صلوتها بركة أمرة فكر والدا يحلو مثل كل نزب كريستيان العالم عالم آمين إن كلمة أمر يتنبب ويسمز مزل بناسم بايجانكم أنبر بلبكم أبيا وكبرا وداسها لأجزيتنا مريم زوراجت مريم بالمرلم كسا سمايات أجزيتنا مريم نبرك معلم بلنا أملاك بندك دي مريم تكبر كل عالم بندك دي مريم تفتر أدام وحيواني ويتي ولا أدام لبسوا أمرو كما توت أجزتنا معك يوم كرسبي سيتم كرتا زي شورا لا بي أجزتنا مريم سبت أسفا كله آي إنزا شمياتو آي لبزاق ملتو آي لانزاك لاليتو أبصوتو وباي تنشتن نقرأ كما تنتكلا نكتا مريم تنقرأت مادام مسكا أبرام وما أبرام مسكا مسيه ومسيس كراوت ولا سيبا وزام ترى سرات وصول الدتال أجزتنا مريم بيتر نقص من قال أبها ومبيت عارون كان من قال أما سما أبها يأتشمو سملا ريتانا لما نتوبو تدنقلو لنا مولد سبلا ملاكتي تكلون قال الناس ما بسو تو ورد مدربا زك ادامي منو كمك مرام زكون مراف او منو كمك مرام زكون ما يدر ولد ومنو كمك مرام زكون بيت المنفس قدوس يتكهلون النبي لسر ملاتيات البز صرسات والبز جبراتيات زنبلك مريم باتيتا اجزتنا مريم تنص ملا اجزتنا مريم تابم كلن عنس اللي نهالك مريم لا املاك وكل ملك عليك مريم ملك املاك مريم قصوت الاملاك نصنها اجزتنا مريم كونت الاملاك بين رفسان اجزتنا مريم ولدت الاملاك بدنقلنها اجزتنا مريم نقرت بين اجزتنا مريم سبقت هودت اجزتنا مريم ودس بلسانه وكل فترات اكروا ولد بيت كريستيان سميت بيدكم لهات ان وهابي تسقاي زي تلاكا سنه ملكته تامن وبكل بكم زي تنافقوا سمي مدهانيتكم قدما سلاس غدو يبلو كل ملائكه السماء سجد لك ورسچو اجزتي مريم بكم ودسچو አንድ ሳፈወርቅ በደሳንተ በሰግ ጀመራም ቅድስን ግርዛ ተሰገምነች እግዚአብሔር ቃሉ ጻምነች ተበሲዮክ ጀመራም ዘው ጻምነች ነላቡ ሄር ዘባ አማን ዛሰሰለ በግግሮ ሰበርኮ በጸረዲ በመት ከብቶ ተበሲክ ጀመራም ድንግል እንተ በች ተወት ከማሰር ሔዋን ምን ተገድፋ እግዚአብሔር ሰደኝ ተበሲዮ እግዚአብሔር ድንግል ማርያም ምድር ቅድስን ተበጻች እግዚአብሔርን ዘይጽያን በደመና ብሮ ወአውሸትች ተበሲክ ጀመራም ዛሰራም ነች እግዚአብሔር ቃል ዛር በቅዱሳኑ ተበሲዮ እግዚአብሔር ማርያም ድንግል ዘሰምረበች እግዚአብሔር ተወለድ ምነች ቃል ዘንድ ሰግለቱም ሳቦ መንፈስ ቅዱስ ተፈስዮ እግዚአብሔር ማርያም እሙ አንቲ ለዛ ሐዋርያው አነ ተፈስዮ እግዚአብሔር ማርያም ዘሎቸ ለአማኑኤል ዘአቀበ ማይት ምላች እንመለም ስናም ድረለቱ ሰላም ለች እግዚአብሔር ማርያም ተወለች አምላከ
እንዘይት ነሰት መሰረተ ማይ ጸንጭ ሰላም ለችክ ተምራን ተወለች ንጉሰን ዘይትራ ወንዘይት ወለጥ አንቀጸ ማይተን ብላች ወተሰመች እማ አመተ በለተ መራይነ ቅዱስ ሰላም ለችክ ተምራም ስመረከብች መገጸ እግዚአብሔር ምስለች ጸልይ ወሳለነ ምረታ ቁር ወልች ኢየሱስ ክርስቶስ ከመ ይስረ ኢለነ ኃጣውኢነ ታምሪሃ ለእግዝእትነ ቅድስት ድንግል በክልኤ ማርያም ወላዲተ አምላክ ጸሎታ ወበረከታ እምረተ ፍቁር ወልዳ ይሃሉ ምስለ ኩልነ ህዝበ ክርስቲያን ሰማዕያን ወአንባቢያን ለዓለመ ዓለም አሜን። ወነበሮ ህየ ዮሴፍ ወማርያም ዘይባርኮ ለእግዚአብሔር ወእምዝ ተስዓቱ አውርሃ ተወልደ ሕፃን በቤተልሔም ዘይሁዳ በውስተ በአት ወሰማየት ተአማኒሉ አሰረቶ በንኮባያቱ አስከበቶ ውስተ ጎል ወከደነቶ ቆጽረ በለሰን እስመ አልቦሙ መካን ህየ ሀበ ይበይቱ እስመ በማእከለ ፍኖት ተወልዶ ብዙ ሀራ ሰማይ መጹ እንዘ ይብሉ ስብሐት ለእግዚአብሔር በሰማያት ወሰላም በምድር ስምረቱ ለሰብ ወአሰርአየ መንክር ንጉሥ ዘሰምሮ ለእጓለ እመሕያው ወመጻ መልአክ ዘስሙ ገብርኤል ሀበ ሰብአ ኖሎት እንዘ ይተግሁ ወይህልው ወያቁሙ መራእይሆሙ ወመልአከ እግዚአብሔር ቆመ ማእከሊሆሙ ወስብሐተ እግዚአብሔር ሰረቀ ለዓሊሆሙ ወይቤሎሙ ናሁ እዜንወክሙ ዓብየ ፍስሐ ዘይከውን ለክሙ እስመ ተወልደ ሕፃን መድህን በቤተልሔም ዘይሁዳ እስመ ከማሁ ጽሑፍ ወሖረ መልአክ እምኀቤሆሙ ሀበ ሰብአ ሰገል ወዜንኦሙ ከማሁ ወተንስኡ እሉ ሰብአ ሰገል እንዘ ይመርሖሙ ኮከብ ወአምፁ አምሃ ወርቀ ወከርቤ ወስሂነ ወዕጣነ ወበጽሑ ሀበ ሄሮድስ ወይቤልዎ አይቴ ሀሎ ሕፃን ዘተወልደ ንጉሠ እስራኤል እስመ ርኢነ ኮከበ ዚአሁ ወመጻእነ ከመ ንስግድ ለቱ ወይቤሎሙ ሄሮድስ በአይቴ ይትወለድ ክርስቶስ ወተየውሆሙ ወይቤሎሙ ሁርቼ አንትሙ ወእምከመ ረከብክምዎ ግቡ ሀብየ ወዜንውኒ ወአነሂ ከመ እሁር ወእስግድ ለቱ ወሖሩ ሰብአ ሰገል ፍኖቶሙ ወበጽሑ ቤተልሔም እንዘ ይመርሖሙ ኮከብ ወነበሩ መልዕልተ ሰዓ በአት ወበኡ እልክቱ ሰብአ ሰገል ወኖሎት ውስተ በአት ወሰገዱ ቅድሚሃ ለእግዝእትነ ቅድስት ድንግል ክልኤ ማርያም ወላዲተ አምላክ ወአርኅዉ መዛግብቲሆሙ ወአብኡ አምሃ ወርቀ ከርቤ ወስሂነ ወበይእቲ ዕለት ጊዜ መንፈቀ ሌሊት አሰርዐ መልአክ በሕልም ከመ ኢይግብኡ ሀበ ሄሮድስ ወእንተ ካልእ ፍኖት ገብኡ አተው ብሔሮሙ ወሰበሰማ ሄሮድስ ርጉም ከመ ተሳለቁ ላዕሌሁ ሰብአ ሰገል ፈነወ ሀራሁ ወቀተሎሙ ለሕፃናት ዘአልቦሙ ሁልቁ እለ ውስተ ቤተልሔም ወአሚሃ ተፈጸመ ቃለ ኤርምያስ ዘይቤ ቃል ተሰምዐ በራማ ገአር ወሰቆቃው ራሄል እንዘ ትበኪ ለደቂቃ አቤት ወተናዝዞ ወነጊፈላህ ወሰበቀተሎሙ ሄሮድስ ለኵሎሙ ሕፃናት ዘአልቦሙ ሁልቅ አስተርአዮ መልአከ እግዚአብሔር ለዮሴፍ ወይቤሎ ተንሥአከ በጽባሕ ንሥኦ ለሕፃን ወለእሙ ወሑር ውስተ ምድረ ግብፅ ወንበር ህየ እስከ አመ እነግረከ ወተንሥኦ ዮሴፍ እንዋሙ ነስአ ለእግዝእትነ ቅድስት ድንግል ክልኤ ማርያም ወላዲተ አምላክ ወለፍቁር ወልዳ ወወረዱ ምድረ ግብፅ እንዘ ይተልዎሙ መላእክት ወይመርህዎሙ እስከ በጽሑ ምድረ ግብፅ ጸሎታ በረከታ እምረተ ፍቁር ወልዳ ይሃሉ ምስለ ኩልነ ህዝበ ክርስቲያን ሰማዕያን ወአንባቢያን ለዓለመ ዓለም አሜን። በረከታቲሃ ወላዲተ አሜን። ሃሌሉያ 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 ያሉ ላይ ለኩልነ ሃሌሉያ በብዛ ምሕረት ናዛዚትነ መሐዘን ማርያም በመዋልክ የተሰውረ ቡሌ መዋል ማርያም ተስፋ ለክብሳ በጊዜ ጸሎት ወዕጣን በጊዜ ንጹሕ ቁርባን ለናጹዛት ነኒ ውስተ ወላዲተ አምላክ ማርያም በለሰብሳ ወሩካቤ በይነዛ አቅረብ ኩለይቲ ሲተቃለ ይባቤ ተትትሙ በረከታቦች ማዞ ከርቤ ቤሲ ወደ ዘረከቦ ምንዳቤ ህብስተ ከፈት ኢሳይያስ ስብሐት ማርያም ቆመላይ ዛርያ ስብሐት ማርያም ጻድቃን ዘገዳ ስብሐት ማርያም ቆርደቱ ለዝና ዲደሉ ለታምር ወበታምር ኩሉ
عالم بملعا مدر بسفحا كابدينا قدس نقل مريم بركات رديت كفلا دينا قدس نقل مريم كم تمكن محجينا ود خزم مالد كلهم مالدلنا كم تمزل من كلهم من عنا دم لمن لنا كم أو دعمتنا بارك لنا قدس لنا قبل الحواري ورد صقا منفس قدسك قبل لنا دم أورد لنا زين بزلم معلتي إن فتحهم بصلاة نذكرهم زلنا كلهم سواتنا دم إجابير أملاخنا نفسات أكبرتك وعماتك هاي لسلاسي من كستعاب قبر نقوس أسفاق زي يناستك لايمانات بس أملاك سجوين ولد إبراهيم بركت مريم كلهم زحزنوا أتصانا نعلنا نزعرفوا دما إجابير أملاخنا أبي من كاو عمتالنا أب سمايات تنبر أبونا سنكاي قدس من كفاتنا واركا خمتا أب سماي كم دما مدريخون على تنجرانا لما هبنا إحنا نزودنا بدلهم كم زحدقنا لهم بدلنا أرسنا فادنا برفتنا إذا من كستن حيلن كبر نزل عالمنا كائم أمين وزيت يا مريم بنا قدس جبريل ملا سلام السلام لك الله بحلنا بشجاعون دنقلي خادي جابير سبات سراوي سلام لك الله نسكان استبرختي فركر سخوم برخيم تسقى جابير مساقي وفسة الدس أتياتنا سريرنا نفتو يسوع كريستوس منتنا محرت لمن لنا آمين هايلك وانا أدنن ميكايل ردان بصلوتك تمايسن أرجو يمعنا ويمستن من جنته زهلو الأدمون فأمره لملاك ورميكائيل كمدعي ماري رجمات وفي أريام ليسرر امتن في سكاتنا فادم هاي لسألوتو يدهنا امتن سيئول أسرام بزيني وبزي متعلم وينقفوا ما فتوك العرقم ومسكت السيطان هسم لفكرنا لكلنا العالم عالم أمين تبهلك ما الله هادو بيسي كريستيان ويدا يفرح لك جابير ويتأمن بسألت لك اسمي كايل لك ملايك تستدستيتك وبرا وهاللي بلبوك ما يهنس بيت كريستيان بسمو لك اسمي كايل لك ملايك كور وهنس بيت كريستيان تتقدم تكا وصوف سمهاني تأثر قوابا كله سرقو سناي وامزل عاك هذا إبيسكوبوس وكهنات كما ينزل لك داشة بيت كريستيان لك اسمي كايل لك ملايك وقبر على أبيه ووصل لما تكها بيت كريستيان وتقابوا كهنات ودياقونات وكلهم حزب كريستيان ومهايمنان عمل تبي قداسة بيت كريستيان لقدس ميكائيل لكملايك وباءوا وسط بيت كريستيان وقوموا وسط بها متنا واتأنا إبيسكوبوس تلوت قداسة كما سرعات وهج بزيد الله الله أهدو بسي أيهوداوي بيجي أجر دغوتو غانين وكل عبالة سقاه زلمت ويتعاق ويحقي سنانه ويدوي بزها ويتعار بهمام اكوي وانبسا دويه يبسى كل سقاه كما ابن وسبع سما كما بطها إلى تقداسي وتكريستيان ولا قدس ميكائيل لكما دعيك تنسى مسكابه ولا تعلباسه ولبس لبس كريستيان وتمثل كما هو من كريستيان وضعها بتكريستيان وقام مثله وسوى فتاة إبيسكوبوس قداسي كريستيان نزها ما قداسي تريه واستقدر بيت كريستيان وكل عرفاتها وأتو دوي أيهوداوي نساء وأتو ما قداسي ورقايا لبرسو وهاتب كله سقاه بأمين سنو وبلب تو وتكبع مكبع زيت كانديل لهاتو كالمسلول قدس ميكائيل كملايت ويبيه وقضي لك ملايت هذا تينام زنتو دوية إصوب وفوسني فتنا واهي واني إملان سيكوي ولما هي وكاني إملان تعم زنتو دوية إصوب أنا أوهب لك لبيت كريستيانك إسرائيل نار ورق طريق غربوت ثميان وأكون كريستياناوي ويتمك باسم إجزينا يسوس كريستوس وأمن تسبيته وتسقوته لولد جابير ذكما كون سبا وتولده
وتولد أمزرع داويت بأنت مدهنة أهلا بأنت مدهنة أدام وهوان وزرؤو وأمن كمذب برتيت هيمانوت وإطلاق لبيت كريستيانك وكلهم على هواتيه وزنت به له ما صعود دكاس ونوم بيت الذي تستبيت كريستيانو لقدس ميكائيل كملايك وسبنك هم نومرك وكل عبادات وهي وسبها هاي وامدوي امدمسو وتفوس امدويه وتفسح بيفسها هاي كوتا لأجابير ولقدس ميكائيل بأنت زركبت إينا وتفوس مني امدويه ووثني قانين دامن الدبو قدمة وطع منه ونتها املمسو ذاتكات ويترفع عبالو وتفوس مدويه ووطع يهدوي سوى هاي وامزنتو دويه يسوب وهب بتاعت وهب بتاعت زبطة لبيت كريستيانو لقدس ميكائيل كملايك إسراء دينار ورق طريق ونصها وإيتا أميرة سنسافتنا وهورها وإبسكوبوس ونقرو كله ذا قبر لطو قدس ميكائيل كملايك عمرو منكرو ذا كما هاي ومدمتون قانين أكوي ذا نبرد بيهو وسألو دمسل سجيد دوت إبسكوبوس ويبيلو ميزيسات مكاني كما يكون كريستيانوي ودمرن نستم هاي برملة قدسان ويبلو أهو أدمقوسو بهامس لو كل سوا بيتوه كل ما أدماده هو نبرا ووتو بسي برزيد هيمانوت إن ديتلاك لبيت كريستيانو لقدس ميكائيل وكل إقبات سناي وإن ديديانو من كراته لقدس ميكائيل كملايك كما أبرها لوتو انت المادة نبرا كلمون بكما يبيه بنبي هزو زي نبرسة المات وطلالات ما تري برهان أبي ولألاني نبرسة المات فرق عليهم برهان أبي وكما هو لزنتوني أيهوداوي زنبر وسط المات زي شاكيو كان ينس المات ويادو يدو يهاتيات برها لوتو برهان كريستوس مهيوي وفوسهم همامو ذاتكات وميتهم الوت حضرتي تايمانات بتلنه لملاك كبير ميكائيل كملايك ملعك ساحل ومراد كسات لوتو أين تلبو أمورات وستأمين أسبلاسي رتيد ولا نني ولدت مكد يتنولون لسئلتو وأصدقوتو ويادهنن لسيطان مسقرتو كما يلدفع بكنتو ويمقبن للساعتون لكلهم سراويتو يرهاك مني أنا سيفا رديتو كما يبيايو كلهم سراويتو ساعتنا إيل سبعة إلا ياسهتو ملو أنا كيوت قلت ولا ديان هست يقبل كليتو باهر أوق باهر أوق وأمك كلايم وانتو بزلالة تكرفيو يهبع عنا كما يسقرون اللونتو لها وصوتنا يمسع كما يكرنن بمن تلعيت مهراتو اسمه سأل مهرات وتو امتكاد قيم زعل وتو بتلبناه يقبو بتلبناه يقبن لكلنا العالم عالم آمين كستجدان كسنو زي باله مكرا نكببو ما أنت لتقوان سماي هرا قدوس ميكائيل دمس أسمات كمنزيرا سدني بأكنا فيك واستدوماوي دبترا هبهالو إلياس وزرا سألنا قدوس ميكائيل كلمة منبرو للو سماعات نبر أبونا سمكاي قدس منقستها تمسا فقدك خمتا بسماي كمدمام مدريخون نعيلة تنقرانا لو مهبلنا نحنا نزبدلنا بدلون كم سحدقنا لهم بدلنا مسانا حدقلنا ككل خفاد حنا نمبرنا فتنيتاتون
መንግስትን ኃይልን ክብርን ዘላለም ናትካ እሞ አሜን። ኦ እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለኪ ብሕሊናኺ ድንግል ኢኺ ብስጋኺ እውን ድንግል ኢኺ አደ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰላም ለካ ኣለኹ ስኺ ካብ እንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ማሕፀንኪ እውን ብሩኽ እዩ። ኦ ምልእተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ኦ ፍስሒ ደስ ይበልኪ ሓጢአትና ክሓድገልና ናብ ፍቁር ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን። ኢየሱስ ክርስቶስ ጡመ ስም ለዘይጼውኦ ኢየሱስ ክርስቶስ ህብስተ መድኃኒት ለዘይበሎ ኢየሱስ ክርስቶስ ጽዋ መድኃኒት ለዘይጸሞ ከመ ይባርኩነ ይፈኑ አርዳኦ ለጸባይነ ይጽወልታሁ ኢየሱስ ክርስቶስ ዘአጽልቴዎ ምስሌሁ መስቀለ ሞቱ ቅድሜሁ አዘግተ ወይን ጎቦሁ ቁርባነ አምልኮ ሥጋሁ ያባነ ቤተ መራሁ ውስተ ደብተራሁ ሀበ ይትጋቦ ለምሳ ሰርግዋ ለጥብሃ ሥጋ ከን ሲስዮ ወለነቃ ደምከ ነረውዮ ኢየሱስ ክርስቶስ በግዕ ዘቀራንዮ ለላይከ ንትመነይ ከመ ንራዮ እስተስያሃ ሱራፊ ለስለተ ነደዮ በሕማሙ ሞትከ አምላካዊ ለቁስልና ጥዮ ለጥብሃ ሥጋ ከን ጸግቦ ወለደመከ ንሰርቦ ኢየሱስ ክርስቶስ ምስካይለ ዘአሰቦ አይዳዊ ከሃዲ አሚነ ሥላሴ ዛልቦ ተወልደ ማርያም ዘይቤልከ እመቦ አይኩራት ዓለም ለይሁድ ከመ ከልብ ርሂቦ ተአምር ወመንክር ዘገብረ እግዚእነ ወአምላክነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ሳህሎ ምሕረቱ ያህሉ ምስሌነ ለዓለመ ዓለም አሜን። ወሃሎ አሐዱ ብእሲ በኢየሩሳሌም ዘስሙ ስምዖን ወውእቱ ጻድቅ ወየዋህ ወይሴፍ ወይራእይ መድኃኒቶሙ ወፍስሓሆሙ ለእስራኤል ወመንፈስ ቅዱስ ላዕሌሁ ወአርአዮ መንፈስ ቅዱስ ኢይመውት ዘእንበለ ይራእይ መሲሖ ለእግዚአብሔር ወወሰዶ መንፈስ ምኵራበ ወሰብአ ብእዋ አዝማዲሁ ለሕፃን ኢየሱስ ከመ ይግበሩ ሎቱ ዘበሕጉ ተወግፎ ውእቱኒ ወአንበሮ ውስተ ሕፅኑ ወባረኮ ለእግዚአብሔር ወይቤ ይእዜ ትስዕሮ ለገብርከ በሰላም እግዚኦ በከመ አዘዝከ እስመ ርኤ አዕይንቲ አድኅኖተከ ዘአስተዳሎከ ቅድመ ኩሉ ሕዝብከ ከመ ትክስት ብርሃነ ለአሕዛብ ወክብረ ለሕዝብከ እስራኤል ወዮሴፍሰ ወእሙ ያነክሩ በእንተ ዘይነብብ ላዕሌሁ ወባረኮሙ ስምዖን ወይቤሎሙ ለእሙ ማርያም ናሁ ዝንቱ ሕፃን ስዩም ለድቀቶሙ ወለተንሥኦቶሙ ለብዙኃን እሙስተ እስራኤል ወለትእምርት ዘዘይትወቀሱ ወለኪሰ ይበውእ ውስተ ልብኪ ኩናተ ኑፋቄ ከመ ይክስት ህሊና ልቦሙ ለብዙኃን ሳህሎ ምሕረቱ ያህሉ ምስሌነ ለዓለመ ዓለም አሜን። አመ ትመጽእ ለኰንኖ ምስለ ደመ ጎቦ ወአይጋር አማኅፀን ወነፍሴ ውስተ እዴከ ክቡር ኢየሱስ ክርስቶስ እግዚአ ሰማያት ወምድር ተዋቀሱ በእንቲአየ ተኰረትከ በበትረ ወተሰይጦትከ ከመ ገር በኅዳት ብሩር ሃሌሉያ መሳይለ ምሕረትከ ኢየሱስ አድኅነነ እምታኵሎ ሥጋ ወነፍስ
ስብሐት ለከ ኢየሱስ በአፈ ኩሉ ውዱስ ስብሐት ለከ ኢየሱስ ለሩቃነ ልብስ ስብሐት ለከ ኢየሱስ ቀዳሴ ሥጋ ወነፍስ ስብሐት ለከ ኢየሱስ ዘይትሰዓር ንጉሥ ስብሐት ለከ ኢየሱስ ቃለ አብ ቅዱስ ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ይደሎ አምላክ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ይደሎ አምላክ ወወልድ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ይደሎ አምላክ ወወልድ ወመንፈስ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ይደሎ አምላክ ወወልድ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ጸባኦት ፍጹም ምሉእ ሰማያት ወምድረ ቅዱሳተ ስብሐቲከ ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። እግዚአብሔር ልዑል ይባርከ ወያብር ገጸ ወላዲተ እግዚአብሔር ልዑል ይባርከ ወያብር ገጸ ወላዲተ እግዚአብሔር ፍታ ማሰራጨት እግዚአብሔር ልዑል ይባርክ ወያብር ገጸ ወላዲተ እግዚአብሔር ፍታ ማሰራጨት እግዚአብሔር ልዑል ይባርክ ወያብር ገጸ ወላዲተ እግዚአብሔር ፍታ ማሰራጨት እግዚአብሔር ልዑል ይባርክ ወያብር ገጸ ወላዲተ እግዚአብሔር ፍታ ማሰራጨት እግዚአብሔር ልዑል ይባርክ ወያብር ገጸ ወላዲተ እግዚአብሔር ፍታ ማሰራጨት እግዚአብሔር ልዑል ይባርክ ወያብር ገጸ ወላዲተ እግዚአብሔር ፍታ ማሰራጨት እግዚአብሔር ልዑል ይባርክ ወያብር ገጸ ወላዲተ እግዚአብሔር ፍታ ማሰራጨት እግዚአብሔር ልዑል ይባርክ ወያብር ገጸ ወላዲተ እግዚአብሔር ፍታ ማሰራጨት እግዚአብሔር ልዑል ይባርክ ወያብር ገጸ ወላዲተ እግዚአብሔር ፍታ ማሰራጨት እግዚአብሔር ልዑል ይባርክ ወያብር ገጸ ወላዲተ እግዚአብሔር ፍታ ማሰራጨት እግዚአብሔር ልዑል ይባርክ ወያብር ገጸ ወላዲተ እግዚአብሔር ፍታ ማሰራጨት እግዚአብሔር ልዑል ይባርክ ወያብር ገጸ ወላዲተ እግዚአብሔር ፍታ ማሰራጨት ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ምሉእ ሰማያት ወምድረ ቅዱሳተ ስብሐቲከ እግዚአብሔር ልዑል ይባርክ ወያብር ገጸ ወላዲተ እግዚአብሔር ፍታ ማሰራጨት እግዚአብሔር ልዑል ይባርክ ወያብር ገጸ ወላዲተ እግዚአብሔር ፍታ ማሰራጨት እግዚአብሔር ልዑል ይባርክ ወያብር ገጸ ወላዲተ እግዚአብሔር ፍታ ማሰራጨት
እግዚአብሔር ልዑል ይባርክው አድርጎ ጸላለች እግዚአብሔር ፍታም ማሰራጤት እግዚአብሔር ልዑል ይባርክው አድርጎ ጸላለች እግዚአብሔር ፍታም ማሰራጤት እግዚአብሔር ልዑል ይባርክው አድርጎ ጸላለች እግዚአብሔር ፍታም ማሰራጤት እግዚአብሔር ልዑል ይባርከው አድርጎ ጸላለች እግዚአብሔር ፍታም ማሰራጤት ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ጥሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ጥሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ጥሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ጥሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን እግዚአብሔር ልዑል ይባርክው አድርጎ ጸላለች እግዚአብሔር ፍታም ማሰራጤት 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 ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያት ወምድረ ቅድሳት ስብሐቲከ በከመ አንሃልካ ቅድመ ጥቅማ ለኢያሪኮ በእደ ኢያሱ ግብርከ ከማሁ አንህል ጥቅመ ኃጢአትየ ወኃጢአተ ኩሉ ሕዝብከ وحزبك سيكون بركان بركة الف ألفات وتلفت ألفات بأحد ولك زوت لك مسير مسك السواد ويجين وزلفن والعالم عالم آمين بركو سيابي روازي كل عالم أملاك وبركو الوازة تولو مرسل وبركو منفس قدس بركة اسمت من سيها كل
ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ጸባኦት ፍጹም ምሉእ ሰማያት ወምድረ ቅዱሳተ ስብሐቲከ ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ጸባኦት ፍጹም ምሉእ ሰማያት ወምድረ ቅዱሳተ ስብሐቲከ እግዚአብሔር ልዑል ይባርክ ወያብርገጽ ወላለከ እግዚአብሔር ፍታም ማሰራጥያት እግዚአብሔር ልዑል ይባርክ ወያብርገጽ ወላለከ እግዚአብሔር ፍታም ማሰራጥያት ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ደሎ መላክ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ይደሎ መላክ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ይደሎ መላክ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ይደሎ መላክ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ምሉእ ሰማያተ ወምድረ ቅዱሳተ ስብሐቲከ በከመ አንሃልካ ቅድመ ጥቅማ ለኢያሪኮ በእደ ኢያሱ
الله أمنا ومنفس قدوس آمين إلى الله والد ومنفس قدوس آمين إلى الله والد ومنفس آمين إلى الله والد ومنفس قدوس آمين ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ إلى الله والد አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን። ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ إلى الله والد አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን። ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ إلى الله والد አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን። ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን። ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ምሉእ ሰማያት ወምድረ ቅድሳተ ስብሐቲከ ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን። ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን። ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን። ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን። እግዚአብሔር ልዑል ይባርክህ ወርገ ጸላለች እግዚአብሔር ታማስራት ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ምሉእ ሰማያት ወምድረ ቅድሳተ ስብሐቲከ በከመ አንሃልካ ቅድመ ጥቅማ ለኢያሪኮ በደ ኢያሱ ገብርከ ከማሁ አንሄል ጥቅመ ኃጢአቴ
وኃጢአተ ኩሉ ህዝብከ እግዚአብሔር ልዑል እግዚአብሔር ፍታመስረ እግዚአብሔር ልዑል ይባርክህ ወርቅ ጸላለች እግዚአብሔር ፍታመስረት እግዚአብሔር ልዑል ይባርክህ ወርቅ ጸላለች እግዚአብሔር ፍታመስረት እግዚአብሔር ልዑል ይባርክህ ወርቅ ጸላለች እግዚአብሔር ፍታመስረት ያት እስየ በጸጋች እግዝእትየ ማርያም መላእክት ይሴብሑኪ በአርያም ወበምድር ደቂቀ አዳም ለዓለመ ዓለም ጸሎታ ለማርያም ወስለታ ጸሎታ ወስለታ ጸሎታ ለማርያም ወስለታ ጸሎታ ለማርያም ወስለታ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐረነ ባርከነ እግዚኦ አምላክነ ውስተ ንዋየ ሰማይ ተወከፈ ጸሎተነ መሐረነ እግዚኦ ወተሰሃለነ ማህሌትና ማህሌት መላእክት ተቀበልካ ተቀበለልና ጸሎትና ድማ ጸሎት ቀዳሞት ከም ተቀበልካ ንዓና ተቀበለልና አውደ ዓመትና ባረኸልና ቀድሰልና ኣብ ልዕሊ ሓዋርያት ዝወረደ ጸጋ መንፈስ ቅዱስካ ኣብ ልዕሊ ኩልና ድማ ኣውርደልና ነብሳታ ኣግብርቲከ ወኣይማቲከ ኃይለ ሥላሴ መንግሥቲ አብ ገብረ ንጉሥ ተስፋ እግዚእ ዮናስ ተክለ ሃይማኖት ብፁዕ አምላክ ጽገወይን ወለተ ብርሃን ብሩክቲ ማርያም ነብሲ ኩሎም ሰማዕታት ኤርትራ ናይ ነብሲ ዕረፍቲ ሃበልና ብሓዘን ዘለዉ ድማ ኩሎም ኣጻናንዓልና ከምትን ሃዋርያት ዝመሃርካዮም ኣብ ሰማያት ትነብር ኣቦና እንዳበልና ንጽዋዓካ ኣለና ስምካ ይቀድስ መንግሥትኻ ትምጻእ ፍቓድካ እምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ እምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ሎም ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን አበሳናን ሕደገልና ካብ ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይትእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣኽ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልናኺ ድንግል ኢኺ ብስጋኺ እውን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኺ ኦምልተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ ይበልኪ ኃጢአትና ክሰርየልና ነፍቲ ወድኺ
ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን። ተሳሃልከ እግዚኦ ምድረከ ሃሌሉያ ፍጹመ ንጉሰ ኮነንዎ አይሁድ ተካፈሉ አልባሲሁ ሐራሰ ገራት ወቆርዎ ርእሶ በህለት ረገዝዎ ገቦሁ በኩናት ትንሣኤሁ ገብረ በሰንበት ሰላመ ይጸጉ ለነገሥት ለአሕዛብ ወለባሕውርት ሰላመ ይጸጉ ለነገሥት ለአሕዛብ ወለመኳንንት ተሳሃልከ እግዚኦ ምድረከ ሃሌሉያ ፍጹመ ንጉሰ ኮነንዎ አይሁድ ተካፈሉ አልባሲሁ ሐራሰ ገራት ወቆርዎ ርእሶ በህለት ረገዝዎ ገቦሁ በኩናት ትንሣኤሁ ገብረ በሰንበት
ለነገሥት ለአሕዛብ ወለመሃውርት ሰላም የጸጎ ለነገሥት ለአሕዛብ ወለመሃውርት ሀረን ተምናይ ቆሎ ገለይና ምናልባት
بسم الله والولد ومنفس قدوس هذا أملاك أمين. أتحوي أبزل بونازي كن مأنتي جزع رأسهم من مأنت خان مسواتي أبز قربولن زعرقولن جزية كابية كريستيان كي وسأخا محرات من تركب سريت حاتيات لمن نتم أنت خات سلن زقربن كهن أي تحدق جورا كما يكم تنتي زيتة أمك زوج وحبير كاقيت وتس أوش بيت كريستيان كون كاد أنا تغهن سنبلو نتم أنت خازل من سريت مأنتي كلهم حتان أملاهم كان حسي لهم ظلمنون سمع أتاسب سريت حاتيات كاغت قبل انت دعات للخون كاسلم انتاي كبيت كريستيان توص سلام انتاي كخالق من انت غادنين محرز لمن نسخاب ما حتم سماء ومرعو كرسوس حتم كن السخادة سلام انتاي كنت خون كابت جزيتي كبهاجرنا بهاجر بلبخات تزور مبعار بيت كريستيان دق غيتوصاك كتوصاك يا بعد اما خلاص لزي ركب نسخا نزل عالمنا بقام انت خيتاتو افدقي اخت عصول كايا مرعويا ابزمصو جزيه حسيتون مرعو معصات خفتلو تمقببون بعد جنا ايتوهبون امو كابو اي كطعمن ايو اب جزيه كبكابو سقاو زكبلا فصم مغب غيرو زسوق مرعو زرا يمنالو ودي اغزابيهر ابز عالم زي حدث جبر جبره عالم كابز فطرك بزكو كم از جبره يلبون اب جزيه مرعو كابو كبلعون بوز امن زبلك سعزل عالم هياو كينو خنبرن اب قدم حواريات قدس قان كبر دومن سرع اب جزيه مرعو مبلع مسن زخونه دما بعلو يسوس كرسس يو قدس قان كبر دومن كسعزل عالم نسرت حطيات بو ياوان كنكون ذهبنا املاخنا بروخ يو نعو كسعزل عالم مسغانا يخون امين ناين الصحات صلوات وقويتا كل عالم دحس كاجابير اب قس نفسنا سغانان منفسنا تفوس نسغايخه باب حدا ودغاب قويتانا املخنا مدحنا يسوع كريستوس نبنا بيتروس نسغاخو حي خاب رزحو زيان بيت كريستيان كان صاينا شلاب دغتات كتفوان كنا وصوانا يخولون يوم مفتح منكس سماياتنا عاك بكا امدر اسر كا سماي تاسرك ونم زفتح غادما اب سماي تفتحك خوني زبل كان نسغايخه سبوتنا نسمبارتك كلهم ببسمام بقال منفس قدس تفتحنا صاز وصن يكونوا حاتم بدلنيام زخونكم باي بقال باريخون بفلتاتم زي فلتاتن تودلو اوغيتانا زما قلقل تخابطاتين اديتاتين حواتين حتين من تايم انت دغم زخون كاقلقالي خون اب قدما سويغا اوغيتانا زما قلقل تخا حواتين حتين حلو ومن تم حصنا منكم حاتياتين بدلنيام زخونكم عينو تحتار باريخا فتحني باب سلس قدس ابول منفس قدس تفتحنا صاز وصن يكونوا ام حرب على بزمحرات مفكر سب زخون كاجابير املخنا عالم حتيات ترقنا يسبوتنا نسمبارت كان سعوم تقبل نيزل عالم يوت برهان كون ابراهيم اوغيتا كل حتياتهم من حدا قال من سخاله وهم مفكر سب يخمو وجابير املخنا بعلو زمحرات معت كازر حق محرات كاز بزح صادقنا عين باريخ حتيات يسرى لي نقولهم سبوتنا نسمبارت كون كبر نكمر جمنا دحنا اوغيتا بان زاربون بان سرحون بان حاسبون كلنا عغان تبدلنا كحدا قالنا سريلنا نحسيلنا يقرب لنا إجابير أملاقنا نسقال وهم بقر سبيخا مأقويتات تفتحنا الناس عزوة أنا نكبرنا نخل زغان فتحية محاتياتن يعني زغان كون عين عقل قالي خان فتحنا أقويتان سليك أنا باساتنا أبانتن يذكر رم بصبع باسنا بمكار يذكر رم أملاقنا نبزع عمتات النبوح زمنات بسلك بسلام نحلو لنا أقويتان نخل لما راحتن سوى سلطان بسلك بسلام حلوهم أقويتان نلك أنا باباساتن إبسكوباساتن غساوستن دياقوناتن أنا قنسيسن عن ببتن مزمران دناقلن منكوساتن ردا أنت أوارن زيبزن زاتاماتن سبوتن أنسن رقوتن إساناتن أبزا قدس بيت كريستيان كاك قيمة مزله سبحان كلهم ذكر بأمنة كرسوساتنا حيام أقويتا بقونا حيمانة صني عم نزمة بوتاتنا نديتاتنا نحواتنا نحاتنا نذكر نفسهم من مس أبراهامن إساق نياقوبنا نورنا أنا ونكاب كل بدلن ما أقويتا نفساتا أكبرتك وإيماتك هاي لسلاسية من قصة أب قبر نقوس تسفاق زي يوناستك لهيمانات بتصام لاك تجوين ولا تبرهان بركت مريم نفس كلهم سماتات إيرترام س أبراهام نساق نياقوبنا نبرنا أنا ونكاب كل بدلن مرجع من كاب كحدتن كاب حاسي خم محل موجازنا دحنا بخدتن برخصتن مسكاتن لوت هيمانة من مس أرماويان كم مس انبرا دحنا أقويتا طببن حيلن لبن مسو علن أيمرن هبنا كل ساعة كاب زفاتاتنا كل قبر سيطان كاب الشيخ سانجل علم فسمنا كم نرحق قبرنا أقويتا فقر كان دليت كان كل ساعة كم بسمها بالناس منا مس كلهم كل سنة سمايتاتنا من قصة سمات
أما صحفي وصحفلنا بقويتنا إيس كرسات مسؤونس منفس قدسن مسغانان سلطان بؤزل لك على من كل سعن نزل علم علم آمين. سلام كم حريقكم ماكينة زعصور له عبزة أما قد أتوزبلكم على كاب فيرجينيا H135451 أب باركينج إيريا أب تنتأشم تطوي تبلو بجهم تطوي بالكم زلهم فانيا غريفان واشنطن فلاير تاكسي بلس إلى النانسا
بسم آبن والدن منفس قدسن حدا أملاق منفس قدس بعقب سمايا سمايات وردو نزم سوات زت اللان زقدس اللان زعل زياخ ندي تفرحيا ذا سعد زياخ ندي تسمميا سلام እግዚአብሔር مساين مس كلكم من انتو كلهم بصمنا بفرحاتن قومون صليون كله تقبرال الصدق صادق وتو وزايا كبر سنبتا يبال فرسي زقبا يفلت وزايا كبر سنبتا هللويا يوسف ونيقوديموس بسنبونات لزتن ساعة موتان بمنبرشنو أنتي وتو مسب ورقنسو توستتا مناه سمايات وهابي وتلكل عالم او قويتا نز قربان زين آخا نز قربون منتم نزم تنذكر نخلهم دما بسمايات زل عصو ما بهم بزبلة صدمة بزا على زيانة وخان زم صاركا باريخا تقبل له قربان عبيل صادقن مسوات أبونا أبراهام كابتا مبلتك 10 سنتيم كم تقبلك كم وبزحن وحد نحبون قورن زحن نايبرتك أما أم تقبل أبايتم كاب كل سنات كاملة قدسمك أمدر خم ذكروا أبسما يزل من قصها بذكرن بزون نزل على ما يتحدقهم وقويتا قص كاد لخونات كاد دلخم قص كهابي يتم لستقطي خادم ما كباريخا يتفلي ردا أخونا الناي تكلفنا أملاخي المدحانين يخمو شللا يتبلنا أولجة شريس أوغيتا يسكرسوس وده يا وغزيابي أولجة شريس يسوس كرسوس وده يا وغزيابي أجيس من تسفال ممتن آلاتيني أمين كرسوس أملاخنا ذهب السزي نسيت أحد يزبخاكم بحق بيمان كعتب بيركاهم بارق بحلقا قدس منفسكاتنا ذهب السزي نسيت أحد يزبخا يخون كريستوس أملاخنا ذهب السيزن سيرت أحد يطبخاكم بحق بيمان كعتب بيركاهم بارق بحلقا قدس منفسكاتنا ذهب السيزن سيرت أحد يطبخا يخون أو يسوس كريستوس لك كاينات يسيف نيكاريمسن بلوفتوفتان بشتون كم زغانا زخام خمسة مركالهم كم أسمرالنا أب الزيابير أب سريت حاتيات نمركاب زقداس يزيز مسقانا زيز عبيات زي قبل يخون حيلين برهانن قداسي النزابية كريستيان زي آيخون أو زيابير أملاخنا برخا قرآن بيت تقبل كان نووشت من كم أبراهام أبرس إنباني إلياس أبن باكر مليوس نداويت أب دورنا إيا بيساويت أب بيت مقدس كل تسانتيم كم بلد تقبلك كمون قدسم كاز قرباني حت باريخهم بان قربان تقبل بجحات ياتيكم بزعل مزن بزمت انسنا وقابد يلا من كل ساعة نزل عالم عالم آمين بني
ميتع لنفسي ومرهني فنوت سير بنت اسمزيعه امني هركو مايكل سلالو توموت يفرهو لأكوي اسم أنت مسلية بترك وكستامك مانتو قسساني وسرائك معد بقدمية وأنصاري هومو لألي ساكيوني وأصحادك بقب لرأسية صوائكني صنو وياروي مهرتك تتلوني بكل موال هوتي كما تنبرني بيتو لنواح موائل سبحان الآب سبحان الأول سبحان المنفس قدوس يجيني وزلفني والعلم علم آمين او قويتا يسوس كريستوس ناي بحق قويتا نابقانا ناي قليلا نمر عزغر كامو نتصوعو خانا مر عزغر كامو بارك الله من تماي ونا وين زلوت كايو نزام قدمي خاز قرون حجونكم مقبرو باركو انصهايو كل سعن هيوت نفسنا انسغانان منفسنا يكون او اب ولد منفس قدس مسانا كونمو وين دسان حقوسن من انسنا نغرن نسرت حاتياتن من نلبنا نفوسن مغر منفس قدس ون يكون لو من كل سعن زل عالم بحق سب زغون كاخاب كوردم كان نسوتي نصون طعمن بركتن يكون كلو زحز እግዚአብሔር አምላክنا ብሩኽ እዩ ወልድ ዋህድ ጎይታናን መድኃናን ኢየሱስ ክርስቶስ ብሩኽ እዩ አሜን ወልድና መጸናንዕን መንጽህን ዝኾነ መንፈስ ቅዱስ ውን ብሩኽ እዩ አሜን ሁሉ ዝሓዘ እግዚአብሔር አምላክና ብሩኽ እዩ አሜን ወልድ ዋህድ ጎይታናን መድኃናን ኢየሱስ ክርስቶስ ውን ብሩኽ እዩ አሜን ወልድና መጸናንዕን መንጽህን ዝኾነ መንፈስ ቅዱስ ውን ብሩኽ እዩ አሜን ለዓለም ማዕረን ዝኾኑ ንስሉስ ቅዱስ አብ ወልድ መንፈስ ቅዱስ ክብርን ምስጋናን ይግባል من كل سعን ዘለዓለም ዓለም አቦታተይን አሕዋተይን ምእንቲ ዝመስዋዕት ዝንጸልዩ مسوات خان قربان كان برو قصي قبل الكان بلا ابونا زب سماوات سماوات نبر ابونا سمكاي قدس مستخايات تمسا واركا همتا بسمايكم ودما مدريخون عيلة انقيرانا لو مهبنا نحنا نزبدلنا بدلهم تحرنا بدلنا نفسنا حتى قلنا وقفات حنا ننبر فتنا يتتونا منقستين حايلين كبر نزل عالمنا تقايم مامين وادينا ارسل المريم من اقرس قبلين مرة سلام لك له أنا خير إنجيل بس كهان إنجيل خي أدل جابير بيدا سراوي سلام لك الله ونسخة ونسب رخي خي فرما حسنكم برخي وملي تزكى جابير مزاخي وفسيتي داسي بركي حتياتنا نحار قلنا نفتوت خيس كرسوس من دانا محلة من النامين أبي قسيس بقدس صلاتك ذكرني يا بيها نخنت خاي حلو أمو سوات خان قربان كان ببرقصي يقبل لك وقويتان خاتل حنا نسمر نبل سلستك وقويتان نسمر وقويتان غتل نسمر وقويتان غتل نسمر رايحان سبب زلنا أيو بفرهاتي زي أبي هرت أتيلنا نقوم
መንፈስ ቅዱስ አማን አብ ቅዱስ በአማን ወልድ ቅዱስ በአማን መንፈስ ኩልክሙ አሕዛብ ወይሴብሕዎ ሎሙ ሕዝብ እንአት ምህረቶ ላዕሌነ ትርኩሰ ለእግዚአብሔር ይሄሉ ለዓለም ስብሐት ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ የኒ ወዘልፈኒ ለዓለም አሜን ሃሌሉያ እግዚኦ ተሳሃለነ ለኩልከሙ ምስለ መንግሥትከ አኩቶ ለገባ ርእሰ ናያ አትላ እልየነ እግዚአብሔር
መሃሪ ሰናይ ነገር ንዝገበረልና ይቅረ ባህሊ እግዚአብሔር አብኡ ንጎይታናን አምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ነመስግኖ ኣለና ሰዊርናን ረዲእናን እዩ ሓሊውናን ኣቕሪብናን ተቐቢልናን ተማዕውናን ኣፅኒዕናን ክሳዕ ዛ ሰዓት እዚኣ እውን ኣብፅሕና እዩ ሕጂ እውን በዛ ቅድስ ዕለት እዚኣን ብኩሉ ዘመን ህይወትናን ብፍፅም ሰላም ክሕልወና ኩልን ዝሕ እግዚአብሔር ኣምላኽና ንልምኖ ኣሎና ጎይታና እግዚአብሔር ኩሉ ትሕዝ ኣቦን ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ልዕሊ ኩሉ ግብርን ምእንቲ ኩሉ ግብርን ኣብ ውሽጢ ኩሉ ግብርን ነመስግነካ ኣለና ስለ ዝሰወርካናን ዝረዳእኻናን ዝሓለኻናን ናባኻ እውን ስለ ዘቕረብካናን ተቐበልካናን ስለ ዘፅናዕኻናን ነመስግነካ ኣሎና ህሱ ኣስተብቅኡ ከመይ ይማረነ እግዚአብሔር ወይስሃል አይለነ ወይትወድገፍ ጸሎተ ወስእለተ እምነ ቅዱሳኒሁ በንቲአነ በዘይሴኒ ኩሎ ጅብሴ ይረስየነ ድልዋነ ከመ ንንሣእ እምሱታፍ ምስጢር ቡሩክ ወይስረይ ለነ ኃጣውኢነ ስለዚ እንድምነካ ኣለና ካብ ምሕረትካ እንደልለና ነዛ ቅዱስ ዕለት እዚያን ኩሉ ዘመን ህይወትና ንዓኻ ብምፍራህ ብፍፅም ሰላም ክምፅም ሃበና ኩሉ ቅንኣትን ኩሉ መከራን ሕቡኡን ጉህድን ዝኾነ ኩሉ ግብሪ ሰይጣን ምኽሪ ክፉኣት ሰባትን ምልዓል ፀላን ኦ ጎይታ ካባይ ኣርሕቕ ካብ ኩሉ ህዝብኻ እውን ኣርሕቕ ካብ ዙርያ ዝቕዱስ በታ እውን ኣርሕቕ ዝንዕብን ዝሓይሽን ኣዘልና ተመንዕ ቅርቢትን ኩሉ ሓይሊ ፀላእን ክረንግፅ ስልጣን ዝሃብካና ንስኻ ካብ ኩሉ ክፉእ ኣድሕነና ባላሃና እምበርና ፈተና ይተእትወና ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ምንቲ ፍቅሪ ሰብ ኢሉ ዝገበሮ ምሕረትን ይቕረታን ምሳኻ ማዕረ መሕቡም ዝኾነ መንፈስ ቅዱስን ምስጋናን ጽንዓትን ብኡ ዘለካ ለምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም እግዚኦ ተሳለነ ሰላም ለኩልክሙ መንፈስከ ለምበሓድሽ ኩሉን ዝሓዘ እግዚአብሔር ኣቦ ጎይታና መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ንልምንቲ ኣቶም ኣብ ቅዱስ ቤተ ክርስቲያን መባእን መሰብ ቁርባንን ኣስራትን ዕሽርን ዘቕርቡ ኣብ ቅዱስ ቤተ ክርስቲያን መስዋዕትን ቀዳምያትን ኣስራትን ናይ መዘከርታ ምስጋናን ብዙሕን ውሑድን ሕቡኡን ግህድን ዘቕርቡ ክቡን ናደለይ ዝህብዎን ዘይብሎም ድልየቶም ኣብ መንግስተ ሰማያት ይቀበለሎም ንኹሉ ግብር በረኸ ስልጣን ዘለዎ እግዚአብሔር ኣምላኽና እዩ بنت ليابوي مبا
ሰላም ለኩልክሙ ምስለ መንፈስከ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስ ቀዳማይ ኣብ ንጹህ ዝኾንካ ናይ ኣብ ንጹህ ናይ ኣብ ቃል ናይ ሙሕወይ መንፈስ ቅዱስ እውን ቃል ካብ ሰማያ ዝወረድካ ናይ ህይወት ሕብስቲ ንስኻ ኢኻ ምእንቲ ድሕነት ዓለም ነውሪ ዘይብሉ መስዋዕት ከም ትኸውን ኣቐዲምካ ነጊርካ ኢኻ ሕጂ ከዓ ካብ ሕያውነትካ ሰናያት ልምን ንምሕፀና ኣለና ኦ መፍቀር ሰብ ኣብዛትካ መንፈሳዊ ታቦት ዘንበርናዮ ናብዚ ህብስቲ እዝን ናብዚ ጽዋዕ እዝን ገጽካ ርኢ ነዚ ህብስቲ እዚ ባርኮ ነዚ ጽዋዕ እዚ እውን ቀድሶ ንኽልቲኦም እውን ኣንጻሃዮም ነዚ ህብስቲ እዚ ንጽጋኻ ኸውን ለውጦ ኣብዚ ጽዋዕ ዘተኸደ ኮይኑ ክቡር ደምካ ይኹን ንኹላትና ንምድሓን ነብስናን ስጋናን ዕሩግን ፈውስን ይኹን ኦ ክርስቶስ ኣምላኽና ንጉስ ኩሉና ንስኻ ኢኻ እሞ ልዑል ምስጋናን ክብርን ስግደትን ንኣኻ ነቕርብ ኣለና ሰማያዊ ዝኾነ ሄር ኣቦኻን ምሳኻ ማዕረ መሕዎም ዝኾነ መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም በምሳል 3 መዓልትን 3 ለይትን ዝነበርካሉ መቃብር ኣብዚ ብሩኽ ጻሕሊ እዚ ኣንቢርና ኣለና እሞ ንእዳውን ስጋኻ ከም ዝገነዙ ከም ኣድዋ ዮሴፍን ኒቆዲሞስን ግበረን ብኡ ቅሳነትን ዕረፍትን ክብርን ካብ ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ረኸቦም እዮም ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም ትእዛዝ ኣቦታትና ሃዋርያት ሰብ ኣብ ልዕሊ በጻዩ ወይ ኣብ ልዕሊ ዝኾነ ይኹን ኣብ ልቡ ጥምን በቕልን ጨናትን ጽልእን ኣያድር ስግዱ ለእግዚአብሔር በፍርሃት ናይ ንዛዝየ ጸሎት ኦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናይ እግዚኣብሔር ኣብ ቃል መሕወይትን መድሓኒትን ዝኾነት መከራ መስቀልካ ኸባና ናይ ሓጢኣትና ማእሰርቲ ዝበተኻን ቅዱሳን ደቀ መዛሙርትኻን ንጽሓን ሃዋርያትካን ንዝኾኑ ኦፊልካ መንፈስ ቅዱስ ዝሕዘርካሎም መንፈስ ቅዱስ ተቐበሉ ንዝሓደክምሎም ሓጢኣቶም ክሕደገሎም እዩ ንዘይሓደክምሎም ገና ሓጢኣቶም ኣይሕደገሎም እዩ ዝበልካዮም ሕጂ እውን ኣብዛ ቅዱስ ቤተ ክርስቲያንካ ኩሉ ግዜ ናይ ክንን ስራሕ ንሰርሑ ንጽሓን ኣገልገልትኻ ኣብዚ ዓለም እዚ ሓጢኣት ከስተስሪም ኩሉ ማእሰር ዓመፃ ክፈትሑን ከኣስርን ኦ ጎይታ ንስኻ ስልጣን ክነቲብካ ኢኻ ሕጂኻ ኦ መፍቀር ሰብ ካብ ምሕረትካ ንልምን ደልና ኣለና ምእንቲ እዞም ባሮትካ ሰቡትን ኣንስትን ባሮ ኣቦታተይን ኣዴታተይን ኣሕዋተይን ሓተይን ምንታይ ምእንቲ ድኹም ዝኾንካ ኣገልጋሊ ይኸውን ኣብ ቅድሚ መሰዊኢኻ ርእሶም ኣድኒኖም ዘሎ ኩሎም ምእመናን ንማእመንቲ ንልምነካ ኣለና መገዲ ምሕረትካ ፅረገልና ኩሉ ማእሰር ሓጢኣትና ቁረፀልና ኦ ጎይታ ፈሊጥና ብድፍረት ከይፈሊጥና ብስሕተት ብተንኮል ኮነ ብኽፍኣት ልቢ ብግብሩ ኮነ ብምዝራብ ወይ ከዓ ፍልጠት ምስኣን እንተበደልናካ ናይ ሰብ ድኻም ትፈልጥ ኢኻ እሞ ኦ ለዋህ መፍቀር ሰብ ጎይታ ኩሉ ፍጥረት ናይ ሓጢኣትና ስርየት ሃበና ባርኸና ቅድሰና ናፃ ግበረና ንኩሉ ህዝብኻ ንፍትሓዮም ነብሳተ ኣግብርቲከ ወኣይማቲከ ሃይለ ስላሴ መንግስቲ ኣብ ገብረ ንጉስ ተስፋ እግዚ ዮናስ ተክለ ሃይማኖት ብፁዕ ኣምላክ ጽጌ ወይን ወለተ ብርሃን ብሩክቲ ማርያም ንብስ ኩሎም ሰማዕታት ኤርትራ ነብሶም ምስ ኣብርሃም ይስሐቅን ያዕቆብን ንበረልናና ሆና ጎይታ ለዋህ ጎይታ ኣምላኽና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ንስኻ ኢኻ እሞ ምስጋናን ክብርን ንኣኻ ነቕርብ ኣለና ሰማያዊ ዝኾነ ሄር ኣቦኻ ምሳኻ ማዕረ ማሕወይም ዝኾነ መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ኣሜን በዛ ዓለት እዚኣ ዘገልግሉኻ ዘለዉ ካህንን ዲያቆንን ኩሎም ምእመናንካን ባርኽ ንኣይ ምስኪን ዝኾንካ ኣገልጋሊኻ እውን ብኣብ ስሉስ ቅዱስ ኣብ ወልዲ መንፈስ ቅዱስ ካብ ሓጢኣት ዝተፈትሑ ናፃ ዝወፁ ንኾኑ ሃዋርያት ብዝሰርሕዋ ብኣፍ ሓንቲ ቅዱስ ቤተ ክርስቲያን ብኣፍ 15 ነቢያትን ብኣፍ 12 ሃዋርያትን ኣገልገልቲ ብዝኾኑ ሰማይት 72 ኣርድእትን ምስጢረ መለኮት ብዝተናገረ ሃዋርያን ሰማይትን ብዝኾነ بأف وانجيلاو مارقوس أبون كبرن بزخانة بأفريقيا بأباس قدوس ساويروسن بأف قدوس دياسكوروسن بأف قدوس أثناتيوسن بأف قدوس يوحنس أفوركن بأف قدوس تيورلوسن بأف قدوس غورغوريوسن بأف قدوس باسليوسن أريوس نموغاز أبنكيا بزتقابو هايمانوتم كنع بزخانة بأف 318 ليكاونتن مقدنيوس نموغاز أب كريستوتينيا بزتقابو بأف 250 نستروس نموغاز أبيفيسون بزتقابو بأف 300 ليكاونتن بأف رسليكانا باباساتنا أبا أنطونيوس باباسنا أبا مكاريوس حتى إن دخان مسكين مزخونكو بناتي قالون كما سرت حاتيات زنصهون حراز وطنخونهم أملاخ بزولدت بنصح الناس قان نفسن بخلتو وقن دنقل زخان حداس معلما زخانات قدس دنقل مريم ون
ናይ ስምካ ምስጋናን ምስጉንን ክብርን ምሉእን ሎምን ኩሉ ሰዓን ዘላለም ዓለም አሜን። For the peaceful and holy things we beseech, that God may grant us peace through his mercy. Lord, have mercy on us. For our faith we beseech, that God may grant us to keep the faith in purity. Lord, have mercy upon us. For our congregation we beseech, that God may keep us unto the end in the communion of the Holy Spirit. God, Lord, have mercy upon us. For patience of soul we beseech, that God may vouchsafe us perfect patience in all our tribulation. Lord, have mercy on us. For the holy prophets we beseech, that God may number us with them. Lord, have mercy upon us. For the ministering apostles we beseech, that God may grant us to be well-pleasing, even as they were well-pleasing, and apportion unto us Allah with them. Lord, have mercy upon us. For the holy martyrs we beseech, that God may grant us to perfect the same conversation. Lord, have mercy upon us. For our Patriarch Abba Antonios and the blessed Bishop Abba Macarios we beseech, that God grant them length of days to be over us, that with understanding they may rightly speak the word of faith and purity, without spot, for that they are defenders of the church. Lord, have mercy upon us. For the priests who beseech, that God may never take from them the spirit of priesthood, and may give them the grace of zeal and fear of him unto the end, and accept their labor. Lord, have mercy upon us. For the deacons who beseech, that God may grant them to run a perfect course, and saw them nigh unto him in holiness, and remember their labor and love. Lord, have mercy upon us. The assistant deacons and the agonists we beseech, that God may grant them to perfect the diligence of their faith. Lord, have mercy upon us. For the widows and the bereaved we beseech, that God may hear their prayers and vouchsafe them abundantly in their hearts the grace of the Holy Spirit, and accept their labor. Lord, have mercy upon us. For the virgins we beseech, that God may grant them the crown of virginity, that they may be unto God's sons and daughters, that he may accept their labor. Lord, have mercy upon us. For those who suffer patiently we beseech, that God grant them to receive their rewards through patience. Lord, have mercy upon us. For the lady and faithful we beseech, that God may grant them complete faith, which they may keep in purity. Lord, have mercy upon us. For our leader we beseech, that God may vouch him safe peace in his days. Lord, have mercy upon us. For the rulers and those in authority we beseech, that God may grant them of his wisdom and his fear. Lord, have mercy upon us. For the whole world we beseech, that God would hasten his purpose and put into the mind of all and each to desire that which is good and expedient. Lord, have mercy upon us. For them that travel by sea and by land and by air we beseech, that God should guide them with a merciful right hand, and let them enter their home in safety and peace. Lord, have mercy upon us. For the hungry and the thirsty we beseech, that God should grant them their daily food. Lord, have mercy upon us. For the sad and the sorrowful we beseech, that God may give them perfect consultation. Lord, have mercy upon us. For the prisoners we beseech, that God may loose them from their bonds. Lord, have mercy upon እግዚአብሔር us. ከማሰርቶም እንተ ክበድሖም እንተ ስራት ንልምን ኣለና አሜን። ኦ ጎይታ ይቕረበለልና እግዚአብሔር ነናብ ሃገሮም ክመልሶም እንተ ምሩኻት ንልምን ኣሎና አሜን። ኦ ጎይታ ይቕረበለልና እግዚአብሔር ትዕግስን ቅኑዕ ትምህርትን ክህቦም ፍጹም ኣጋጻሞም ክኸፍሎም
ምእንቲ ዝተሰዱ ሰባት ንልምናሎና አሜን። ወጎይታ ምሕረትካ ይቅረበለልና። እግዚአብሔር ብቕልጡፍ ፍውሶም ምሕረቱን ጸጋኡን ክልኸሎም ምእንቲ ሕሙማትን ድውያትን ንልምናሎና አሜን። ወጎይታ ይቅረበለልና። እግዚአብሔር ንዕረፍቲ ቦታ ምእንቲ ክቦም እቶም ኣብ ቅድስት ቤተ ክርስቲያን ዝሞቱ ሰባት ንልምናሎና አሜን። ወጎይታ ይቅረበለልና። እግዚአብሔር በደሎም ከይሓሰበ ካብ ቁጣዓኡ ናብ ምሕረት ተመሊሱ ፍጹም ዕረፍቲ ምእንቲ ክቦም ምእንቲ ዝበደሉ ኣቦታትናን ኣዴታትናን ኣሕዋትናን ሓትናን ንልምናሎና አሜን። ወጎይታ እግዚአብሔር ዝናም ኣብ ዘድልዮ ስብና ኸዝንብ ንኣፍላክ ሳውሰን ዓሞም ክመልእ ንምድሪ ዝረአን ዘጸድን ፍረ ኽባ ምንቲ ፍረ ምድሪ ነዞም በረኸቱ እንልምን ዘለና ዓይነ ልቦና ናብርዩ ብመንፈስ ሰላምን ፍቕርን ክጸምደናን ዝለመናዮ ምእንቲ ክሰምዓና ናብ እግዚአብሔር ኣምላኽና ቀሪብና ንለምን አሜን። ወጎይታ ምሕረትካ ይቅረበለልና። እምበር መንፈስ ቅዱስ እንተንስለቢምና ብጸጋኡ ክንዓቢ መሰረት ነቢያትን ሐዋርያትን ክንነት ጸሎትና ሰሚዑ ክቕበልን እግዚአብሔር ኣምላኽና ቀሪብና ንለምኖ
ብሩክ ዘነሳ መቅደስ ዘይሰርያየ ወይደመስስ ጌጋየ በሄር ሰማያዊ ወመንፈስከ ቅዱስ ማየዊ መላእክተ መላእኽ ናባትዩ ኣብ ቅድሚያ ደው ኢሉ ኦሙል ተጸጋ ተሓጐስ ባህበል ክበላ እግዚአብሔር ምሳኺዩ እኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ብቕርጽኹም ብሩኽ እዩ ክርስቶስ ወድኽ ለምንልና ኃጢአትና ንኣብ ንወልድን መንፈስ ዘላለም ምስጋና ናብን ወልድን መንፈስ ቅዱስ ምስጋና ይግባእ። ስብሃት ወክብር ለስሉስ ቅዱስ ይደልዎ ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ወልድ ወመንፈስ ቅዱስ ጹሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ወክብር ለስሉስ ቅዱስ ይደልዎም ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ወልድ ወመንፈስ ቅዱስ ጹሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደልዎም ለአብ ወወልድ ወመንፈስ ወወልድ ወመንፈስ ቅዱስ ጹሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን አሜን። ኦ አባይ ቀሲስ ብቅድስ ጸሎትካ ዘክረኒ እግዚአብሔር መስዋዕትኻ የኻነትካ ይሓሉ መስዋዕትኻ የምዕዝ ማዛዕጣን ከነትካ ድማ ብፅቂ ይሓሉ ከም ናይቶም በክብሪ ክርስቲያን ዘለዉ መልከ ጼዴቅን አሮንን ዘካርያስን ካህናት መስዋዕት ናታን ከም ተቀበለ ይቀበለልካ። አባይ ቀሲስ ጸሎትካ ዘክረኒ እግዚአብሔር ንኸን መስዋዕትኻ የምዕዝ ማዕዛጣን ክነትካ ካብ ጽድቂ ይሓልው ነቶም ናይቶም ኣብ በኽሪ ቤተ ክርስቲያን ክርስቶስ ዘለዉ መስዋዕት መልከ ጸደቅን ዕጣን አሮን ዘካርያስን ከም ተቐበለ ይቀበለልካ። አሜን። ለጸሎት እግዚኦ ተሳለነ ለኩልከ ሞት ለመንፈስከ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ጸባዖት ፍጹም ሙሉእ ሰማያት ወምድረ ቅዱሳተ ስብሐቲከ ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ወወልድ ወመንፈስ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ጹሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ጹሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን።
ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሩይ ስሉስ ኩለ ጊዜ የእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሩይ ስሉስ ኩለ ጊዜ የእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን አሜን። ኩሉ ዘኢያፈቅሮ ለእግዚእነ ወአምላክነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ወዘይአምን ልደቶ ማርያም ቅድስት ድንግል በክልኤ እስከ ምጽአቱ ሀዳስ በከመ ይቤ ጳውሎስ ውጉዘ ለይኩን። መልእክተ ጳውሎስ አበ ሰብአ ሮሜ ቀዳሚት ምዕራፍ 15 ሁልቅ እስራ 31 ወይእዜኒ ክርስቶስ ቀደመ ተንሥኦ እምኩሎሙ ሰብአ ሙታን እስመ በአሐዱ ብእሲ ኮነ ሞት ወበካልኡ ብእሲ ኮነ ትንሣኤ ሙታን በከመ አሐዱ አዳም ኩልነ ንመውት ወከማሁ በክርስቶስ ኩልነ ንሐዩ ወኩሉ ሰብእ በበስርዓቱ ቀዳሚ ክርስቶስ ውእቱ ዘተንሥአ እሙታን ወእምዝ እለ በክርስቶስ በምጽአቱ አሜሃ ይከውን ማሂለቅትሰ አመ ተወፈየ እግዚአብሔር አብ መንግሥቶ ወአመ ተስዕረ ኩሎ መኮንን ወኩሉ ንጉሥ ወኩሉ ኃይል እስመ ሃለዎ ይነግስ እስከ አመ ይገብኡ ኩሉ ጸላኢቱ ታሕተ እገሪሁ ወእምዝ ይሰዓር ዳሃሪ ጸላኢ ዘውእቱ ሞት እንዘኒ ያገርር ኩሎ ታሕተ እገሪሁ ወአመ ይቤ ኩሎ ይገርር ሎቱ ወባህቱ ኢትአወቅ ከመ ይንሣእ እምዘአግረረ ሎቱ ኩሎ ወአመ ኩሎ ገነየ ሎቱ ይእተ ዕለተ ወልድኒ ይገኒ ለዘአግነየ ሎቱ ኩሎ በከመ ይኩን እግዚአ በኩሉ ወበላዕለ ኩሉ ወእማኮ ሰ ከመ ሙታ ምንትኑ ያጠምቁ አኮኑ ከመ ይሐይው እሙታን ወእመሰቼ ኢይትነሱ ሙታን ለምንትኑ እንከ ያጠምቁ ወለምንትኑ እንከ ንሕነኒ ንሰርህ ኩሎ ዕለተ ወንትቀተልሂ ወበእንተሂ ምክህነ አሃዊነ በኢየሱስ ክርስቶስ እግዚእነ ቦኑ ለአድልዎ ሰብ ተባአስኩ ምስለ አርዌ በኤፌሶን ምንተ እንከ ይበቋኒ ለእመ እየሐይው ሙታን ንብላ ወንስተይ ጀሰመን መውት እያስሁትኩሙ አሃዊነ እስመ ነገር እኩይ ግእዘ ሰናየ ያማስን ትግሁ ለጽድቅ ወኢተስሓቱ እስመ ቦ ሰብ እለ ኢየአምርዎ ለእግዚአብሔር ወባህቱ እብለክሙ ከመ ትህፈሩ ሃሎ ዘይብል እፎ ይትነሱ ሙታን ወበአይ ነፍስቶሙ ይሐይው ኦ አብድ አንተ ዘትዘርእ ይሐዩ ለእመ ኢሞተ አላ ከመ ግእዘ ሰናየ ይምሃረነ በዘአአምን በእግዚአብሔር ወበተንሥኦቱ ለእግዚእነ ኢየሱስ ክርስቶስ ዘሃለዎ ይነብር በየማነ እግዚአብሔር ዘዐርገ ውስተ ሰማይ ወተኰነኑ ሎቱ መላእክት ወስልጣናት ወኩሎ ኃይል በረከተ አብ ወፍትሐ ወልድ ወሀብተ መንፈስ ቅዱስ ዘወረደ ላዕለ ሐዋርያት ይረድ ወይትመካ ብላዕሌ ወላዕለ ኩልክሙ አሜን። ቅዱስ ሐዋርያ ጳውሎስ ሰናየ መልእክት ፈዋሴ ያን ዘነሣእከ አክሊለ ሰዓር ወጸልይ
ንስኡ ለጸሎት እግዚኦ ተሳለነ ሰላም ለኩልክሙ ለመንፈስክም ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 3 ራፈዲ 15 መወዳእታ ንጎይታና ክርስቶስ ብልብኹም ቀድስዎ እምበር ብዛዕባ እታ ኣባኻትኩም ዘለኣ ተስፋ ምኽንያታ ንዝሓተኩም ዘበለ ምላሽ ንምሃብ ኩሉ ሳዕ የተዳለኹም ኩኑ ንጨናኸ ብዓቕልን ብፍርሃትን ደኣ ይኹን ፍቓድ ኣምላኽ ከምዚ እንተደለዮስ ካብድከይ እና ንገበርኩም ሲ ሰናይ እና ንገበርኩም ሓስረ መከራ ክጸድቡ ይሕሸኩም እዩ እሞ እቶም ነቲ ብክርስቶስ ዝኸውን ሰናይ ኣኻይዳኹም ዝጸርፉ በቲ ዝሓምይኹም ምእንቲ ክሓፍሩ ሰናይ ሕልና ይሃለኹም ክርስቶስ ድማ ናብ ኣምላኽ ምእንቲ ከቕረበና ኢሉ ንሱ እቲ ጻድቕ ስለቶም ዓመፅቲ ሓንሳስ ስለ ኃጢአት ሞተ በስድራ ሞተ በመንፈስ ገና ሕያው ኮነ ብኡ ከይዱ ድማ ነቶም ኣብ ቤት ማእሰርቲ ዝነበሩ መናፍስቲ ሰብኸሎም ትዕግስቲ ኣምላኽ ብመዓልትታት ኖህ ምስ ተጸበየት እታ መርከብ ክትስራሕ ከላ ብኡ ሒደት ማለት 8 ነፍሲ ብማይ ዝደሓነላ ነቶም ቀደም ዘይኣመኑ ሰብኸሎም እቲ ማይ ድማ ሕጂ ብተምሳልኡ ማለት ጥምቀት የድሕነኩም ኣሎ እዚ ከዓ ብትንሣኤ ኢየሱስ ክርስቶስ ልማኖስ ሰናይ ሕሊና ናብ ኣምላኽ እዩ እምበር ምሕፃብ ርስሓት ስድራ ኣይኮነን ንሱ ናብ ሰማይ ዓሪጉ ኣብ የማን ኣምላኽ ኣሎ ንዕኡ መላእኽቲ ስልጣናትን ሓይልታትን ይገዝኡ ኣለዉ 1 Peter chapter 3 verses 15 to the end. Wives and husbands, but in your hearts set apart Christ as Lord. Always be prepared to give an answer to everyone who asks you to give the reason for the hope that you have. But do this with gentleness and respect, keeping a clear conscience, so that those who speak maliciously against your good behavior in Christ may be ashamed of their slander. It is better, if it is God's will, to suffer for doing good than for doing evil. For Christ died for sins once for all, the righteous for the unrighteous, to bring you to God. He was put to death in the body, but made alive by the Spirit, through whom also he went and preached to the spirits in prison, who disobeyed long ago when God waited patiently in the days of Noah while the ark was being built. In it only a few people, 8 in all, were saved through the water. And this water symbolizes baptism that now saves you also. Not the removal of dirt from the body, but the pledge of a good conscience toward God. It saves you by the resurrection of Jesus Christ, who has gone into heaven and is at God's right hand, with angels, authorities, and powers in submission to him. أتوم أحواتي على من فتوتم كل حلا في منازع على مزين أبز على مزلون هاي تفتوه Tenseu, let the Lord. سلام لكلكم مثل منفسك
መሰረት ሕጊ ካብ ዝኾኑ ንጹሓት ሃዋርያት ዝተረኸበ እዚ ዜና ግብሪ ናይ ሃዋርያቱ በረኸቶምን ረድኤቶምን ምስ ኩልና ህዝበ ክርስቲያን ይኹኑ ምስለ ነብሳት ኣግብርቲ ዋይማትዮ ምስለ ኩሎም ሰማዕታት ኤርትራ ለዓለመ ዓለም ኣሜን። ግብሪ ሃዋርያት ምዕራፍ 3 ከፍቅዲ 10 ክሳብ 10:21 معرف كلته كفقد 20 كلتن كساب 36 أتم سب إسرائيل إذا قال زي سمعوا بعلقاتكم دما كم تفلتوا يسوع بعل نازريت يتأملاخ أما أخلكم بوز جبروا حيلن تأمراتن تأمرتن أملاخ زمسكر له سبعي نتخم تودو مخر أملاخ كم تنايت أنتي فلتأتون أحلفهم ذهبوا وسيدكم بإيدتهم حق زي باللهم سغلكم وان قتلكم وان موت حيث خصن عسل ذيك على خاء أملاخ كما أسر موت فتحوا أتنسوا داويد بزعبوا يبل يومو نجزي أبير كل ساعة أبقد ما يريو نسو بيماني سلا زلوخا عند الهتنية ننبسي أبسيو لا يتحدقاني خا نقدس كادما تفات كري أيتهبوني خا موس الذي لبيت حق وسلساني خا إلى البلد سقايون بتسفى كحدريو مقد هوت أفلت كاني أبقد مقد كا حقوس كتسقبني خا أتم حواتنا بزعبا داويت رئسي أبوتات نسو خمز موتن كمز تقبرن أخاتكم بجهود كنقبر كنقر قبويو مقابرو خاك سعلومي أما أخلنا له مباركس نسو نبي خوينو حدا خافر خرسو أبزفانو قمت أملاخ بمحلا خمز محللو كنت زفلته قدم رئيو بزعبات نساء كريستوس نفسو خاسيول كم زي تصرف سقوها طفات كم زي تزاربي أملاخ نز يسوس زي أتنسيو بزين حنا كلاتنا مسكرينا نجزي أبهر كلمة لعبية على دماغ قدس عبد الله حانت بيت كريستيان بزحته وسخ بقويتا يسوس آمنوا بزحهم قدوس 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 أنت أملاك أبهج كله قدوس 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 أنت والد واحد أنت كلام يا قدوس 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 منفس قدوس تامر كلون يا بير أملاخنا مسوات أبونا أبراهام تتقبل كاب كندي ساق ود بجاهم بقعد داري خزورر كله أقويتا كم مسواتنا زم عزات عنا نتقبل أب كندود ما بسالخان محرد كان قبل على الآخرنا كاب كله تيج أنا حتياتنا نسهم كم قبرنا أو مفكر سب أب كن من عينس إن خامس كان أكنا كل جزء أنا قبرنا بقول زمن يوتنا بحق من إننا كنا بدرسهم بحقوسن كنا قل قلاب كعنا And so let's the Lord. سلام لكلكم الدسن زغنت حنت بيت كريستيان ذكرات حنت الملكي كبرست ملاخي قدس كل جزء دنقل لا يتاملاك عد كريستوس دسي بالكي وبيتا كوسن كسعوسن عالم زلاني هواريات قبائي زغنت حنت قدس بيت كريستيان كذكران لمنا كالونا من زنا هواريات قبائي زغنت سلام حنت قدس بيت كريستيان بقزي أبيهر ونكن عد زغنت صليو آمين كرا لا يشون وقويتا قرب لنا وقويتا نبصون قدس سرقانا باساتنا أبانتن يذكرون نبصوا لك باسنا أبا مكاري ونذكروا وقويتا هيمانتهم كنا زغنت باساتن يبسك باساتن كساوسن دياقوناتن
ዘክሮም ኦጎይታን ጎይታን ሊቃነ ጳጳሳት አባ አንጦንዮስ ጳጳስና አባ መቃርዮስ ዘክሮ ኦጎይታ ነፍሲ ኩሎም ኣዕርፍ ኣብ መንግስተ ሰማያት ድማ ምስ ጻድቃን ኣሕድሮም ሓለዉ ከም ዘይብለን ኣባጊዕ ከይንኸውን መንጣሊ ተኹላውን ከይበታትነና ካባና ዝተፈልዩ መናፍቃን ድማ ከይሳለቑና ኣብ ክንድኡ ሩሕሩሕን ሓላዊ ኣብ መንበሩ ኣንብረልና ምንቲ ርእሰ ሊቃነ ጳጳሳት አባ አንጦንዮስን ምንቲ ጳጳስና አባ መቃርዮስን ምንቲ ኤጲስቆጶሳትን ቀሳውስትን ዲያቆናትን ምንቲ ሃይማኖቶም ቁልዕ ዝኾነ ኩሎም ክርስቲያን ጸልዮ አሜን። ጅራላሶን እግዚኦ ተሳለነ ጎይታ ንማሕበርና ዘክሮምን ባረኮምን ቅድስትን ምጽትን ዝኾነት ብዘይ ምስንኻልን ብዘይ ምቆራፅን ፍቓድካ ገብሩ ፀግኻ ኣድሎም ብቕነታ ሃይማኖት ዘዕረፉ ኣቦታትናን ኣዴታትናን ኣሕዋትናን ኣሓትናን ዘክር ቤት ጸሎትን ቤት ንጽናን ቤት በረኸትን ድማ ግበሮም ኦጎይታ ንዓና ንኣገልገልትኻ ብድሕርና ንዝመጽእ ትውልድን ጸጋ ሃበና ክሳዕ መወዳእታ ዓለሙን ሞአል ሃበና ምንቲ ማሕበርና ንሓለዋ ኩልና ንጸልዮ አሜን። ኦጎይታ ይቕረ በለልና ኦጎይታ ኣምላኸይ ተንስእሞ ጸላትካ ይበተኑ ብሩኽን ቅዱስን ስምካ ዝጸልኡ ሰባት ካብ ቅን ገጽካ ይርሓቑ ህዝብኻ ግና ኩሉ ግዜ ፍቓድካ ብዝገብሩ በረኸት ትልፍን ኣይላፋትን ትልፊት ኣይላፋትን ብሩኻት ትኹኑ بحد ودخا مسؤولين منفذ قدسين مسكانا صنعة بوزل لك لمن كل ساعة نزل عالم عالم دحنات المناركي كبرست ملاخي قدس كل جزيد نقول لا يتأملاك عند كريستوس داسي بالكي حياتنا كحرقلنا نطلتنا لعلينا فقر ودخي عرقلنا حقنا يصير كبرهان زغنا كريستوس أملاكنا زولد كلنا داسي بالكي ونستر نقول نفساتنا محرت قبرلنا حياتنا كحرقلنا نبغيتنا لمنلنا ودنقل مريم ولايت أملا أو مريم ودنقل مريم قدس نصتن ولايت أملاك داسي بالكي حقنا من تدك سبت لمن حياتنا كحرقلنا نبكرسوس ودخل منلنا حق نقص زخونكي ونصتن نقل داسي بالكي ونا باريناتهم كحت زخونك داسي بالكي ونا أمانيل أملاك نازولد كلنا داسي بالكي حق مقويتانا يذكر السدنا بحق ما تعرق زخونك محرت قرو حتياتنا ما انت قاعد قلنا ذكرنا لمنا كلنا آمين موت وشهد لإلا وسمك أبر وهاب وتدلى على مرضى واستنسامو موت وكدو لإلا وسمك بهوات زلال مهرة ክርስቶስ ለሞታን ሞተ ወጀዶ ለሞት ለለወሰ መቃብር ወሃበ ሕይወተ ዘለዓለም ለውስተ መቃብር ወሃበ ሕይወት ዘለዓለም ወወልድ ወመንፈስ ቅዱስ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለም ዓለም ቅዱስ እግዚአብሔር
ዮርዳኖስ ተጠምቀ ድንግል ማርያም ተወልደ ወጎይታ ይቅረበለልና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ቅዱስ ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ብልዕሊ ዕንፀይቲ መስቀል ተሰቕለ ወጎይታ ይቅረበለልና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ዘመወት ኣብ ሳልሳይ ዘላለም ዓለም አሜን። ይሁን ይሁንልና ቅዱስ እግዚአብሔር ያሉ ምስለክሙ ምስለ ለአምላክነ ህልና ልብክሙ አቡነ ዘበሰማያት ብርሃን እዩ ንኩሉ ዝኸውን ሓይሊ ዘለዎ ንኩሉ ነፍሱ እውን ዝሕሉ ካብ ጥንቲ ጀሚሩ ዝነበረ ብርሃን ንዓለም ዝፈጠረ እዩ ናብ ሂወት ዝመርሕ ዘይሓልፍ ሓጎስ ዝህብ ካብ መቀብ ፀልማ ዘውፃኻና ዘይርከብ ብርሃን ከዓ ፀጋኻና ነቶም ባኻ ንኣምን ካብ ማእሰርቲ ፈቲሕኻ ብእምነት ከለልካልና ኩሉ ሳዕ ካብ ባረቱ ዘይርሕቕ ምስኣቶም ዝነብር ነታን ብምፍራን ብምርዓድን እትልሙና ነፍሲ ዘይፅነን ቅድሚ ሓሳብ ኩሉ ዝፈለጥ ቅድሚ ሕናኻ ዝመርመር ከይለመናዮ ዘድልየና ፈሊጡ ፍቓድ ይበና ብዘይ ምጥርጣር ክንጽውዖ ከለና ሰምዓና ዘይምርመር ብርሃን ጉስራዊ ሰማያት እዩ ናይቶም ሓዚንዎም ዝነብር ሊቃነ መላእክቲ ምስጋና ማህሌት ሰማዕ እዩ ኦ ጎይታን ልመነካ ኣለና ስምዓና ንዓኻ ንመስግንን ንዓኻ ንውድስን ንዓኻ ንባርኽን ኣለና ብኣኻ ድማ ክንጸንዕ ብእምነት ዘየቋርፅ ቃል ሃበና ኢየሱስ ክርስቶስ ለመናና ስምዓና ንዓባሳት ቃል ንስብራት ምርኩስ ንዕውራት ብርሃን ንሓንካሳት እግርን ለብፃማት መንፅሕም ሕማም ተታሕዙ መሕወይን ፀማማት ፈውስኸንካዮም
نمزلفون صلمات كاسا برهان زفتر زي عرب صحي زي تف مبرهاتي خلص عبل على قدسان زبر صحي بمد فتا ونخلص سلمات عالم زفتر يسبن برهان توديد كان خلص تقلصكا نفس ملسكا يعني سخاخا نخلو دما ببزدليا قديم كحلخا نملاخت زفتر كاب بهول قز عالم نمدر زفتر كان سخاخا كابتن تبمن عمرون كبابنا بز عالم زتلاك زهلاوي زي برسن زي مرمرني وزي الرحمن فاسي ونزل زبسر كان نسخا مسجوني خاسم كان مستنكري وقويتا من دزن احنا ورد كان ودسا كان لنا نزقدس مسكانا نسالسا جزينا وخا نقرب لنا زي اللي وطنات كامنة تابكانا بوخا ما سرت متكن سعر قبركانا كابس مرعت كونو تم اخا زعمنو قنعلنا ذهب كان سخاخا نخل حيل صلاب منفس كن رقص ابكانا زي فتاكم فتح دمام سابغا فقر قبركالنا اما خلناكم كاد معركنا اقويتا انتم زلمنا خاص معيهم اوغويتا ازم ان المنكا ونين كسس اب جزي خصص اب لعلي صلاينا دعوتي هلونا كم تلا صلا كن حلو زي قارص صلات هبنا او زلال ماكسما نمبلت هصانا زتامات كاتقبل بحاتيات نرخصو بمحرت كانصن عايش على بمنطفات ملساب بيت ماسرتن زلو عادحن او غويتانا املاخنا بروح منكسنات كايمن كلنا صقعخنا ولك كون صوانا اسم لك اكزيو املاك انا منقست برو امين ملائكة سماي بچدانا قالو سلسبا قالو بامانيل سمو بماريام ولادتي لمننا محار املاك محرنا يقربها الاملاك قرب لنا صلاتنا لمنانا مسواتنا عطانا تقبل لنا او دعمتنا بارك لنا قدس لنا كم زي بزعلت زي عبد الله حوارياتك من بس قدس كاز لاكا أبلع له كلنا دما صقا منفس قدسك أفسلنا نترطرنا صنعات نفرحاتنا تبعات نسنكلكلنا دما مركز زخون منفس قدسك على أخلنا قدس جابير أملاخنا إذا بزلم معلتي نذكرهم سواتنا دما جابير أملاخنا ناي نفس عرفت هبلنا نخلهم أبي مانكا أمتلنا أكالهم نزقودلو دما جابير أملاخنا نسخا سقايا مقلل سبارم زك نسدرا بيتهم دما السخا كلهم كايزابير أملاخنا إليلنا إذا حجي نريو نسمعو زلنا وقن ورا وقن دما السخا قرلنا يأخلوكم بلنا قدوس جابير أملاخنا نفسات أكبرتك وهيماتك هاي لسلاسية من قصة من قبر النقوس تسفى يوناستك لهيمانات بص أملاك سيجي وين ولد تبرهان بركت مريم نفس كلهم سماتات إيرترا مسا أبراهام نساقن يعقوبن عن برلنا ملا كم تنهورياز مهر كيوم أب سمايات تنبرا بونا نبلنا نسوعك لنا سمايات تنبرا بونا سايقاي قدس من فاتم فاتم تاب سمايكم مدما مدريخون على تنقرانا لو مهابنا بدلنا بدلنكم تحرقنا لهم بدلنا بسانا حدقلنا يبقوا فاتنا نمبر فتنايتتونا من قصدين عائلين كبرين زلالم ناسكاي مؤمين ودينا من مريم ناي قدس قبرين مرا سلام لك اللخو بحلنا عقيدين قليخيس وانتنقلي فاتي جابير سوات بيتا سراوي سلام لك اللو نسخيقان نسبرديغي بركرفهم برخيو أم لتسجا جابير مساقيم أوفس الأسبركي حجات ناصر ينا نفت ودخي يسوس كريستوس من تانا محرات لمن لنا عمين
ተመላኺ ኦ ድንግል ማርያም ደስ ይበልኪ ደስ ይበልኪ ደስ ይበልኪ ደስ ይበልኪ ደስ ይበልኪ እግዚአብሔር ምሳሌዩ ኦር ወድኺ ጸልይልና እንለምነልና ኃጢአትና ንአብ ንወልድ ንመንፈስ ቅዱስ ክብርን ምስጋናን ይኹን ለምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም አሜን። ለኩልክሙ ጎይታና እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ አምላኽና ንቅዱሳን ደቀ መዛሙርትኻን ንጹሓን ሐዋርያትካን ነዚ ንስኻትኩም ትሪእዎን ዘሪሁን ቁሩብ ብዙሓት ነቢያትን ጻድቃን እንደለይ ግናኻ ይረኣዩ ነዚ ንስኻትኩም ሰምዑ ዘሎም ክሰምዑ ደለይ ግናኻ ይሰምዑ ናታትኩም ግና ዝርያ ዘለዉ ዓንትኹምን ሰምዓ ዘለዋ እዛንኩምን ብፅዓት እየን ዘለካዮም ንኣና እውን ከምኣታቶም ቃል ቅዱስ ወንጌልካ ክንሰምዕን ክንሰርሕን ብጸሎት ቅዱሳን ብቕዓት ግበረና ጸልዩ በእንተ ወንጌል ቅዱስ ጎይታ ካባኻ እንደልዮ ክንረክብ ኣብ እንጽልየሎም እንደሉ ግዜ ክንዝክሮም ዘክሩናን ዝበሉና ዘክር ኦ እግዚኣብሔር ኣምላኽና ብሞትን ዝቐደሙን ዓይረፎም ንዝኻን ብቕልጡፍ ሓውዮም ናይ ኩልና ህይወት ናይ ኩልና ተስፋ ናይ ኩልና መድሓኒት ናይ ኩልና መተንሲ ንስኻ ስለ ዝኾንካ ምስጋና ክሳዕ ኣርያም ነቕርብ ኣለና ንዘለዓለም ዓለም እግዚአብሔር ከመ ዘንቃም ንዋም ወከመ ኃያል ወህዳገ ወይን ወቀተለ ጸሮ በድሬሁ ወከመ ኃያል ወህዳገ ወይን
እግዚአብሔር በሁሉ መንፈሳዊ በረከት ንኹልና ይባርከናን ይቀድሰናን ናብ ቅዱስ ቤተ ክርስቲያን ምእታውና ኩሉ ሰዓት በብግዚእን በብሰዓቱን ብምፍራህን ብምቅጥቃጥን ምስ ዘገልግልዎን ምስ ዘመስግንዎን መላእክቲ ሕብረት ዘለዎ ይግበረልና ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም አሜን። ኦ እግዚአብሔር አምላኽናን መድኃኒናን መፍቀሪ ሰብ ንቅዱሳን ደቀ መዛሙርትኻን ንጻሕና ሐዋርያትካን ክሳዕ ወሰን ዓለም ሰደድካዮም ንስኻ ናይ መንግስትኻ ወንጌል ክምሩን ክሰብኩ ናብ ውሽጢ ህዝብኻ ዘሎ كل دوين كل حمامن كعوين كاب على مقدم زرورهم مصر كان زلا كام نسخة حجها وقيتان أملاكنا برهان كان صدق خان لأخلنا نايلبنا نحلنا نعين تعبر حلنا قال قدس وانجيلك بتبعات كن سمع زبق عنا أكبرنا كم سمعنا يكون سرح مبر كن سمع ترها يكون أبكن دحادة سلاسة سسامي سنة فرابي وتنخفر بارخنا نهز بقى بساك تحدق نمن قصصنا ما يتون تدالنا خنكون كل زحزة እግዚአብሔር አብ ብሩኽዩ አመስግኑ ዋህድ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ብሩኽዩ ስ መንፈስ ቅዱስን ብሩኽዩ መንፈስ ቅዱስ ሃሌሉያ ኩሙ ዋስምዑ ወንጌል ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ምስለ ኩልክሙ ዮሐንስ ቃለ ወልደ እግዚአብሔር
كل جزء محارنا كل جزء غرب على ملاخ غريب لنا بحق ونجيل يقمنا سمع ونجيل قالوا سمعنا مقبار يبقى عنا وإግዚአብሔር أملاخنا بزلهم معالتي صقا منفس قدس كابل على هوالتك خمسة ولدك يا بلع لنا نفس وكفنا صقاخا ورد لنا مو زد لنا فليتك خيل منا كاتب أملاخها قدلتنا ختم الإግዚአብሔር أملاخنا حتياتنا تحدق لمن لمنا كالنا زحزنوا مصانا منفس كاسد دلهم نتم زعرفوا من قستخا ورسهم نتم زحمموا فوسهم تاسيرهم زلوا فتحيهم فحيلهم زلوا أكبهم تميم زلوا ما يركايد برخ زرقح على زرقح لهم أبتزد لسفراد ما بعغن بهدات زنا ما زمران تقلن برخة كتفسسن لمن كالنا نهاجرنا نهزبنا سلام كان رديت كان وردلنا قويتا زحلف مكر أكليل كابعين محرسكا تمتنا بزلهم معالتا اسماتهم نتوعم زلنا حواتنا نحاتنا نبوتاتنا ناديتاتنا እግዚአብሔር أملاخنا ناين بس عرفت هبهم نتم زقصلوا مصننا عخا سددلهم بحج دما موت انطفاءات قسلات كتبقى علنا نلمنا كالنا نفس باروتك إلى سلاسي منقسط أب قبر نقوس تسفاق زي يوحنس تكل هايمانوت بص أملاك سقيوين ولا تبرها بركت مريم نفس خلهم سماعات قنت منقسط سماع عرفلنا نبلا أبونا زب سماعات أب سماعات نبر أبونا كاي قدس منقسط خات مطاع فاتكا خمسة أب سماعكم ودما مدريخون على ذكيران على مهبنا نحن زبدلنا بدلهم كم زحرقنا لهم بدلنا نفسنا حدا قلنا خوفاتنا نام بنفسنا يدسونا منقسطنا حايلين ودينا غرسن كل مريم من أكل سقبلي الملاك سلام تا سلام لك الله بحلنا خدنك نسقى خون نقل يخي لجابر قيتا سراوي سلام لك الله نسقى خون نسبر خريخي ورمى سنكم برخيو وملدى سقى جابر مساخي وفستي داسي بلدي حاجاتنا على خارج لنا فتوت غيوس كرسوس من تانا محل لمن النامين وانجل من قستون صدقون التبسر زوفيني أوفيك الله نقش السمايات قريبا لما منون تنسحون زغال زينا قويتانا مدحنا يسكر الساسين خبر من قستون زل علم علم كبر مسكانا نعيخون وانجل يوحنس معراف أسرى كاب قطر حديك ساب عصر تشمنته بتقدميت معلت سمن قنا مريم مقدلاويت جناس المات كله أنجيهانا مقابر مسات نتأمنخا كاباف مقابر تفنكلو رأيته سلازي نساق ويانا بسم أم بيتروس نابت يسوس زفقرو كالق ود مزمورن مسيان قويتانا خم مقابر وسيدمو أبي كم ذنبروا أين فلت انبلتهم بيتروس كات حدا بيتروسن تحدا ود مزمورن كعوصو نابت مقابر ونكدو كلتي آتهم بحنسا قويمو اتحدا ود مزمور بيتروس قدمو أبت مقابر قدم بصحي دنينو تتأمت غابو مغانز رأي قناخي أي أتوان شعو سمعن بيتروس دد حريو مسيو نابت مقابر أتوه نت مغانزو انت نبيرو رأيو اتعب رؤسو زنبرا مقرم ياخا نبينو تتغليلو نبرا برم مستي مغانز أي نبرن شعو اتقدمنا مقابر الزمسة كال ود مزمور دما أتوه نتغموتات كتنس يقبو أيو زبل صحوف قنا أيستو علوان نبرمو رؤيو أمنه شعو بتوم دك أمزامرتو نابيتهم تملسو مريم قنا أبتعف مقابر دو إلا تبك نبرات نابخيت كأن أبت مقابر دن إلا أبت سقا يسوع زنبروس عدا خداون تتخدنو كل التمل أخ حدا بترقاس حدا خاب ترقاس رأيت نساتهم كأ أتسبيتي انت يبكي كل بلوا نسان قويتاي وسيدمو أبي كم ذنبر وخاء أي فلتن بلتهم زي إلى ندحريا قلص بلد أمون يسوس دويل رأيته يسوس مخانو قنا أي فلتتن يسوس كأ أتسبيتين تايب كي كله نمنسي تدلي الله خيبلا نسخا حلوا تخلت مسيل واقويتاي نسخال علكايون تخونكا أنا كوسدو أبي كم ذنبر كايون قرن نبلتو يسوس كأ مريم بلا نساد ما قلص إلى بإبرايس رب نبلتو ترجمو ممهراي مالت إيو يسوس كأجينا نب أبوي أيدي يبكون مو أي تتنكين نيجنا خ نب أحواتي كدمو نب أبوين أبوه من نب أملاخين أملاكم من دي بالخو بليم بلا مريم مقدلاويت نقويتا خمزر آيتن إزون كمزبلان كيدا نتمدك أمزامرت نقرتم بود زأمن نيزل عالم هوات اللو نأمن على قدس وانجيل
ቃል ሥጋ ኮነ ወርኢነ ስብሐቲሁ ከመ ስብሐተ አሐዱ ወህላዌሁ ወቃል ማህየዊ እግዚአብሔር ተንሥአ ወሥጋሁኒ ማሰነ ጻኡ ንዑሰ ክርስቲያን እግዚአብሔር አምላኽና ብዘይትመርፀት ብምፍቃርካ ንሓደ ወድኻ ጠፈ በጊዕ ናባኻ ክመልስ ናብ ዓለም ሰደድካዮ ኦ መንፈርና ናብ ዝመፍሪ ቁርባን ናብ እንቐርበሉ ግዜ ብሓጢኣት እንድሕሪት ከይንምለስ ብምሕረትካ እምበር ብጽድቅና ብስራሕና ንምክሕ ኣይኮናን ኦ ነዘባህሪና ዝፈተኻዮ ኣብ ምፍቀር ሰብ ደጊምና ካብ ርራይኻ እንድምን እንደልና ኣሎና ንዓና ንምድሓንና ዝገበርካዮ እዚ ምስጢር ዝስጋእ እንዶምን ንዓና ንኣገልገልትኻን ንኹሉ ህዝብኻ ንመፈራረድን ከይኮነና ንመድሓንና ንምድምሳስ በደልናን ብዛት ነሰራሕነ መሰስሪ እንተዳለወ ይኹን ኦ ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ንቅዱስ ስምካ ክብርን ምስጋናን ይኹን ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ተንስ ለጸሎት ለኩልክሙ ሕጂኻ ኩልን ዝሓዘ እግዚኣብሔር ኣቦ ጐይታናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ካብ ርራኻን ልምን እንደልና ኣለና ጐይታ ካብ ወሰን ክሳዕ ወሰን ዓለም ዘላ ናይ ሃዋርያት ሓንቲ ጉባኤ ዝኾነ ሰላም ቅዱስ ቤተ ክርስቲያን ዘክር ጸልዩ በእንተ ሰላም ቤተ ክርስቲያን አዚ ቅድስት ጉባኤ እንተ ሐዋርያት ርትዕት በኀበ እግዚአብሔር ቸርያ كل
كمو دقمنا كل زحز እግዚአብሔር አቦ ጎይታናን መድኃናን ኢየሱስ ክርስቶስ من ترسلك أنا باساتنا بانت نسلمنا لنا سمة كنت كابوت تعمنك سعد فصم نبزوح عمتاتنا يسلام على حلوك حلونا بزوح سقازه بكيابير أملاغنا أيو أيو بدر سلك نبقى باسات أبا أنتوني يوسرزينه Risalika ne papasat zangre Abayirtira Wadi bersagere abawine betul Papasat Abba Makarios Wakwelom Episcopos Kasawis Wadiakonat Rituan Haimanos Sensi كل كما كل نزعي يا رب قويتانا مدحنا يسكرسن لمن علنا ومفكر سب كبر غال من ندلنا لنا وقويتان محبرنا ذكر مباركم صليو بند ذاتي بيت كريستيان قدست وما يبرنا وستيتا ما بزاي مقراصن بزاي مكلخالن قدستن اتن فقاركا قبرون صقاخا كون كقبرون ناتكا كونون صقاخا بون بيت صلوتن بيت نصنان بيت برختن دما قبرهم نعنا نبارت كان كابانان دحار نزمصن زل عالم سناي مؤلهاب او غويتا املاخي تنسمو صلاتكا يبتنو برخون قدسن سمكا قد صلون كلهم كاب قدم قصاير حقو وزبخا غنا فقاركا بزو قبر برخة تلفين آلافاتن تلفيت آلافاتن برخاتون وبحر ودخا مسؤول مس منفذ قدسن مسقانان صنعتن بوزلك كالم كل ساعة نزل عالم عالم نبل كلنا بتبب ارجيا بهر ጸሎት ሃይማኖት ናምን ባዶ አምላክ እግዚአብሔር አብ ኃይሉ ገባሬ ሰማያት ወምድር ዘያስተርኢ ናይ ሃይማኖት ጸሎት ኩሉ ብዝሓዘ ሰማይ ምድርን ዝርአን ዘይርአን ብዝፈጠረ
بحد እግዚአብሔር አብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ህሉ ብዝኾነ ወልዳ ዋህድ እውን ንኣምን ካብ ብርሃን ትረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ትረኽበ ኣምላኽ ተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ተፈጥረ ብጀካኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ተፈጥረ የልቦን ምንታና ምንቲ ሰብ ምንቲ ምድሓና ካብ ሰማያት ዝወረደ بمنفس قدوس كاب قدس رنجل مريم سقى لبسه سب كونه سب كون دما بزبن بنتنا وبيلاطوس من تانا تسقل حمام مكرا مسكال تقبله موت تقبر قدسات مصحفتي خم تصحفه أما بالسالساي معاتي كم موتا تفليو تنسى بخبرين اب سماي عرقه اب يمن ابو تقمته كم بحدش نهياوانن موتانن كفرد كما بخبر خمس صيون من قسون موداتا يبلون ويتان محوين بزغنه كاب اب سرص منفس قدوس نامن مسابن ولدن نسجدلون نمسكنون بنبيات تزارب عيو لعلو كلون هواريات كبا بزغنات بحانت قدس بيت كريستيان نأمن نحد قد حاجات بحانت تمكات نأمن ونسيفون سعيد وهي وتأزي كاب قربان يقبل نصو زي كنا جنا أي قرب نسيطان سرايت بترالو ملكوت حوكا يندد أبلبوك إمن بغلن أبحلن أون زموتن كالا حساب نزلوا أي قرب إيدي كاب سقا ورسحات كم دنساكو كم دما كم ناي كلكم حاتيات نصوية دفيركم أم ناي كرسو سقان دمن تقربكم كاب مقبالكم حلافنات يبلن حاتياتكم قبل أبقى زارسكم يزم الله سنبر بنسألناكم كم تزيك قربكم أنا كاب حاتياتكم نسوية نزي نايكهان قال استحقر زسحق ويكا استزارب بخفقات أو بيت كريستيان زقوم انتلو نقويتانا يسوس كريستوس كم زقطعو أبلع لي خمسة على اللي يردا بكن برخة مرقم أبكن دحرقت حاتيات كاب እግዚአብሔር እሳተ ገሃነም ከቀበልዩ ጎይታይን አምላኸን ገባር ስርዓትን ዋብ ሰላምን ፍቅርን ክፍዕልናን ቂምን ቅንዓትን ስጋው ፍትወትን አርቀለይ ፍቅሪ ሰላምን ብዘለዎ ዘመን ብሰናይ ናብሮም ዘስመርኻ ቅዱሳን አገልገልትኻ ጽንበሩን ክፈለኒ ካብ ሰማይ ዝወረድካ ሰማያውያን ምድራውያን ሰላም ዝገበርካ ንስኻ ኢኻ ምስጋና ንዘለዓለም ናትካ እሞ ንዓኻ ከመስግኑን ኩሉ ህዝብኻ ሓደ ዝገበርካዮም ንስኻ ኢኻ ተንስ let's all كل كما مثل منفسك العالم زلهاكو لسب انبا لمسنا زالعالم عبي زيابير نسب زي طفات فتركه قدم بقناع الشيطان ناب عالم زاتو موت ممصا هي ودخا بغيتانان مدحنان يسوع كريستوس زطفاخا
كاب سمايات ترغب سلام كان كلام در ملاخيا ناي سمايات سراويت نيغزيابير اب سمايات مسغانا يكون ام مدر ونسف فقر سلام يكون نابلو بعض مسكن خاص سمايات እግዚአብሔር በሰማያት وسلام بمدر سمرة لسم وسلام بمدر سمرة لسم وقويتا بلب خلاتنا سمرت كاملة كاب كله رخصة عبدان نانصحنا كاب كله كمن قناعة كاب كله حسن مقبارن مات كاب التمس مذكار كون نانصحنا خلنا وين منفساو مسعام نحد حدنا كنسعام دلوات قبرنا صليو بنت سلام بتنس وفكر تابعو ببيناتي كرمو بأمر عدوس أملاكنا رسينا دلوانا كمن تعامى ببيناتنا قدسات يقربوا لنا ما مسكور عبتنا نيقرتا سلامتان اللاوت بزي فردي كاب سقاخان دم كان وبت كان كنقبل هبنا نساغا موزي بالله سماوتي بقيتنا بيسوس كريستوس مسؤول مس منفس قدسن كبرن سلطان بوزل لك عالم كل ساعة نزل عالم عالم ቅዱስ የስቅሮስ ዝደረሶ ናይ ቁርባን ምስጋና ጸሎቱን በረኸቱን ምስ ርእሰ ሊቃነ ጳጳሳትና አባ አንጦንዮስን ምስ ብፁዕ ጳጳስና አባ መቃርዮስን ምስ ኩልና ህዝበ ክርስቲያን ይኹን ንዘለዓለም ዓለም አሜን። ሃገርና ኤርትራ እውን ብረድኤትን ብሰላምን ንዘለዓለም ዓለም ይሓልወልና ምስለ ነፍሳት አግብርቲከ ኢማቲከ ኃይለ ሥላሴ መንግሥቲ አብ ገብረ ንጉሥ ተስፋ እግዚእ ዮናስ ተክለ ሃይማኖት ብፁዕ አምላክ ጽጌ ወይኒ ወለተ ብርሃን ብሩክቲ ማርያም ነፍሲ ኩሎም ሰማዕታተ ኤርትራ እግዚአብሔር ምስለ ኩልክሙ ለመንፈስከ ለአምላክነ ርቱዕ ይደሉ አልሎ አልባብክሙ አብ እግዚአብሔር አምላክና በረኸትን ረድኤትን እምጻና
قداسينا قداسي ملاك كم تقبلك تقبلنا كمتي نهواريات بز علت زمن فت قدسك زورد كلهم قبل علينا قبل على ذهب السزن قبل على وازن ما منفت قدسك وردلنا نفسات أكبرتك وأيماتك هاي لسلاسية من قصة أب قبرن قوس أسفاق زي يوناس تقلها هيمانات بس أملاك تقوين ولد تبرهان بركت مريم نفس كلهم سماعات إرترا جنة من قصة سماع عرفلنا أب حازن زلوا دماس أنا نعلنا كم تنهار يا زمهر كيوم أب سماعات تنبر ربنا ندولنا نسوع أكلنا يقدس من قصة خاتم ساعة قد كم تاب سمايكم لما مدري يخون عليت نجيرانا لو مهابنا إحنا نزبدلنا بدلون كم زحدقنا لهم بدلنا أبسانا حدق كله فادح لنا نمبرنا فتنيتتون من قستن حايلن كبرن زلالم ناتكايم آمين وغزت يا مريم بناي قدوس جبريل ملاك سلامتا سلام لك بحلينا خي دنقلي خي بسقاخون دنقل عدك زابير قويتا سراويت سلام لك الله صغيخة بن السبرغتي خي فرغر سخون بروخيو عملت تسقى زابير مسا وفي السيد داسي بالكي حاجاتنا حدقلنا نفقر ودخي يسوس كريستوس من دانا محرد لمن لنا آمين قد معلم سكالا عالم هالو እግዚአብሔር በመንግሥቱ እግዚአብሔር በትስልእሱ እግዚአብሔር በመለኮቱ እግዚአብሔር ቅድመ ዓለምን ክሳዕ ዘለዓለምን በመንግሥቱ ሎ እግዚአብሔር ብሰለስነቱ ሎ እግዚአብሔር ብመለኮቱ ሎ ቅድሚ ፀሓይን ወርሕን ከዋኽብትን ቅድሚ ምላስ ብርዕም ቅድሚ ወጋሕታን ፅባሓን ቅድሚ መዓልትን ለይትን መላእኽትን ከይተፈጥሩ እግዚአብሔር ኣብ መንግሥቱ ሎ ሰማያት ከይተረበ ምድሪ እውን ከይተረኣየ ሓመልማላት ኣትክልቲ ከይበቐሉ እግዚአብሔር ኣብ መንግሥቱ ሎ ቅድሚ ፀሓይን ወርሕን ከዋኽብትን ቅድሚ ምላስ ብርሃናትን እግዚአብሔር ኣብ መንግሥቱ ሎ ቅድሚ ዝንቀሳቐስ እንስሳን ቅድሚ ዝነፍሩ ኣዕዋፍን ቅድሚ ኣራዊት ባሕርን እግዚአብሔር ኣብ መንግሥቱ ሎ ንኣዳም ብኣርኣዩን ብኣምሳሉን ከይፈጠሮን ትእዛዙን ከይፍረሰን እግዚአብሔር ኣብ መንግሥቱ ሎ ስብሃት ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ يزياني وزلفني ولا أعلم أعلم أنت بسوء وقدوس ذلك نباباسات أبا أنطونيوس وبسوء باباس أبا مكاريوس بصلوتهم استيفانوس كدامي زكرياس كاهن
ስሉስ ቅዱስ አብ ወልድ መንፈስ ቅዱስ ፍቁራት ክርስቲያን ዝኾኑ ህዝብኻ ببرخ السماويان المدراويان مبارخ صقا منفس قدس نوانا لآخنا قدس بيت كريستيان أفديكتات بمحرتن بهيمانتن كم ذر حوا قبرلنا أمنت قدس الله سيعون كسام ودع أساس فاسفت سمالنا أوغويتا يسوس كريستوس نزحم مزبغاب صحيهم مفوس مغيشان زخدو أبوتاتنا ناديتاتنا نحواتنا نحاتنا بطعنا بسلام استنفاس فصملنا أوغيتا يسوس كريستوس زحاد مخم صحيهم مفوس مغيشان زخدو أبوتاتنا ناديتاتنا نحواتنا نحاتنا بقول مقدم مرحيهم بسلام طعنا ننبوتهم لسهم نفاس السماين زنامات مبارك كما تنسقخانا إذا عمز يافر ومدرو مبارك أبقص مدرخا زوت رحق وسنتد لان قبرلنا سلام كازنا علنا كل جزينا عنا سنة نقرك حسبو لبوصنا عاد حيا لا زخون ملاس كل ساعة قدس بيت كريستيان كان زو كبولك أمت بيت كريستيان سلام هاب أو أملاخنا النفس وكبب بسوما بكم حيا لا زخون سلام بزحلم بقونا حيمانات كوينم زمتون زعرفوا النفسات أبوتاتنا ناديتاتنا أحواتنا نحاتنا عارف نفسات أقبرتك وعيماتك هاي سلاسي من قصة عب قبر نقول استسفاق زي يناستك لحيمانات بس عملاك سقي وين ولد تبرهام بروكت مريم نفس كلهم سماعتات إرترا عرف كرسس أملاخنا أبي يرسالم سماوي تواقعهم خوفلهم بعتام بقربان بوين بمرم بمبرهات مقارجة مصحفة مابات باق حبية مقدس نزحال يبارخ او كريستوس املاخنا محرتنا مركبه بزمسانات اكوم زلو كلهم راح رحلهم ابقد مفرهن مدنقصن من مركام صوات نزقربرك كلهم تقبل لهم تنقسبنا كل عقس بسن مع ست تاثروا نفس دتنا مركون زلهم بمرير مجزان تتحزن او املاخنا بمحرت قاعد حنم امرنا يسوع كريستوس نباخ اب نصلي له غزي كنذكرهم نزعززنا اب سماويت مركن سخا ذكرهم عين حتياتኛ ባሪኻውን ዘከረን ኦጎይታ ህዝብ ኻድ ህንስኻውን ባረኽ ኦጎይታ ህዝብ ኻድ ህንስኻውን ባረኽ أوغويتا هزبخ آدحن رسخان بارك سعنزل العالم حلو ومن عبيومن مارو مرزيو وتسالو لليكا نبابا ساتي بابا سات أبيز روبو قصات قساوست ودياقونات وكلهم حزب كريستيان سما يسمع مدرون انت بالمسارات حنزون يدنسوا تغمدكم تنسو فقاد ابو ورد اماريام تانقد بنصدن قلنا እግዚአብሔር ተወልደ نعم براق تملكتو ابدن بانسسا تنبره ገጽ በረከት ንግስነቱ ተቀበለ كابات باتادي مقبلنا دلي كمصانات بخير قاد تملالس كم سبت رايه ببنش تعبه أب 30 عامات أب يردانوس تتمك نستوعل كم سب كوينو صام كصوم أبرخ حدره بديابلوس تفتن بحيل ملكوته ونقزعت المسعره تسطو تقبلوا قدوس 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 እግዚአብሔር سمايات ومدر قدسات እግዚአብሔር بسلسنته ቅዱስ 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 እዩ ንጉስ ክነሱ ከም ግዙእ ትሕትና ኡርአየ تذكر እግዚኦ በውስተ መንግሥትከ ተዘከረ እግዚኦ ሊቅነ
ተመስገን اتنسب زفترن عدام كبارو تحاتيات مثنا تهوص آداون مكرا مسكال زرقحه دويكمو كساوست انت باتي اما يا قب ناس اهبس بأداويه قدوسات وبطوعات لأنبال نور نعم كما زنتو وإنتو بأماننا نسماي نبخا نببو تمتا أمسغانا باريخو قرسمو نتومناتو قدسان دك مزامرتون صانا ورياتون هابوم إذهب السزين حدقت حاتيات من انتاخم زقر السقايو انكب العوبلام آمين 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 نآمن وندأمن نسيب لحاكم أغينا وأملاكنا كما زدتم وإذوا بأماننا ماين وين نحوسوخا أمسغانا بارخمو نتومناتو قدسان دك مزامرتون نصحانا هوارياتون إذا صوّا أزي نبجا بزحات من انتاخم زفسس دمعيو إلى هابو آمين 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 وندعمن نسيب بحاكم أرزينا وأملاكنا كما زدتم أماننا أيهود حازو نتسرايت ملاكت بمفرهم بمرعاد زقون ملونعو أما قابا ياقمو أب عنصيت سقلو بمسمار شنكرو رؤس ببتر وقعو قن بخينات وقعو نتي نإسرائيل نسبعين كاب حدا من ما ينتعز السيام
نصمو حمتن كربن تحوس أسيوه زي موت موتن متكس عرمته خم تبقى كده نبوتات نازة تسفهم نموتات كتنسأم موتن زيانو موتك زيو وتنسايك كدستنا من ارقتك وداقنا مساعدك نسيبك ونذامنك نسألك ونستبقوك اكزينا وأملاكنا أبعن صيت مسكال أوردوا بوفتا جنزوا بحدش مقابرون كبروا أبسال صيت معالتي كموتان تفلتن سي نابتدك مزامرتو تأكبا من زلوا آتوا أبسراسيون كاترايون بأربع معالتي نسماي أبزعر قلو قزينا أبتسفا تصبي إلو عزازم وبها مساءلت فنا ولمو منفس قدوس كما زأسات وتناقروا بناقر كله بهورت أب حمسا معلتي منفس قدوس كما هل حال تحوس ردلهم بنا كله حقرات قانقاتات وانتزاربوا نابزه بالسزن نابز صوا أزن كم آتم تقدس منفس سدد ناي قويتانان مدحنينان إيسوس كريستوس سجان دمن كجبرة بعلها سجاي زبلعه دمون ستة مساي كنبريو أنا ونمسخ نبري لك خم تزاربك آمين اليوم عرنا اليوم ما كنا اليوم تسهلنا بكل اللي بكل نستوقع لجابيه عملنا هبرة منفس قدوس نايك كما يسقونا بكما حلو اللي ويهلو ولدت ولد لا علم نقول لحزب خان زل علم نهوتن كبر صحات عطيات نمنصهن كوخونا محادقر كهبوم بزازياك منفس قدوس Perseforam Perseforam
كان ما بكاني زال كل عالم زال كل عالم والعالم عالم والعالم عالم كسمو لأግዚአብሔር ብሩክ ለእግዚአብሔር ወብሩክ ዘየመጽእ ወብሩክ በስመ እግዚአብሔር በስመ እግዚአብሔር ወይትባረክ ይትባረክ ስመ ስብሐቲሁ ስፋሲዮ ለይኩን ለይኩን ብሩከ ለይኩን ለይኩን ብሩከ ኖ መንፈስ ቅዱስ ላዕሌነ መንፈስ ቅዱስ ላዕሌነ ለጸሎት ለኩልክሙ ለመንፈስክ አይትየ ብሔራ ለጥበብ ዋይትየ ማህደራ አይትየ ደወላ ወባይትየ ተረክበ አሰረ ፍኖታ ንጥበብ ሃገረ ኣበ እዩ ምሕደሪ ኣኸ ኣበ እዩ ወሰን ኣኸ ኣበ እዩ ዓሰር መገዳኸ ኣበ እዩ ባሕሪ ተሳጊሩ ብቀይሕ ወርቂ መን ተሻየጣ ልዕሊ ደመናት ደይቡ ዘውረዳ ኸመን እዩ ምዋቲ ሰብ መገዳ ይፈልጣን እዩ ኣብ ባሕሪ ሰብ እውን የላን
كاب كل سبب ترسعت كاب كل عواب سماي وانت حبت نعازت رأي مس እግዚአብሔር تعرارقو نعاصلو خا موت يفوتو كاب صحين كاب كله نبرتكو غبتن تدمق مس برهان تنጻጸረት ከአንሳኸም ቀዳማይ ተኮይና ትርከብ ኣብ እርጋን ከላን ኩሉ ተሐድስ በብትውልዱና ነፍስ ጻድቃን ትመሐላለፍ ንሰኻብ ኩር ዑንቅ ትበልጽ ኩሉ ኽብረ ኣይ መዛዘናንዩ ምሕርን ትእዛዝና ታዩ ጽንዓትን ኣምሮን ወናታ እዩ ነገሳት በኣይ ነግሱ ወሕያላት ውን በአጽድቂ ይጽሕፉ ዓበይቲ በኣይ ኸብሩ መኳንን ትባርስ መንግሥተ ሰማያት ወርሱ ንዘፍቅርዋ ተፍቅር ንዝሕልዋ ትሕሉ ንዓደሉ ከዓ መጎስ ይረኽቡ بمجد حق تخيل أب حقنا سب تحضر نزفكر واطريت من تختبم نمزاج بتام تدلغت ملئن بأسر صدقة مالالس تنقول زفلت نسي فلتا تنقول زمرمر نس مجد عقنا نسوني أي قفتا وإن إسرائيل قدسون بدحرزي أم مدري ترعيت كم سوون تملالست إنه نجزاء رسابيتها نسشوا عت عن رخاء قمت سبعة حردت نجزاء رساويني أبغى عزللت ما أداون السنادات ناقل قلتا بنوح سبكت فلتا زي بلونا بيال قسنا بلت لاغت نتوما امرز قدو لمكا حبس سايب العو وين مستيو دنقرنا حديكم بيوت نبرونا بلت سوعت طباب زتبه لقنا بتبعت سقو زتبجونا بمفاس دمو زتشايت أنان نزل علم منقسو زحارينان مدحانينان ايو وهاريا لمن قسو لا أعلم أعلم Hallelujah.
ባሚነ ዚአሁ ለክርስቶስ ንገኒ መኳንንት ለተቀውሙ አትቱ ርእሰክሙ በጊዕ ይምፃ ቦክን ሕጓስ በዒንትና ንጥባሓዮ በዒንትና ንርአዮ በዳውናው ንጥባሓዮ ስጋኡ ምዝህብስ እዚ ሓደ ይኹን ደሙ ናብዚ ጽዋዕ እዚ ፍሰስ ይምላእ ካባና ንሓደ እኳ ነዚ ህብስ እዚ ክቕበል ከሎ ብዘይደምን መንፈስን ስጋ ጥራሕ ከም ዝቕበላ ይምሰሎ ነዚ ጽዋዕ እዚ ክቕበል ከሎ ነጽዋዕ እዚ ክቕበል ከሎ ካባና ንሓደ እኳ ብዘይ ስጋ እንደምን መንፈስን ደም ጥራሕ ከም ዝቕበላ ከም ሰታ ይምሰሎ እንታይ ደኣ ስጋ እንደምን መንፈስን ሓደ እዩ መለኮቱ ምስ ሰብነቱ ሓደ ከም ዝኾነ ንዘለዓለም ዓለም ስግዱ ለእግዚአብሔር በፍርሃት በእድሜከ እግዚኦ ንሰግድ ወንሴብሐከ O Lord God, the Father Almighty, it is you that heals the wounds of our soul, body, and spirit, because you have said with the mouth of thy only begotten Son, our Lord God and Savior Jesus Christ, that which he said to our father Peter, that are your rock, and upon the rock I will build my holy church, and the gates of hell shall not prevail against it. And unto thee I give the keys of the kingdom of heaven. What you have bound on earth shall be bound in heaven, and what you have loosened on earth shall be loosened in heaven. Let all thy servants and thy handmaid, according to their several names, be absolved and set free out of the mouth of the Holy Spirit and out of the mouth of me, also thy sinful and guilty servant, whether they have wrought wittingly or unwittingly. Keep them, Lord, and defend them, thy servants, my fathers, brothers, and sisters, and also lose me, thy humble and sinful servant, both absolve them and set them free out of the mouth of your Holy Trinity, the Father, the Son, and the Holy Spirit, and out of the mouth of me, thy sinful and unrighteous servant, O propitious, merciful, and lover of man, Lord our God, that takes away the sin of the world, accept penitence of thy servant and thy handmaids, and shine upon them with the light of everlasting life, and forgive them, Lord, all their sins, for you are good and lover of man, O Lord our God, merciful, slow to anger, plenteous in mercy, and righteous to forgive me my sins, and deliver all thy servants and handmaids from all transgression and curse. If we have transgressed against you, thee, Lord, whether in our words, deed, or thoughts, release, remit, pardon, and have mercy, for you are good and lover of man, Lord our God. O Lord, absolve and set us free, and absolve all thy people, and absolve thy sinful servant. Remember, Lord, those who departed from among us, ሀብተ ሥላሴ መንግሥታብ ገብረ ንጉሥ ተስፋ ጊዜ ዮናስ ተክለ ሃይማኖት ብፁዕ አምላክ ጽጌ ወይን ወለተ ብርሃን ብሩክት ማርያም all the martyrs of Eritrea. Remember, Lord, honorable fathers, our patriarch Abuna Antonios, our blessed Archbishop Abba Macarius, our God, keep them for us for many years and length of days in righteousness and peace. Remember, Lord, our country, Eritrea, and this country, subdue
their adversaries and enemies under their feet speedily. Remember, Lord, the Patriarch, Archbishop, Bishop, Priestess, and Deacons, Anagosts, and singers, virgins and monks, widows and orphans, men and women, aged and children, and all Christian people that are standing in this holy church. Strengthen them in the faith of Christ. Remember, Lord, all our fathers, brothers, and sisters that are asleep and resting in the Orthodox faith, and lay their souls in the bosom of Abraham, Isaac, and Jacob. And as for us, deliver us from every transgression and curse, and from all wickedness, and from all rebellion, and from all false swearing, and from all anathemas, and from all perjury, and from all mingling with the heretics and Gentiles in error and defilement. Grant us, Lord, wisdom, power, reason, understanding, and knowledge, that we may depart and flee forevermore from all works of Satan, the tempter. Grant us, Lord, to do thy will and good pleasure at all times, and write our names in the book of life in the kingdom of heaven with all saints and martyrs, through Jesus Christ our Lord, through whom, to thee with him and with the Holy Spirit, be glory and dominion both now and ever, unto the ages of all ages. Amen. Amen. إزلين أبقيت قلم بستغير جزية بزحلفة سقا بزودق دم بزنطب بعين محرات كانت سرني قدسات لك دوسا Maranatha.
مهارنا كريستوس اجزئو مهارنا كريستوس اجزئو مهارنا كريستوس اجزئو مهارنا ክርስቶስ እግዚኦ መሐረነ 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 ክርስቶስ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ ለውስተ ንስሐ ሃሎክሙ አትቱ ርእሰክሙ ኦ እግዚአብሔር አምላኽና ምንስሓን ዘሎ ህዝብኻ ተመልከት ከም እመጠን ዕብየት ለውሃትካ ይቕርበለሎም ካብ ኩሉ እኩይ ከኣሰቡሮምን ሓልዎምን ዝቐደመ ኣበሳም ብሰላም ቅደልካን ነፍሶም በጃኹኖም ናብ ቅዱስ ቤተ ክርስቲያንካ ጸንብሮም ብሓደ ወድኻ ብጎይታናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ብመጎሱን ብምሕረቱን ምስኡን ምስ መንፈስ ቅዱስን ምስጋናን ጽንዓትን ብኡ ዘለካ ለምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም ስኡ ለጸሎት እግዚኦ ተሳሃለኒ ሰላም ለኩልክሙ ስለመንፈስከ እዚ ብሓቂ ስጋ ጎይታናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ እዩ
أمين أبكابن تقبلون هيوتن مدحنيتن سريت حتياتن زوهاب أيو آمين إذن أي بحقي ناي قويتانا مدحنا يسكر ساس كبر دم أيو أمين أبكابن تقبلون هيوتن مدحنيتن سريت حتياتن زوهاب أيو آمين إذن أي أماني الأملاخنا ناي بحقي سقاؤون دامون أيو آمين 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 كذا عريس استنفاس إذن أي قويتانا أملاخنا مدحنا يسوس كريستوس بخل التوغن دقوزو خنت كاب قدس مريم زو سودوم اسم ملكوتو حدث قبرون اسم ملكوتو حدث قبرون سوق عندهم من كم زغنا أمان بزي متحواسم مدبلاغم بزي مفلاي ملواتم بزي بنتنا بلاطوس بسنا مسكرنات سماع الزغنا من انتنا منتي وات كلنا حليفو ذهبوا أيو آمين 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 أمنون إذن أي قويتانا أملاغنا مدحنا يسوس ملكوت غابت سويتو كنت حنت ساعات ويكم قصبت عيني كم زي تفل أمن كابو بأمنة نزقبلن هيوتن مدحنيتن حدقة حتياتن كون من تانا حليفها بو آمين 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 أمنون إذن أي قويتانا أملاغنا مدحنينا يسوس كريستوس سقا عندهم كم زغنا نعو مسقانا كبرن سقدة زقبي مثل واسما وابون مسمحوي منفس قدسين لو من كل ساعة نزل عالم عالم آمين أو እግዚአብሔር አምላኸይ ባህዘብለካ መስዋዕት ስጋ ወድኻ እንሆ ሓደ ወድኻ መንታይ ሞይቲ እዩ እሞ በዚ ኩሉ ሓጢአተያ ናሕስየለይ እንሆ ኣብ ቀራንዮ ዝፈሰሰ ንጹህ ደም ወድኻ ምእንታይ ይጠርዕ ኣሎ ዝዛረብ ደም ናይ ባርያኽ ሓጢአት ዘስተስሪ ይኹን ምእንቲ ደሙ ተቐበለለይ كما يفقر ودخا من تخس مركا خيناتن شكارن تقبل ايو مسدحان كون شيطان او يشل بياتيو من تقو وجي ان ايمو او غويتان نسوسن اخساس سلا زخنه محرتك هبني بمخنيات حاتيات قتيلني ايو خاب هيوتي كاب خخفلي نعين مسحات كاب زي صقب دفار شيطان ادحنني او غويتان نسخان نغسين املاخين مدحانين يخمو نعين باريخا غسل نفسين سقاين انكسلي اسمع والد ومنفس قدوس هذا املاك هيمانه ابو كمل اختي قدوس يوحنس افورك معراف سوسان شمونتن كفلي 19 قصر 5 مليسو أبزي درسان زخام ملختي باولوس نابسب إفيسون كم زبالة أنا دما مأنتزي أبغيتانا إيس كريستوس زلكم إمنتن نخلهم قدسان مفكاركم سميعه مأنتخاتكم نجزابير كاب ممسجان أيو قارزكم بصلاتيون أذكركم نايتا هواريا لوهاتو بزحيو حبرتون نخلو سفقرون دما عبيئيو نبزحات نزي كسرو ليتن معلتن مئنتهم نجزابير يمسجنو أب كل ما الأختاتو خمس صحافو نخلو أنا كل ساعة مئنت خلاتكم نأم لغي أمسجنو بصلاتيك أذكركم يبل بار أستوعل لومي نخلو محسابو إذن سخاتكمون أتمس أسناي تقورو ننفس وكف بصلاتو خذكر إذا ساماز بزحيو مأنتزي أنا أب قويتانا إيس كريستوس مأمانكم سميعه بلا نتوم بقنعت هيمانوت زأمنون بقنع هوات دماز نبرون أبتزمت سعلم بزعباتو تدالي زلو خبري تزاربه كم زخا بلا كاب قداما يكسع دهراي مأنت كل تنسب أوز تدالو لخبرين إكزابير كنا مسجونو يقبائي بزعبا أمنت مئمنان ون كنا مسجونو يقبائي بلا بقويتانا إيس كريستوس مأمانكمن نخلهم قدسان مفكاركمن سميعه دما بلا نسوغنا بخل قز مأزن هيمانوت سلفقرو يزتحاز زبزح بزخم زمقدخا باتزاس دم من منفس قدسي مهر نخلهم قدسان مفكاركم بلا نتوم مسؤوز نورو ترايا يكونن انتاي دعا نخلو يزبالا مأنتخاتكم ممسجان عيب كركن بصلاتي دما أذكركم أملاخ أبو قيتانا إس كريستوس أبو خبري منفس تباب يهابكم
መንፈስ ጥበብ ይሕደርኩም እንሆ ንሱ ኣብ ንክርስቶስ ኣምላኹ ከም ዝኾነ ሰመዮ እሞኸ ክርስቶስ ወልዲ ካብ ኣቦኡ ብክብሪ ዶ ይንእስዩ ከቶ ሓደ እኳ ዓሻ ነዚ ዝደፍር የልቦን መጽሓፍ ክብሩ ካብ ክብሪ ሓደ ወዱ ነብኡ ረኣናዮ ደይኮነን ዝብል ግና ኸንሱ በዚ ብርግጽ ክርስቶስ ሰብ ከም ዝኾነ ኣረድአ ዳግም ከምኡ ምስ ተንስአ ነቲ ካብ ሓደ ኣዳም ዝተዋሃደ ሰብነት ገለጸ ናብ ተኸቶ ተፈሊዎ ዘይፈልጥ ናብ ኣቦ ቅድሚ ምዕራጉ ንደቀ መዛሙርቱ ኣምላኸይ ኣምላኽኩም በለ ነዚ ክሰምዑ ከለዉ ሰብነት በይኑ ከም ዘይተዛረበ ከይሓስቡ ግና ባዕሉቱ ሰብ ዝኾነ እግዚኣብሔር ቃል ከምዚ ክብል ጀመረ ናብ ኣቦይ ክዓርግ የበለ ብድሕሪ እዚ ኸዓ ኣምላኸይ በለ ኣነ ሰብ ዝኾንኩ ኣምላኽ ሓደ እሞ ኣነ ሓደ ነዝነትን እብል ከመይ ነቲ ሓጢኣት ዘይብሉ ኸዓ ናብ ሰብ ዝኾነት ናይ ሰብ ገበርኩ ይብል ኣነ ብሓቂ ስጋን ነብስን ተዋሃድኩ ትምሳይ ሓደ ዝገበርክዎን ንስርዓት ሰብነት ከም ዝግባእ ነቦይ ከምዚ ኣምላኸይ ኢለ ፀዋዕክዎ በለ ምእንቲ እዚ ሓደ ስርዓት ድማ ሃዋርያ ኣምላኹ በለ በዚ ኸዓ ዳግም ጎይታ ኢሉ ክሰምዮ ጀመረ ጎይታና ኢየሱስ ክርስቶስ በለ ከመይ ንሱ ሰብ ዝኾነ ኣምላኽ ሓደ ምዃኑ ተዛረበ ኣቦ ክብሪ ኢሉ ድማ ሰመዮ ነቲ እግዚኣብሔር ዝሃበና ዓብይ ጸጋ ድማ ክብሪ በሎ ከምኡ ኣቦ ምሕረትን ጎይታ ኩሉ ሃብትን ክብል ከሎ ድማ ናብ ብዝሒ ምሕረቱ የመልክት እምበኣር እግዚኣብሔር ኣብዚ ቦታ እዚ ከም ዝገለጸልና ከም ብሓድሽ እዚ ቅዱስ ኣቦ ዝኾነ ዮሃንስ ኣፈወርቂ ኣብ መበል 4 ድርሳኑ ካብ ትርጓሜ እዛ መልእኽቲ እዚኣ ናብ ጳውሎስ ሰብ ኤፌሶን ዝፀሓፋ እግዚኣብሔር ንክርስቶስ ኣተንስኦ ዝብል ቃል ክትሰምዑ ከለኹም ንሱ ነዚ ብዛዕባ ቃል ከም ዝበለ ኣይትሕሰቡ እንታይ ደኣ ምእንቲ ስጋና እዩ ዝበለ ንሱ እውን ምስ ኣካላዊ ቃል ሓደ ዝኾነ እዩ ከመይ ብተዋህዶ እግዚኣብሔርን ሰብን ዝኾነ ክርስቶስ እዩ በቲ ዝተዋህዶ ስጋና ብሓቂ ኣተንስኦ ኣብ የማኑ ድማ ምስኡ ኣንበሮ እዩ እዚ መምህር ዝኾነ ዮሃንስ ኣፈወርቅ ዳግም ኣብ 5 ድርሳኑ ካብ ትርጓሜ እዛ መልእኽቲ ከም ዝበለ እቲ ሃዋርያ ብዛዕባ ክርስቶስ ንሱ ናብ እግዚኣብሔር ከም ዘቕረበናን ከም ዘብፅሐናን ብስጋኡ በይኑ በቲ ኣብ መስቀል ዝኾነ ድማ ነቲ ኣብ መንጎናን መንጉኡን ዝነበረ ጽልኢ ከም ዘጥፍአ ተዛረበ እቲ ናብኡ ኣቕረበና ዝበሎ ድማ ግብርና የረድእ ከመይ ህላውየ ሰብ ካብ እግዚኣብሔር ተፈልዩ ነበረ ብኩሉ ዘመን ቅዱሳን ኣቦታት ነቢያት ሕግን ኩሉ ቅድሚኦም ዝነበረን ካብቲ ኣዳም ትእዛዝ ዘፍረሰሉ ዘመን ጀሚሩ ካብ ዓለም ካብኣቶም ናብኡ ክቕርበና ዝኸኣለ ሓደ እኳ ኣይነበረን እቲ ብኩሉ ከኣሊ ዝኾነ ኣምላኽ ቃል መጺኡ በቲ ካብ ህላውየ ሰብ ዝወሰዶ ስጋ ንህላውየ ኣዳም ብዝግባእ ብኡ ምስተዓገሰ ንጸላአ ድማ ኣብ መስቀል ቀተሎ ናብኡ ክሳዕ ዘቕረበና እዚ ክብሪ እዚ ክንደይ ዘደንቕ ነገር እዩ ክንደይ ከዘየፈርሕ እዩ ንጸላኢ ብሞቱ ቀተሎ ኩለንትንኡ ከዓ ኣጥፈአ ነዚ ግና ንሓደ እኳ ክገብሮ ኣይከኣለን ብነገር ጥራይ ከዓ ኣይገበሮን እንታይ ደኣ ብዙሕ መከራ ብምዕጋስን ንቕትለት ብምፍላይን እዩ ጸሎትን በረኸትን ናይ ቅዱስ ዮሃንስ ኣፈወርቅን ናይ ኩሎም ቅዱሳን ኣቦታትናን ምስ ኩላህና ይኹን ኣሜን ዚኦ ኩነኔ الهاجر صدق كان لو الهاجر أجر أرى تايدريها نكسا وسراويتا الهاجر تنه على نقرصا
ጸልዩ በእንቲአነ ወበእንተ ኩሎሙ ክርስቲያነ እለ ይቤሉነ ግበሩ ተስካሮሙ በሰላም ወበፍቅረ ኢየሱስ ክርስቶስ ሰብሑ ወዘምሩ ዘፀዋዕከ ወልደ ቅዱስ ቅዱስ ዘይትነገር ሀበኒ ከመንሣእ ለሕይወተ ሥጋ ወደም ዘእንበለ ኩነኔ ሀበኒ ግበር ፍሬ ዘያስተምረከ ከማስተርኤ ስብሐቲከ ወየወለከ ዘገብር ዘዚአከ ቃለ ተአምኖ ኃያል አንተ ወስቡህ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም ኃያል አንተ ደም ክቡር ጌታና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ መቅደስ ሥጋ ነፍስ መንፈስ ነው ዓለም ዓለም ኃያል አንተ ኮቴ ወለከ ስብሐት ዓለም ዓለም ኃያል አንተ ኮቴ ወስቡህ ወለከ ስብሐት ዓለም ዓለም ኃያል አንተ ኮቴ ለዓለም ዓለም ኃያል አንተ ኮቴ ወስቡህ ወለከ ስብሐት ለዓለም ዓለም ኃያል አንተ ኮቴ ወስቡህ ስብሐት ለዓለም ዓለም ኃያል አንተ ኮቴ ወስቡህ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም ኃያል አንተ ኮቴ ወስቡህ ወለከ ስብሐት ለዓለም ዓለም ኃያል አንተ ኮቴ ወስቡህ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም ኃያል አንተ ኮቴ
اسمها يا لأنت كوت وزبوه ولك سبحات العالم عليه اسمها يا كوت وسبوه ولك سبحات العالم عليه اسمها يا لأنت كوت وسبوه ولك سبحات العالم عليه اسمها يا لأنت كوت وسبوه لك سبحات العالم اسمها يا لأنت كوت وسبوه ولك سبحات العالم عليه اسمها يا لأنت كوت وسبوه ولك سبحات العالم عليه اسمها يا لأنت كوت وسبوه اسمها يا لأنت كوت وسبوه ولك سبحات العالم عليه اسمها يا لأنت كوت وسبوه لك سبحات العالم عليه اسمها يا لأنت كوت وسبوه ولك سبحات العالم عليه اسمها يا لأنت كوت وسبوه لك سبحات العالم عليه قدوس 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 سيتنقر علني كمساء لهيوته انت سقا ودم كما استرئي لسبحانك ويولك زقبل تزياك فكا فتأمنوا سواك أنت كوت وسبوه ولك سبحات العالم عليه اسمها يا كوت وسبوه اسمها يا لأنت كوت
ስብሐት ለዓለመ ዓለም ማያል አንተ እኩት ወስቡህ ወለከ እስመ ኃያል አንተ እኩት ወስቡህ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እኩት ወስቡህ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እኩት ወስቡህ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል እኩት ወስቡህ ወለከ ስብሐት ለቅዱስ ቅዱስ ስሉስ ዘይትነገር ሀበኒ ከመ ይንሣእ ለሕይወት ዘንተ ሥጋ ወደም ለኩነኔ ሀበኒ በፍሬ ዘያሰምረከ ከማስተሪ ለስብሐቲከ ወየውለከ ዘይገብር በዚአከ ፈቃድ ተአምኖ ጽዋከ ወፄው መንግሥተከ ይትቀደስ እግዚኦ ስመከ በላዕሌነ እስመ ኃያል አንተ እኩት ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እኩት ወስቡህ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እኩት ወስቡህ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እኩት ወስቡህ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እኩት ወስቡህ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እኩት ወስቡህ ወለከ ስብሐት እስመ ኃያል አንተ ወለከ
ስብሃት ለዓለም ዓለም እስማያል አንተ እኮተ ወስቡህ ለከ ስብሃት ለዓለም እስማያል አንተ እኮተ ወስቡህ ወለከ ስብሃት ለዓለም ዓለም ቅዱስ ቅዱስ ዘይትነገር አበኒ ከመ እስራኤል ሕይወተ ዘንተ ሥጋ ወደም ዘእንበለ ኩነኔ ሀበኒ በትሬ ያሰምረከ ከማስሪ ወየውለከ ዘገብር ዘዚአከ ፈቃደ በለአምኖ የዋከ አብ ወፄውመ ለከ ይትቀደስ እግዚኦ ስምከ በላዕሌነ እስመ ኃያል አንተ ወለከ ስብሐት ሰብሕዎ ለእግዚአብሔር በቅዱሳኑ ሰብሕዎ በጽንዓ ኃይሉ ሰብሕዎ በማኅበዩ ሰብሕዎ በከመ ብዛበዩ ሰብሕዎ በቃለ ቀርን ሰብሕዎ በመዝሙሩ መሰንቆ ሰብሕዎ በከበሮ በትፍስሕ ሰብሕዎ በአውታሮ በእንዚራ ሰብሕዎ በጸናጽል ዘሰናይ ቃሉ ሰብሕዎ በጸናጽል ወበይባቤ ሁሉ ነፍስ ይሴብሖ ለእግዚአብሔር ስብሐት ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ለዓለም ወለዓለመ ዓለም አሜን። ናኩቶ ለእግዚአብሔር ቅድሳቶ ነሲአነ ከመ ለሕይወተ ነፍስ ይኩነነ ፈውሰ ዘተመጦነ ንስእል ወንማኅፀን ዘንሴብሖ ለእግዚአብሔር አምላክነ ኦ ንጉሰይን አምላኸይን ልዕለ ብለካ ኣለኹ ኩሉ ሳዕን ንዘለዓለም ዓለም አቦ ስጋሁ ቅዱስ ወእም ደሙ ክቡር ለክርስቶስ ኩሉ መዓልቲ ባረኸካ ንስምካ እውን ምስጋና ቅርብ ንዘለዓለም ሰማያት
كمان ساعة في مستير كبرت وقدست سبحات እግዚአብሔር ينقر عفويا وكل ذا سقا يبارك لسموك قدوس لعالم ولعالم بحدش كلن زحزي እግዚአብሔር رب ጎይታናን መድኃናን ኢየሱስ ክርስቶስ ልመናለና ልማኖና አይንዓቀን አይተወጣናን ምሕረቱን ካባና አይርሓቀን እሞ እስመ መሃሪ ውእቱ እግዚአብሔር አምላክን وغويتانا كل أملاخها وغويتانا كل نقوسها وغويتانا كل أملاخها وغويتانا كل ملاخها وغويتانا كل مدحنيها وغويتانا كل فراديها وغويتانا كل محويها وغويتانا كل مقابيها وغويتانا كل سسايها سقا ودخام سقانا حدا خمس قبركا دمك وبخامس دمنا خمس حوسكا كمون أخا مفرح قبلبنا سنة أملخت كون أبحلنا نحضر نحنا السقاوياني نامو حق سقانا حسب قبر سقاينا ون نقبر بما قد سقاينا ون نبر نسقاد من قد منفس مرحنا من منفس أو حقونا لب منا نسقانا أنا من قد منفس مرحنا نعنا نحط أنت محركنا شيخا محرت بهال نسأل كان سب مقبارهم خاتم حرام كم صدق منتفاد يوم تقدم بدلنا يتذكر وقويتا محرتك قلت في مصانا هابيك نصر هابيك نعويو هابيك تمهلل العالم عالم آمين يبلو ملائكة السماء زبلعنايو قدس قاخان ستنايو خبر دم كان كم قال كان سقاي زبلع دميستي مسايك نبريو أنا ومسوخ نبريل كان نغمو مساخا زنبر قبرلنا توم سقاخا زي بلعنا دمكا زي ستنا زلنا دما بجكاو هيوتن مدحني تنزل على مونتن كم زي الله فليتنا دما أنا ونقرب سخارد عنا قدوس እግዚአብሔር أملاخنا إذا حدش بيت زد هانسنايو نحنا خنهن نسألو بقالكا تهانيسنا دما نام نسحا ناب قربان كن قرب اللي إمو كلنا እግዚአብሔር أملاخنا خمز بيت كات حدش زلو وشتنا حدث كمز زبيت زين عينخا دس زبل زلو وشتنا دمان عينخا دس زبل مقدس كاخت كون نسخ حجزنا زبيت زي زرحق زقربلو طفز ملسلو تحتد نسحلو زودقت تنسالو تجنق دما زصانان علو مسرهو زرخبلو تسفا زقرص تسفا زرخبلو بيت قبرلنا
ቅዱስ እግዚአብሔር አምላኽና አጀሚርካ ስለ ዘፈጸምካና ነመስግነካ እሞ ኣብዛ ምድራዊት ኮና ሰማያዊት ክንሓስብ ኣብዛ ምድራዊት ኮና ድማ ዘለዓለማዊት ክንደልን ስኻ ሓግዘና ኣውደ ዓመትና ባረኸልና ቅድሰልና ከምቲ በዚ ዕለት እዚ ኣብ ልዕሊ ሃዋርያትካ ጸጋ መንፈስ ቅዱስካ ዝለኣካ ኣብ ልዕሊ ኩልና ድማ ጸጋ መንፈስ ቅዱስካ ፍሰልና ነብሳታ ኣግብርቲካ ሃይማኖቲካ ሃይለ ስላሴ መንግስቲ ኣብ ገብረ ንጉስ ተስፋ እግዚ ዮናስ ተክለ ሃይማኖት ቡፃ ኣምላክ ጽጌ ወይን ወለተ ብርሃን ብሩክቲ ማርያም ነፍሲ ኩሎም ሰማዕታት ኤርትራ ናይ ነፍሲ ዕረፍቲ ሃበልና ኣብ ሓዘን ዘለው ኩሎም ድማ ኣጻናንዓልና ከምቲ ሃዋርያት ዝመሃርካዮም ኣብ ሰማያት ትነብር ኣቦና እንዳበልና ንፅዋዓካ ኣለና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለመሃበና ንሕና ንዝበደሉና ከም ዝሓደግናሎም በደልናን ኣበሳና ንሕደገልና ካብ ክፉእ ኣድነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘላለም ናትካ እሞ ኣሜን ኦ ዝዴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላም ለክለኹ ልናኺ ድንግል ኢኺ ብስጋኹ ድንግል ኢኺ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኩም ብሩኽ እዩ ኦ ምልእቲ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ በልኪ ኃጢአትና ሰሪየልና ናብ ፍቱ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን بسم الله وولد ومنفس قدس أحد أملاك كم يحديركم يا غير مسكن عند حديركم يا غير مسكن روح فتارينا كساب عزي بدحن سلام عكيبو أبز قدس بعل أبز قدس علت أبز قدس وتا نخن الجبا قدس فقادو سلزخونا لنا فتارينا أملاك قدسان نبهر مسجانا يبصحيو نخلهم بس عزي أب سببه أب شجر أم كران زلوا رهوا سلام كسانت عرفتي هبهم أبيت ما أسرت نزلوا موس أحرا يفتر اللهم وموت سجان استفلينا جنة من قصة سمايات هاجر قدساني وارسهم أمرير حزن نزل لهم كأدب بس قدساني دبسكم نعنا هذا استوعلا أمره هيبو مودعتنا يسبق لنا لومي بقال منفس قدسي كابتن ساي مبل حمسا معلتي بقال منفس قدسي بقال منفس قدس مالتكا أبوتاتنا هاريات منفس قدس زتقبل له معلتي مالتي نقول لهنا منفس قدس يحضرنا سلست مدبات لنا حدا زحجي جميرنا يزلنا بعلى منفس قدسي كمونا بوتاتنا هاريات ጸጋ መንፈስ ቅዱስ ምስተቀበሉ ዘአተዎ ሱባኤሎ ካብ ጽባሕ ጀሚሩ ጾሚ አቦታትና ክነግሩና እዮም ከምኡውን ሎሚ 10 ሰነ እዩ ነቶም ምእንቲ ሃገር ክብሉ ከም ሽምዓ መኺኾም ሓሊፎም ሃገር ዘውረሱና ሰማዕታት ንዝክረሉ ጊዜ እውን ጸሎተ ፍትሓት ክህልወና ቦታትና ይዳለው ኣለው ብዛዕባ መንፈስ ቅዱስ አቦታትና ሃዋርያት ቅድሚ አቡሊ ኪዳን ዝነበረ በዓል ሓምሳ ዝበሃል ዝተማረኸ ዝመለሰሉ ዝጠፈአ ዝመለሰሉ ትሕጃ ዝነበረ ርስቲ ጊልያ ዝመለሰሉ ኣብ 7 ዓመት ሓርነት ኣዊጅ ነይሩ እግዚአብሔር እዚ 7 ዓመት ሸጊርዎ ዝተሸጠ ርስቲ ብጊልያነት ዝተቆፅረ ብምሉእ ዕዳ ተሰሪዙ ናብ ንቡር ዝመለሰሉ እዩ ነይሩ إذ بعلات حمسة أنا شوعت 49 مستودع زجبر أبكر من إجزاء زنبرة فلي حقوس فلي صقاء نفس وكبسب كاب عدا كاب شجر كاب كله ناس زغون الإجزاء زعوج اللي
እግዚአብሔር ዝተዛረቦ ዘይገብሮ ኣይዛረብን ዝተዛረቦ ከዓ ከይገበሮ ስቕ ኣይብልን ኩሉ ግዜ እግዚአብሔር ተስፋ ይህብ ቅድሚ ምስ ቃሉ ክስቀል ምዃኑ ክትንስእ ምዃኑ ኣበሲርዎም ክዓርግ ከሎ ከዓ ብተስፋ ዓሪጉ ካብ ላዕሊ ክሳብ ሓይሊ ክሳብ ተቐበሉ ኣብ ከተማ ኢየሩሳሌም ጽንሑ ኢሉ ነቦታትና ሐዋርያት ስፍራ ከይደ ከዳልወልኩም እየ ብድሕሪኡ ተመልሼ ክወስደኩም እየ ኣብታ ኣነ ዘለኽዎ ምሳይ ክትህልው ኢኹም ካብ ላዕሊ ሓይሊ ክሳብ ተቐበሉ ኣብ ከተማ ኢየሩሳሌም ጽንሑ ኢሉ ተስፋ ሂብዎም ነይሩ ድሕሪ ዕርገቱ ድሕሪ 10 መዓልቲ ድሕሪ ትንሳኤኡ ድሕሪ 50 መዓልቲ ከዓ መንፈስ ቅዱስ ተቐቢሎም ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ካብ ቁፅሪ 1 ጀሚሩ ኣብ መበል 50 መዓልቲ ድማ ኩላቶም ሓቢሮም ብሓንሳብ ነበሩ ብድንገት ከዓ ከም ብርቱዕ ህቦብላ ነፋስ ካብ ሰማይ ደሃይ መፀ እታ ኣብኣ ተቐሚጦም ዘለዋ ቤት እውን ንብዘላ መላኣ እተመቓቐለ ልሳን ሓዊ ዝመስል ድማ ተረኣዮም ኣብ ልዕሊ ነፍሲ ወከፎም ከዓ ተቐመጠ ኩሎም ድማ መንፈስ ቅዱስ መልኦም መንፈስ ቅዱስ ክዛረቡ ከም ዝውሃቦምን ብቋንቋታት ክዛረቡ ጀመሩ ኣብ ትሕቲ ሰማይ ካብ ዘለዉ ኩሎም ህዝቢ ሕያወት ሰባት ኣብ ኢየሩሳሌም ዝነብሩ ኣይሁድ ነበሩ እዚ ደሃይ እዚ ምስ ኮነ ብዙሕ ህዝቢ ተኣከበ ብዘረብኦም ክዛረቡ ሰሚዖም ከዓ ዝብልዎ ጠፍኦም ኩላቶም ተገረሙን ተደነቁን ከምዚ ከኣበሉ እንሆ እዞም ዝዛረቡ ኩሎም ገሊላውያን ደይኮኑን ከመይ ኢልና ደኣ ኩላትና በበት እተወለድናሉ ቋንቋ ክዛረቡ ንሰምዖም ኣለና ንሕና ሰብ ጳርቴን ሰብ ሜዶንን ሰብ ኤላምን እቶም ኣብ መንጎ ክልተ ረባ ኣብ ይሁዳን ኣብ ቆዶቆጵያን ኣብ ጳንጦስን ኣብ እስያን ዝነብሩን ኣብ ፍርግያን ኣብ ጵንፍልያን ኣብ ግብፅን ኣብ ዓድታት ሊብያ ጠቃቅርየንን ካብ ሮሜ ዝመፁ ማእከላይ ዓልየትን ኣይሁድን ጵሮሴልታትን ሰብ ቀጥሬስን ሰብ ዓረብን በብቋንቋና ብዛዕባ ዓብዪ ግብረ ኣምላኽ ክዛረቡ ንሰምዖም ኣለና ኩላቶም ሰንቢዶም ንሓድሕዶም እዚ ነገር ዝስ እንታይ ኮን ይኸውን ተባሃሃሉ ዝብልዎ ሰኣኑ ገሊኦም ግና እናላገጽሎም እዚኣቶም ጉዕ ሜስ ጸጊቦም እዮም በሉ ኢሉ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ብዛዕባ ግብረ ኣምላኽ ክዛረቡ ንሰምዖም ኣለና ኣቦታትና ሐዋርያት መንፈስ ቅዱስ ምስ ተቐበሉ ታራ ሰባት ዝነበሩ ፍጹማን ኮይኖም ፈራሓት ዝነበሩ ተባዓት ኮይኖም ሓንቲ ቋንቋ ጥራይ ዝፈልጡ ዝነበሩ ንወንጌል ናብ ኩሉ ዓለም ምእንቲ ከብፅሑ ናይ ኩሉ ቋንቋታት ተገሊጽሎም ናብ ዓለም ከዓ ወንጌል ኣብፂሖም ስለዚ ብዛዕባ መንፈስ ቅዱስ እዩ ኣቦና ዳዊት ክጽሊ ከሎ ቅዱስ መንፈስካ ኣይተግድፈኒ ቅዱስ መንፈስካ ኣይተግድፈኒ ሰብ ብቅዱስ መንፈስ እንድሕር ዝምራሕ ኮይኑ ኩሉ ዝገብሮ ነገር ፍጹም እዩ ነቲ እግዚአብሔር ዝሃበና ቅዱስ መንፈስ ኣዚና ክንጥንቀቐሉ ይግባአና ኣብ ኤፌሶን ምዕራፍ 4 ቁፅሪ 30 እንታይ ይብል ነቲ ኣብ ውሽጥኹም ዘሎ መንፈስ ቅዱስ ኣይተጉሂዎ እዩ እቲ ኣብ ውሽጥና ተዋሂዱ ውሽጥና ሓዲሩ ዘሎ መንፈስ ኣምላኽ ሕማቕ ክንሓስብ ሕማቕ ክንዛረብ ሕማቕ ክንሰርሕ ናብ ሕማቕ ከይድ ከለና የጉሂ ስለዚ ነቲ ኣብ ውሽጥኹም ዘሎ ቅዱስ መንፈስ ኣይተግድፍዎ እዩ እግዚአብሔር ብኸምኡ እዩ ዝህበና ነፍስ ወከፍ መንፈስ ቅዱስ ብጸጋ ጥምቀት ንቕበሎ መንፈስ ቅዱስ ኣሎ ንሕና ፍቓድ መንፈስ ቅዱስ እንደዘይገበርና እቲ መንፈስ ቅዱስ ኣብ ውሽጥና ኣይሰርሕን ኣብ ብሉይ ኪዳን ብዛዕባ ሳምሶን ትፈልጡ ኢኹም ገና ከይተወልዱ ከሎ ኣብ ማሕፀን ከይተሃንፀ ከሎ መንፈስ ቅዱስ ከም ዝሓድሮ ብመንፈስ ቅዱስ ከም ዝምራሕ ንስድራ ቤቱ ከይተረፈ ነዲኡ ከይተረፈ ኣብ ማሕፀንኪ ቅዱስ ህፃን ክህነፅ እሞ ሕማቕ ከይትበልዒ ሕማቕ ከይትዛረቢ ሕማቕ ከይትሓስቢ ኢሉ ሕድሪ ሂብዋ ኣቦኡን ኣዲኡን ከዓ ከምኡ ገይሮም ኣዕብዮሞ ክንዲ ሰብ ምስ ኮነ መንፈስ ቅዱስ ክመርሖ ጀሚሩ ብመንፈስ ቅዱስ ክዓይ ጀሚሩ
أمونغو جن كابز خمس سورنا نابكلت مجدي خيد جميرو سامسون فرق هيوتو بنازراونت مس إجزابير فرق هيوتو خا بمنزرنا مس دليلا خيد جميري شو أنتي كوينو تمنفس كدوس قدي فو خيدي كابز خمس سورنا أب مسحف مسافنتي معرف عسر شديشة وصر عسران تايبل سامسون منفس كدوس كمز قدفو أي فلتاني سامسون منفس كدوس كمز قدفو أي فلتاني سلازي كم تقدمو فانترتري له حاسبو منفس كدوس سلاز قدفو كل حيلو سلاز تسعره حتى نجار كجبر أي كألاني أب تاريخنا ساول سامويل مسكابو منفس قدوس مريحو كل حيل سلطان موغسن تواهبو زي تأزوزو نجار كابريحنت منفس قدوس وزي وخسرح مش جمرجن منفس قدوس قديفو وزي منفس قدوس كقدفون منفس روس كأتون كأحد خوين كابز خمس سورنا لك كمتي نما برهاتي كانت فوق لنا شعني شو اسأل مال زمز منفس قدوس كابانا خلو خلو كهلق منفس مز سلازي يسب بدحري زقورون زاربون زي فلت زخفاءلون زصبقلون زي فلت منفس قدوس قديفو بخالق منفس كمراح كله سلازي لب أملاخ انتايبل وأملاخ صوري لب فتر اللي كنوع منفس كا أو شيء حدث كاب كده مجاز كا أي تربيني قدوس منفس كا أي تقدفني عابي تسفات واهبنا له كم دك أملاخ كم دك خريستوس كم كريستيان أبزس أنكرن زخبدن كونتات حد جنيا أبزخونه كونتات لعل عقمنا أبزخونه حتوتات لعل عقمنا أبزخونه مسجدلات انتي تواهبنا له منفس قدوسي أباهم ززاربين إذا أباهم حديرو زلو منفس قدوسي ززارب مو تراي قناعات كننبر انتي كنملسينا انتي كنزاربينا انتي كنجبرينا أي تقولوا نسخاتكم زيكمكم إذا أباخاتكم حديرو زلو منفس قدوس نسو يززاربين سلازي نقولهم أحزاب ممقواتون ممقوامن زي كألوم أفن طببن كهبكم سلازي بزحات حصانات منفس قدوس تمريحهم بزحات لقاون تخريئو زي كألو صقاريهم بزحات لقاون تخزاربو زي كألو بمنفس قدوس تمريحهم بزحات عايش زمسلو نزصقازي وريسهم سلازي لومي أبوتات نهاريات صقا منفس قدوس تتقبللو معلتي ازي تاريخي ازي تاريخ ملأختنا جن لومي نتأوشنا زلو منفس قدوس كم يجرنا كم زعي نجبره كم يجرنا كم زنتف نجبره كم يجرنا خبانا كم زي لك نجبره كم يجرنا بقول مرح مخنياتو اتم بمنفس أملاح زمرحو نساتهم تعملوا نساتهم ولود أملاح يومي تم بمنفس أملاح زمرحو نساتهم ولود أملاح يوم كم فقاد سجا انت نبركم كتموتي إخوميل نتفقاد سجا بفقاد منفس انت مريحكم وجن نزل عالم حيوان كتكونوا إخوم نحنا خا بسجا خنمرح نتسجا سبعدو أيقونان سجا زقبؤ كبلع زقبؤ كخدن زقبؤ خست زقبؤ خعرف تشعت تأيد إجزابير سريح اللي لب نبال سجا نمنفس كمرحو سجانا نمنفس كمرحو جن فتسيمو أيقبأني كم مسكونا يهودا أبغوا كريستوس نيري سلست عامة سلست ورهن مس أبتغوا هواريات نيري مس قويتا إس كريستوس كله بخلق منفس من راح سلزنا بره منفس قدوس قديفو منفس قدوس مس قدوفو انتهي كم زقبر يفلتن نتن مقبأ أجروت راي سلست 100 دينار زود قويتا بسالة قرش شيء يرئي نيرو موتان كم زتن سلم سامات كم زنكح زلا علمو أملاح مخانو يفلت نيرو اتمنفس أملاح سلز قدوفو جن بخلق منفس من راح سلزنا بره زقبرون يسرحون أي فلتني بسالة قرش قويتو إشيتو نتن سالة قرش كي تتقملن كا تحاني وحاليفو كابز خمس زورنا سلازي حزب إجزابير منفس قدوس أبانا زعي منفس قدوس أبانا خسرح كله
بعقم سجاخ نصنو زين خيل وساني بعقم سجاخ نسقرو زين خيل مسجدل إذا سجرنا بخوم وخايمتهم نبيات سجيرمو داويد بالطعم مستوعل نيرو حنت أبسا مسجبر قدموا زصلي وأملاخ صوري لب فتر لي قدوس منفسك أي تقدفني قدوس منفسك أي تقدفني سلازي كل جزء بمنفس قدوس كن مرح كلنا كله تناي سجا نجر ندات فايز خير لبنا لوه يخون لبنا تحت يخون لبنا عقال يخون لبنا أمسجاني يخوني اندحر زبهريات منفس قدوس اندحر زيليو اندحر تبهريات منفس قدوس زيليو منفس قدوس مسانا يلن مالتي أزينا خنستوعل قبعنا صقا منفس قدوس أيرئني صقا منفس قدوس بعين سقا أيرئني اتصبق نجرجن صقا منفس قدوس زلوا هيوت فر منفس قدوس يفري فر منفس قدوس كا زي جبد زي تحازي بحنسب لنا صقا منفس قدوس أيرئني صقا منفس قدوس زلوا هيوت جن فر منفس قدوس يفري اتفر منفس قدوس كا زي جبد زي تحازي مالت لذي اندحر تفر منفس قدوس زي فر هاليو منفس قدوس يلن مالت أب غلاطيا معرف شدشته قبر سجان فر منفس قدوس نيلو فلاليو أغميت ومالو نتوم فر منفس قدوس كم ببلكم غلاطيا معرف مش قصري عسران كلتن اتفر منفس قدوس جنا فقري حقوس عرقي عقلي لوهات حياونت امنت هدأت يا أخلني مبال إيه سلقالاتو زاهر استمسجنا يهون نازل خمسة زمسلة زل صاروا رحجي يلون أتوم ناي كريستوس زبلها نتسوقهم مسنا يفتوى تنتمنيتون سقيلو ما يومين هيوت بمنفس انتليات الناس بمنفس كأن ملالس نحد حنا بمتحرقن بمكنا أنسي وداسي كنتو أي ندلة اتفرى منفس كدوش جنا زين أبزي أتسبسي بنزلوا بعلهنا أوشناون كنريئن نخيلنا أبتكبيد وان عقل دي عقل لن دي يحقوس دي تي حقوس نقول زلنا خمتي كنسأجب كلنا زدلنا يوم نركب كلنا نحقوسه خم عينة حقوس هيكون مخنياتو بقويتها تحقوسي بأملاخ تحقوسي إذا حقوس زي كونتات زي لوتو أبوتات نهاريات ناتقنزون زمانو مجلن دمن جحجة حندابلو خلو زي حقوس وزن برا حقوس مخنياتو نأنت سمو كحاسرو بقعات كوينوم سلاز ترخبو كابتو مقابايا ناتحقوسو وصوي أدينا هنا مستخلو هناتاتا نفسي بإجزاء تحقوس نفسي بإجزاء تحقوس بزعبا زل ألمو أملاخ بزعبا مقابينتو بزعبا حياونتو بزعبا كبرو بزعبا أمسكال مبيجاو بزي أمزح يقوسو بزعبا تنسب زهابو كبري قبل على كل فترة سلطان هبنا بتفترو أخبيرنا معلتاوي بزرقن زي الرقن سقاتاتو يمقبنا أبس حاتيات نقبر كلنا ننسحا يصبينا بديلنا أبيسنا خنبلو خلنا فتصم محرات يقبرلنا أمسكال تسقيلو بدومو تبجينا زي حلف زل ألماو منقستي نعنا سريع لنا أزي تحاقوسي سلازي فرمان فسك الدوس جنايل فرمان فسك الدوس جنا فقري حاقوس عرقي عقلي لوهات حياونت امنت هدأت يا أغلني مبالي تشعت يوم فرمان فسك الدوس تشعت يوم وتوم سلسته نس أملاخ نرخب اللومي بتوم سلسته مس أملاخ نرخب بتوم سلسته مس أملاخ مسترخبنا أوش أنا فرمان فسك الدوس يفري بزوم سلسته أوش أنا زفري فرمان فسك الدوس كا مزخون نسب بهالأرض بسلام كنبر نخيلي مزخونا أبرهوا يخون بسببه مسحسومات يخون مسحياوت مزخون نسبي سلازي اتفرمان فسك الدوس جنا فقري حاجوس عرقي عقلي لوهات حياونت امنت هدأت يا أخلن مبالي نزغم زمسلة زتصارو حقي يلون
سلقالات እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ታብ ቀዳመይቲ ተቐሚጣ ዘላ ፍቕሪ ያይ ፍቕሪ ክርስቶስ ኃጢአተኛታት ኮለና እዩ ንዓና ብደሙ ተበጂና ካብተን የዕኑድ ክርስትና ዝበሃል 4 ነጥብታት ጸላእትኹም አፍቅሩ ጸላእትኹም አፍቅሩ እንዳበለና ሁሉ ስድራና እንድሕር ከነፍቅር ንጽገም ኮይና እትፍረ መንፈስ ቅዱስ ካባና ምሳና የሎን ማለት እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና አቦታትና መንፈስ ቅዱስ ምስተቀበሉ ፍራሓት ዝነበሩ ተባዓት ታራ ሰባት ዝነበሩ ፍጹማት ሓደ ቋንቋ ዝዛረቡ ዝነበሩ ናይ ዓለም ኩሉ ቋንቋ ተገሊጽሎም ስግኦም ንመከራ ህይወቶም ንእግዚአብሔር ሂቦም ብምልኦም ሰማዕታት ዝበዝሑ ብሰማዕትነት እዮም ሓሊፎም ጸላእትኹም አፍቅሩ ክርስትና ናብራ ማለት ክርስትና ናብራ ማለት ነዚ ሕጂ ንጠቕሶ ዘለና እንድሕር ዘይንነብረሉ ኮይና ከቢድ ፍዳይ ዘስዕብ ጸላእትኹም አፍቅሩ ንዝረግምኹም መርቁ ክፉእ ንዝገብርኹም ጽቡቕ ግበሩ ኣብ ክንድቶም ዘሳቂኹምን ዘሸግርኹምን ጸልዩ ከምኡ ዲና እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ልብ ንበል ሰብ ድምፀ ኢኹም ትሰምዑ ዘለኹም እግዚአብሔር ግን ልበ ይርኢ ኣሎ ምስ ዳዊት ኮይና ወአምላኽ ጽሩይ ልቢ ፍጠረልና ንበሎ ኢሉ ጸላእትኹም አፍቅሩ ንዝረግምኹም መርቁ ክፉእ ንዝገብርኹም ጽቡቕ ግበሩ ስለቶም ዘሳቀይኹምን ዘሳጉኹምን ስሊኦም ጸልዩ ናይ ንስሓ ሃቦም ስለዚ ንጸላእትና ከነፍቅር ተኣዚዝና ከንስና ንስድራና ምፍቃር ዝጽግመና እንተዳሃሊ ንወለድና ምፍቃር እንድሕር ዝጽግመና ሃሊ ነንስትና ምፍቃር ዝጽግመና እንተሃሊ ንሰውእትና ምፍቃር እንድሕር ዝጽግመና ሃሊ ፍረ መንፈስ ቅዱስ ጸጋ መንፈስ ቅዱስ አባና የለን ማለት እግዚአብሔር ይሰውረና እቶም በመንፈስ አምላኽ ዝምርሑ ሕሳቶም ውሉድ አምላኽ እዮም ኢሉ እስጢፋኖስ ዲያቆን ኩላህና ንፈልጠና ብዕድመ ንእሽቶ ብመዓርግ ንእሽቶ መኽፈልቲ እንጀራ ምዕዳል ምስቶም 7 ዲያቆናት ዝተመዘዘ እዩ መንፈስ ቅዱስ ምስ መልኦ ግን ቅድሚ ኩሎም ሐዋርያት ቅድሚ ጴጥሮስ ብሰማዕትነት ሓሊፉ ብሰማዕትነት ሓሊፉ ካብ 5 ዕዳጋታት ከማጎትዎ ከለው ነቲ ዝዛረበሉ ዝነበረ መንፈስ ግን ከማጎትዎ ይከኣሉን እዩ ሰማያት ተኸፊቱሉ እዩ ሰማያት ተኸፊቱ ንእግዚአብሔር ወልድ ኣብ የማና ቦሪ ኣለኹ ኢሉ ብዳርማ እብኒ እንዳጨፍጨፍዎ ከለው እንታይ ኢሉ ዝገብርዎ ይፈልጥን እሞ ሕደግ ኣሎ ሕጂ ኣብዚኣ ክንነብር ኣንቢብናያ ክንሓልፍ ኣብዚኣ ሰቢኽናያ ክንሓልፍ ኣይኮነን እግዚአብሔር ዝደሊ ክንነብረሉ ብልቢ ቶም ሕማቕ ዝገብሩስ ጽባሕ ናይ ዘለዓለም ህይወት ከይጠፍኡ ምእንቲ ኣምላኽ ናይ ንስሓ ግዜ ሃቦም ኢልና ብሓቂ እንድሕር ከምኡ ኮይኑ መንፈስ ቅዱስ ምሳና ኣሎ ማለት እዩ መንፈስ ቅዱስ ክመርሐና መንፈስ ቅዱስ ክጣበቐና ንዝተማሃርኩሞ ከዘክረኩም ንዘይትፈልጥዎ ከፍልጠኩም ብኩሉ ቅዱስ መንፈስ ክመርሐኩም ሓይልን ሞገስን ክህበኩም ኢልና ኣሎ ኣቦታትና ሐዋርያት እቲ መንፈስ ቅዱስ ነባሪ ምእንቲ ኮነሎም እንታይ አንገሮም ጾምን ጸሎትን ሒዞም ኢሉ እግዚአብሔር ክንድዚ ጸጋ ካብሃበና ሙሴ አገልግሎቱ ብጾምን ጸሎትን ጀሚሩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብጾምን ጸሎትን ጀሚሩ ንሕና ከዓ እዚ ቅዱስ መንፈስ ኣብ ፍጻሜ ከብጽሓና ምእንቲ ኢሎም ጾምን ጸሎትን ጀሚሮም ስለዚ ካብ ጽባሕ ጀሚርና ብጾምን ጸሎትን ብንስሓን ክንጅምሮሞ እግዚአብሔር መዓቱ ከቁረልና ርሑቕ ከቅርበልና ከቢድ ከቅረልና ጸላን ከብርሃልና ቅዱስ ፈቃዱ ይኹነልና ጽኒልኩም ስለ ሰማዕኹም ትገብርዎ ጸሎት ኩሉ እግዚአብሔር ይስማዕኹም ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ብሩኽ ኣውደ ዓመት ይግበረልና
غرت أديكون راي قال يو تسمع لنا بنا بمرجتا لما علتي أسرة سنة سلازخنة فتحت لنا حجي مالتيو ناي فتحت ناي سوات كمون ناي زوم سدرا زتوهبنا ناي كله فتحت لنا مالتيو راي كلنا عنسب حفن بل هاليلويا سهلن اكزيو تسهلن مجاكت وكرت نفسي هاليلويا تسهلن اكزيو تسهلن اسمك يا سبعات ووداسي سبحات ووداسي نفسات أكبرتك وايماتك نفسات أكبرتك وايماتك كلهم سماعات إرترا هايلا سلاسي منقس آب قبر نقوس أسفاق زيو يناس تكلا هيمانوت بصام لاك سقوين ولد أبراهام بروكت مريم قنات منقس سنة عرفلنا بحزن زلوس أنا نعلنا زخت مدمان سغا أبونا الدين حون حفتن كل خنا لنا بسمايات نبر أبونا سمكاي قدس مستغاد فاتحنا سماي كمريمان دريخون على جرانا ولنا بدلنا بدلنا كارنا نعوسنا ندقلنا كفارنا بربنا يزدنا منقسنا حي كبر العالمنا تخيم أمين أوزت يا مريم بنا قدوس قبريل ملا سلام تاسلام لك الله لنا بدنجل في كافر في فديجا أكبرتك وعيماتك كلهم سماعات إرترا نفس كلهم بارتك عيلة سلاسية منقس آب قبر نقوس أسفاق زي يناس تكلاي مانوت بس أملاك سقوين ولد أبراهام بروكت مريم نفسهم بسم على أبونا أبراهام أبونا إسحاق أبونا يعقوب برلنا حزن زخبدهم دما مصرنا خبا خاي مسخات أنا نعلنا أبسمايات نبر أبونا سمكاي قدس مستخات قادة خمتا أبسمايكم ودما مدريخونا لزنجيرانا لما بنا نحن زبدولنا بدلنا تحرقنا بدلنا أهلنا وسانا دقلنا بقارنا بربتنا يتدونا نقستين حيدين كبرن زل عالمنا تكايم أمين أوه يا مريم بنا قدس قبريل ملا سلام تاسلام لنا خدن سلام كاب أنس برغتي خيف يا بيهر مساقي وقوفس تدسبل ناصرين نفت ودخ يسوع كريستوس من تانا محرز لمن لنا نفسي عززتك هللويا
ገጸከ አርየኒ ገጸከ ወአስምዓኒ ቃለከ ነፍስየ ወአስምዓኒ ቃለከ ነፍስየ ሐሰሰ ቃለከ ነፍስ ያዘዘተከ ሃሌሉያ ሃሌሉያ አርየኒ ገጸከ አርየኒ ገጸከ ወአስምዓኒ ቃለከ ስብሐት ወውዳሴ ስብሐት እግዚኦ ነፍስ ኩሎም ባረትካ ሰማዕታት ኤርትራ ነፍስ ኩሎም ባረትካ ኃይለ ሥላሴ መንግስት አብ ገብረ ንጉሥ ተስፋ እግዚእ ዮናስ ተክለ ሃይማኖት ብፃ አምላክ ጽገወኒ ወለተ ብርሃን ብርክቲ ማርያም ገነት መንግስተ ሰማይ ዓርፈልና ምስ ቅዱሳን ካጸንብረልና ብሓዘን ዘለው ህፃናን ዓልና ዘኽትሙ ድማ ንስኻ ኩሉ ኹነልና ብሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናዕለት እንጀራና ሎም ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓርናሎም በደልና ናውሳና ዘገልና ክፋድህንና እምበረ ፈተና ይተትወን መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለምነትካ እዩ ኣሜን ኦ እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ህልና ፈደንግል ድንግል ሰላም ለክለኹ ንስካ አንስት ብርክቲ ወምልዕተ ጸጋ ኃጢአትና ሰሪየልና ነፍት ወድኽ ኢየሱስ ክርስቶስ መንታና ምሕረት ለምንልና አሜን ወካይበ ናሰበክ ወተኩሎ እግዚአብሔር አብ ለእግዚእ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ እግዚእ ሕያዋን ሕይወተ ሙታን ተስፋ ቅቡፃን ረዳይ መንዱባነ ያጥራን ዞሞት አጽራይከ ወማይሰረ ሰይጣን በዚከከ ሕይወተ ለትዝምደሰ በቆከ ሀቢከ ንስል ወናዘበ ለዓለመ ዓለም ዘመዝገበ ሕይወት ሀቤከ ውእቱ
ሃይማኖት አይረፉ አበው ቀደምት ሊቃነ ጳጳሳት ኤጲስቆጶሳት ቀሳውስት ወዲያቆናት አናጎንስት ወመዘምራን ደናግል ወመነኮሳት ሕፃናት ቤራት ጓለማውታ በእንተ ነፍሳት አክብርትከ ወአይማትከ ነፍሳት አክብርትከ ወአይማትከ በእንተ ነፍሳት አክብርትከ ወአይማትከ ወበእንተ ኩሎሙ ለዘየ ሃለው ዛንተ ጸዋዕከ ውስተ ሕዝብከ በጽድቅ ወርትዕ ነፍሶሙ ውስተ መካን ስዑር ሀበ ማየ ዕረፍት ውስተ አብርሃም ይስሐቅ ወያዕቆብ በእንተ ነፍሳት አክብርትከ ወአይማትከ በእንተ ነፍሳት አክብርትከ ወአይማትከ በእንተ ነፍሳት አክብርትከ ወአይማትከ ዘለዕረፍት ስልጣን ቦቱ እግዚአብሔር አምላክን በእንተ ለኖሙ አበዊነ ጳጳሳት ወአበዊነ ኤጲስቆጶሳት ወአበዊነ ቀሳውስት ወአኀዊነ ዲያቆናት ወአበዊነ መነኮሳት ወአኀዊነ ሕዝባውያነ ወኃጢአነ አንስት ከመ ያዕርፍ እግዚእ ነፍሳቲሆሙ በሰላም ወይስረይ ለነ ኃጣውእ እግዚኦ ለነፍሳት አክብርትከ ወአይማትከ መሐራ እግዚኦ ለነፍሳት አክብርትከ ወአይማትከ መሐራ ወተሰሃላ ለነፍሳት አክብርትከ ወአይማትከ ኩሉ እግዚአብሔር አምላኽና ምንቱ ቶም ዝዓረፉ ሰቡትን አንስን ባረትካን ልምነካን ማልደካን ኣለና ምንቱ ኩሎም ባረትካ በእንተ ነፍሳት አክብርትከ ወአይማትከ በእንተ ነፍሳት አክብርትከ ወአይማትከ በእንተ ነፍሳት አክብርትከ መሐራ እግዚኦ ለነፍሳት አክብርትከ ወአይማትከ መሐራ እግዚኦ ለነፍሳት አክብርትከ ወአይማትከ መሐራ ወተሰሃላ
ነፍሳት አክብርትከ ወሃይማኖትከ እንተ ኩሎም ቶም ካብ ህዝብኻ ፈሊኻ ብፅድቅን ብቕንዕናን ፀዋዕኻዮም ኣብ ዝወታት ዘለውን ንልምን ኣሎና ኣብ ናይ ዘለዓለም ህይወት ከተንብሮም ነፍሶም ምስ ኣብርሃምን ይስሐቅን ያዕቆብን ከተዕርፍ ንልምነካ ኣሎና ብመራሕቲ ብርሃን መላእኽትኻ ምስ ቅዱሳን ካዕርፎም ስጋኦም ድማ በታን ትንሣኤ ዝመደብካዮ ዓለታት ተንስእ ርከምቲ ቅዱስን ብሩኽን ዘይሕሶ ተስፋ ካብ ሰማያት መንግሥትኻ ክፈሎም ንኣገልገልትኻ ካብ ዝምግዓዝ እምበር ሞት የብሎምን እሞ ዝበደልዎን ተሰወሮምን እንተሎ ሰባት ስለ ዝኾኑ ሕደገሎም ኢኻ ኦ እግዚኣብሔር ንስኻ ለዋን መፍቀር ሰብን ኢኻ ኣብዚ ዓለም እዚ ሓንቲ ሰዓት እኳ ብህይወት እንተነበሩ ኣብ ቅድሜኻ ካብ ሓጢኣት ንጹህ የልቦን መገዲ ነፍሶም ብዘይምክልኻል ሓራይ ክኾኑ ንስኻ ኣቕንዓሎም ንሰቦም ከዓ ናዛዝን መጸናንዕን ቅዱስ መንፈስ ለኣኽ ወመናዝዝ ለሰቦሙ ፈኑ ቅዱስ መንፈስ ስብሐት ዘይእዝያቲ ዘልፈኒ ወለዓለመ ዓለም ሰላም አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ መቀረቅተ ማርያም መስቀሉ ለእግዚእነ ኢየሱስ ክርስቶስ ዝረይር ሀቅ ምኔ ወምነ ክለኩም እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ
መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ ጸጋዘ ተመላኺ ወድንግል ማርያም ደስ ይበልክ ደስ ይበልክ ደስ ይበልክ እግዚአብሔር ምሳኽ እዩ ፍቅር ወድኸ ጸሊልና ለምንልና ኃጢአትና አብን ወልድን መንፈስ ቅዱስ ክብር ምስጋና ንገባህ ለምን ኩሉ ሰዓት ዘላለም አለ እግዚኦ ለጸሎት እግዚኦ ተሳለነ ሰላም ለኩልክሙ መንፈስከ ጎይታ እግዚአብሔር የክርስቶስ አምላኽና ንቅዱሳን ደቀ መዛሙርትኻ ንጹሓን ሐዋርያትካ ነዚ ንስኻትኩም እትርእይዎ ዘለኹም ክርእዩ ብዙሓት ነቢያትን ጻድቃንን እንደለዩ ግና ኸ ኣይረኣዩ ነዚ ንስኻትኩም ዝሰምዑ ዘለኹም ክሰምዑ እንደለዩ ግና ኸ ኣይሰምዑ ናታትኩም ግና ዝርእያ ዘለዋ ዓንትኹም ዝሰምዓ ዘለዋ እዛንኩም ብፅዓት እየን ዝበልካዮ ምናናውን ከማታቶም ቃል ቅዱስ ወንጌልካ ብጥብዓት ክንሰምዕ ብጸሎት ቅዱሳን ብቕዓት ግበረና በእንተ ወንጌል ቅዱስ በቅድመ አዕይንቲነ በቀለ ደሞሙ ለአግብርቲከ ዘተክወ ይባ ቅድሜከ ጋሮሙ ለሙቋሃን በቅድመ አዕይንቲነ በቀለ ደሞሙ
ለአግብርቲከ ዘተክይወ ይባ ቅድሜከ ገአሮሙ ለሙቃን ቅዱስ ዜናሁ ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ዘሰበከ ዮሐንስ ቃል ወልደ እግዚአብሔር የመሐረና ኩሉ ጊዜ ድማ አቅረበለልና ብመንፈስካ አምርሐና በኃይልኻ ደግፈና ከም ቃልካ አንብረና ኣብ ልዕሊ ሃዋርያት ዝወረደ ጸጋ መንፈስ ቅዱስካ ኣብ ልዕሊ ኩልና ድማ አውርደልና። ቅዱስ እግዚአብሔር አምላኽና እዞም ሕጂ ብጸሎት ዝክሮም ዘለና ምእንታና ንዓና ክጠመና ንዓና ክበርሃልና ንዓና ክገፍሓልና ኢሎም ህይወቶም እግዚአብሔር አምላኽና ጥዑም ከይረአዩ ዝሓለፉ ንኹሎም ኣብታ ጥዕምትን ሰማያዊትን ዘለዓለማዊትካ ቤት ክፍሊ ክትቦም ንልምነካ። ንስድራ ቤቶም ድማ እግዚአብሔር አምላኽና ካባና እኳ ኣብ ባእስን ኣብ ጭቕጭቕና ዘለና
اسخاقنا نخل الترقي خمو نخلهم صقمات نخلهم زختمات እግዚአብሔር አምላኽና አቦ አደ ሓው ሓፍቲ ኩኖም ኣብ ፀገሞም እግዚአብሔር አምላኽና እስኻ ተራዳእዮም ሕጂ እውን እግዚአብሔር አምላኽና እቲ ሞት እቲ ብርሰት እቲ ዕንወት ካባና ደዋ ይበለና ኣሎሞ ይኣኽለኩም በለና በቲ ዝሓለፈ በቲ ዝፈሰሰ ደም በቲ ጠፈ ነፍሳት እግዚአብሔር አምላኽና ብኡ ተዓረቐና ይኣኽለኩም በለና ነፍሳት አግብርቲ ካይማቲካ ኃይለ ሥላሴ መንግስት አብ ገብረ ንጉስ ተስፋ እግዚእ ዮናስ ተክለ ሃይማኖት ብፁዕ አምላክ ጽጌ ወይን ወለተ ብርሃን ብሩክቲ ማርያም ነፍስ ኩሎም እዞም ንዝክሮም ዘለና ኣስማቶም ኩሎም ንስኻ ትፈልጦም ኢኻ እሞ ኣብ መንግስትኻ ዘክረልና ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቅደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ሎማህበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ነውሰና እንደገና ክፋር ዘሕነና እምበር ፈተና ወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ እሞ ኣሜን ኦ ዝትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕልናኺ ድንግሊኺ ብስጋኹን ድንግሊኻ እግዚአብሔር ፀዋት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ቃልንስ ብረኽቲኺ ረኸርሰኹም ብርኺ ኦ ምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ በልኪ ኃጢአትና ሰሪየልና ነፍቱ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን እንሆ ወንጌል መንግስተ መንግስቶ ወጽድቆ ዝኣወፈኒ ኣወፈይኩክ ሰማያት ቀሪባላ እሞ እመኑን ተነስሑ እዚ ቃል ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እዩ ንክብሪ መንግስቱ ክብሪ ምስጋና ንግባኣሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም ኣሜን ወንጌል ዮሃንስ ምዕራፍ 12 ካብ ፍቅዲ 20 ክሳብ 37 ካብቶም በቲ በዓል ክሰግዱ ንዝደየቡ ከዓ ሓያሎ ፅርኣውያን ነበሩ ንሳቶም ናብ ፊልጶስ በዓል ቤት ሳይዳ ናይ ገሊላ መጺኦም ጎይታይ ንኢየሱስ ክንርእዮ ንደሊ ኣሎና ኢሎም ለመንዎ ፊልጶስ ከዓ ከይዱ ንእንድርያስ ነገሮ እንድርያስን ፊልጶስን ድማ ከይዶም ንኢየሱስ ነገርዎ ኢየሱስ ድማ መሊሱ በሎም ወዲ ሰብ ክኸብር ግዚኡ በፂሓ እያ ፍረስርናይ ናብ ምድሪ እንተዘይወደቐትን ዘይሞተትን በይና እያ ትነብር እንተሞተት ግና ብዙሕ ፍረ ከም እትፈሪ ብሓቂ ብሓቂ እብለኩም ኣለኹ ንህይወቱ ዝፈትዋ ከጥፍኣ እዩ እቲ ንህይወቱ ኣብዛ ዓለም እዚኣ ዝጸልኣ ግና ንዘለዓለም ህይወት ክሕልዋ እዩ ዘገልግለኒ እንተሎስ ንኣይ ይስዓበኒ እቲ ዘገልግለኒ ድማ ኣብቲ ኣነ ዘለኹ ኣብኡ ክኸውን እዩ ዘገልግለኒ እንተሎ ንዕኡ እውን ኣቦይ ክኽብሮ እዩ ሕጅስ ነብሰይ ጉህያ ኣላ እንታይ እሞ ክብል እየ ኣቦ ኣብዛ ሰዓት እዚኣ ኣድሕነኒ ግናኸ ምእንቲ እዚ ናብዛ ሰዓት እዚኣ ናብ መጻእኹ ኣቦ ንስምካ ኣኽብሮ ሽዑ ካብ ሰማይ ኣነ ኣኽቢረዮ ኣለኹ እሞ ከም ብሓድሽ እውን ከኽብሮ እየ ዝብል ድምፂ መፀ ሽዑ እቶም ደው ኢሎም ዘለዉ ህዝቢ እዚ ሰሚዖም ነጉዲ እዩ በሉ ገሊኦም መልኣኽ እባ ደኣ ተዛረቦ በሉ ኢየሱስ መሊሱ በሎም እዚ ድምፂ እዚ ምእንታኻትኩም እዩ ዝመፅእ እምበር ምእንታይ ኣይኮነን ፍርዲ እዛ ዓለም እዚኣ ሕጂ በፅሐ ገዛኢ እዛ ዓለም እዚኣ ሕጂ ንወፃኢ ክድርበ እዩ ኣነ እውን ካብ ምድሪ ልዕል ምስ በልኩ ንኹሉ ናባይ ክስሕቦ እየ ብኸመይ ዝበለ ኣማውታ ከም ዝመውት ከመልክተሎም እዩ እዚ ዝበለ ስለዚ እቶም ህዝቢ ንሕናስ ክርስቶስ ንዘለዓለም ከም ዝነብር ደኣ ካብ ሕጊ ሰማዕና ንስኻ ግና ከመይ ኢልካ ኢኻ ወዲ ሰብ ልዕል ክብል ይግብኦ እዩ ትብል ዘለኻ እቲ ወዲ ሰብ እትኸ እንታዋ እዩ ኢሎም መለስሉ ሽዑ ኢየሱስ ገና ንቁሩብ መዓልቲ ብርሃን ኣብ ማእኸልኩም ኣሎ ጸልማት ከየርከበኩም ብርሃን ኣለኩም ተመላለሱ ብርሃን ከለኩም ተመላለሱ ብጸልማት ዝመላለስ ናብ ዝኸዱ ኣይፈልጥን እዩ ደቂ ብርሃን ምእንቲ ክትኮኑስ ብርሃን ከለኩም ብብርሃን እመኑ በሎም ብወዲ ዝኣምን ናይ ዘለዓለም ህይወት ኣላቶ አሜን
በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ወመንፈስ ቅዱስ ምስጋና ይሁን መድኃኔ ክርስቶስ መድኃኔ ክርስቶስ باسم قدوس بنصح لنا بنصح لنا أبزور يا مقدسك نركب لنا نركب لنا لدت بيتلم تمكت يوردانوس تمكت يوردانوس ሃይማኖት ተዋህዶ ድሕነ ሥጋ ነብስ ድሕነ ሥጋ ነብስ በጃ ኩሉ ዓለም መስዋዕት ድሕነትና መስዋዕት ድሕነትና ክርስቶስ ቃል አምላክ በገ ፋሲካና በገ ፋሲካና ጎይታ ጎይቶት ልዑል ክርስቶስ ፈጣሪ ክርስቶስ ፈጣሪ ምስጋና ይብዛኻ በሰማይ በምድሪ በሰማይ በምድሪ እምነትና ድምፅና ባዕልኻ ርዳእና ባዕልኻ ርዳእና አስገብገብ በመላኽ ባርኽ ጉባኤና ባርኽ ጉባኤና ወሃቢ ሕይወት ጸጋ ዘእምጸጋ ጸጋ ዘእምጸጋ አሜን ሃሌሉያ አልፋ ወኦሜጋ አልፋ ወኦሜጋ እምነዮ ጓሳይ አዝዮ ዘሓልየለይ እምነዮ ጓሳይ አዝዮ ዘሓልየለይ ካብ ማሰርተይ ፈቲሑ ዕዳይ ከፊሉለይ ካብ ማሰርተይ ፈቲሑ ዕዳይ ከፊሉለይ መንገዶ ስሒተ ምስ ወደቅኩ ባይታ ኣብ ክንዳይ ሓሊፉ ተበጃዊ ጐይታ ኣነስ ረኺበየ ነፍሰይ ዘዕርፈሉ ብጐይታ ተዳልዩ ጐደሎ ዘይብሉ ብጐይታ ተዳልዩ ጐደሎ ዘይብሉ እሙነዮ ጓይታ ኣዝዩ ዘሓልየለይ እሙነዮ ጓይታ ኣዝዩ ዘሓልየለይ ካብ ማሰርተይ ፈቲሑ ዕዳይ ከፊሉለይ ካብ ማሰርተይ ፈቲሑ ዕዳይ ከፊሉለይ ንልቢ ዕረፍቲ ቅሳነት ነምሮ ሕያዋይ ጓሳዩን ሕይወት ዘመክሮ መሳገሪ ድንድን ብኢዱ ሰይሩኒ ካብ ዝወስድ ውሕጅ ሒዙ ዘስግረኒ ካብ ዝወስድ ውሕጅ ሒዙ ዘስግረኒ እሙነዮ ጓሳይ ኣዝዩ ዘሓልየለይ እሙነዮ ጓሳይ ኣዝዩ ዘሓልየለይ ካብ ማሰርተይ ፈቲሑ ዕዳይ ከፊሉለይ ካብ ማሰርተይ ፈቲሑ ዕዳይ ከፊሉለይ ሰይጣን ከውድቐኒ ብዙሕ ክደፋኒ ጐይ
ريت يعجو خايبلني كندي زقربيون اي املاخي فقري نفسي باهي بالكي بحاق وزمري نفسي باهي بالكي بحاق وزمري موني يوقاساي عزيز حالي موني يوقاساي عزيز حالي كما سرتي فتح عداي كفيل لي كما سرتي فتح عداي كفيل لي كحاسب كنا عزيز كشكر عجو غايبني يا وإግዚአብሔር زسنا علو منفس هيبني نفسي عليه سلام كوينني نفسي عليه سلام كوينني أموني يوغاساي عزيز حالي أموني يوغاساي عزيز حالي كما سرتي فتح عداي كفيل لي كما سرتي فتح عداي كفيل لي نعايز قولني كتوي بالله زدنيو زبل خبوي عايزين كلهم بكل يوم عايز مرحني ناتوب مغني عزيوبا يبلني ناتوب مغني عزيوبا يبلني موني يوغاساي عزيوز حالي موني يوغاساي عزيوز حالي كما سرتي فتح عداي كفيل لي كما سرتي فتح عداي كفيل لي أملاخ مسانا تزينبر تزي واقعنا حيلي صلاينا برتيعو كم مدري مدفعنا سلازي እግዚአብሔር ይመስገን ስለ ሁሉ ነገር ይረላይ ከቤቦት ሪያና ካብ ኩሉ ዘድህን ሓይልና ኣምላኽና ምርኽት ንፍሕዎ ላይ ተዓውር ብእምነት ደው ንበል ኢየሱስ እዩ ዝስዕር ኣምላኽ ምሳና ተዘይነብር ተዘይዋግኣልና ሓይሊ ጸላይና በርቲዑ ካብ ምድሪ መጥፍኣና ስለዚ እግዚአብሔር ይመስገን ስለ ኩሉ ነገር ብብዙሕ ብሒደት ዝካሎ ምድሓን ኣምላኽ ምሳና እዩ ዝጐድለና የለን ብኢዱ መሪሑ ኣብፂሑና ብርየና ኽሪ ይደልየና ሕጂ ኣምላኽ ምሳና እንተዘይነብር ተዘይዋግኣልና ሓይሊ ጸላይና በርቲዑ ካብ ምድሪ መጥፍኣና ስለዚ
ስለዚህ እግዚአብሔር ይመስገን ስለ ሁሉ ነገር። ሀገር አላትና ነባሪት ከተማ ብኽያን ሓጐስ ጋይታት ዘይብላ ንጋደል ኣሎና ክሳብ ንኣትዋ ኣምላኽ ይረአና ብግዜ ድኻምና ኣምላኽ ምሳና ተዘይነብር ተዘይዋግኣልና ሓይሊ ጸላኢና በርቲዑ ካብ ምድሪ ነጥፍኣና ስለዚ እግዚአብሔር ይመስገን ስለ ኩሉ ነገር። ተቃውሞ አማልክት ሰራዊት ናይ ፈርዖን ብጎይታ ሰራዊት ከዓውሩ ክንሪኦም ብብርቱ ድምፅና መለኸትና ንፋ ናይ እምነት ናሙና ኣብ ርእስና ንድፋ ኣምላኽ ምሳና ተዘይነብር ተዘይዋግኣልና ሓይሊ ጸላኢና በርቲዑ ካብ ምድሪ መጥፍኣና ስለዚ እግዚአብሔር ይመስገን ስለ ኩሉ ነገር። መንፈስ ቅዱስ ወረደ ላዕለ ሐዋርያት መንፈስ ቅዱስ ወረደ ላዕለ ሐዋርያት ተመሲሎ በነደድ እሳት ተመሲሎ መንፈስ ቅዱስ ወረደ ላዕለ ሐዋርያት መንፈስ ቅዱስ ወረደ ላዕለ ሐዋርያት ተመሲሎ መንፈስ ቅዱስ ወረደ ላዕለ ሐዋርያት መንፈስ ቅዱስ ወረደ ላዕለ ሐዋርያት ተመሲሎ በነደድ እሳት ተመሲሎ ነፍሰይ ናብ ኣምላኽ የማዕባዳዊ የለናባኻ ካብ ምቕማጠይ ደስቲ ኣብ ቅድሜኻ ተደፊ ኣምላኽ ኢኻ እሞ የምልኸካ ንጉስ ኢኻ እሞ የንግሥካ ነፍሰይ ናብ ኣምላኽ የማዕባዳዊ የልዕልናባኻ ምቕማጠይ ደስቲ ኣብ ቅድሜኻ ተደፊ ኣምላኽ ኢኻ እሞ የምልኸካ
عمق ما تيتنسي أبقي دفي أملاخي خمو أملخك نقوسي خمو انقسك راح እግዚአብሔር አምላክና ተመስገነ ይሁን። I just introduced a new member of our church, our brother. Now his baptism name is Nicholas. Amlach Masgan. Since this new church, we have a new baptistry tank as well. Even though it was a little bit small, I know, still we have to make it big. But he is the first one to be baptized as an adult. So, glory to him. Baptism means new birth from the Holy Spirit and the water. And yes, without this, as Jesus said, no one can get into the kingdom of God unless you are born again. Unless you are born again. Today, you were born again. You are part of the Holy Apostolic Catholic Church, Orthodox, and welcome to the family of God. Thank you. እግዚአብሔር ይመስገን እነሆ አምላኽ ፈቂድዎ ሓውና ኒኮላስ لما خمسة تراخمو أبز حدش هنسا أبز حدش ناي متأمقي بوثا أكلنا خوينو أكل بيت خريستياننا خوينو اللمو እግዚአብሔር አምላኽ ናብዘንኩ ዓብጽሖ ኣብ ጸሎትኩም ክትድግፍዎ ክትሪእዎ ከለኹም ወድና ሓውና ሰላም ክትብልዎ ከይተጋይሽዎ ሓደራ ብልሞ ናብታ ንእሽተይ ኣብዛ ናይ ጸሎተ ፍትሓት ዘንበብናያ ቃል ኣምላኽ ወንጌል ዮሃንስ إذا لومي أبونا زم السماوات النبلة تراي زي كونت كل جزء كم نذكرهم تم سواتنا كل جزء أب حقنا أب زباننا أب حلنا خمزلو أب أكل نفس وقفنا سلزغنو نايلهم ما عند تراي كونت انت فتحتنا كل جزء يخم ونذكرهم يقبلنا يخم هنا أنا جبر جن جزء بهر لومي دليلنا له كم تي وانجيل زنبنا يو تم تراويان مسموت أصي نكرستوس كن ريو دليلنا مسموت تجزء أخيلي إمبار جزء أخيليو السو نمسكال تسكاللو علم تأكبلو تجابالو دحنا تترخبلو ساعات أخيلو مالتي صراويان ويتم غريخاويان مسموس مالتي إحنا قلنا لومي بصولتنا يأكل بقر لومي يتساعات نهي موتن سدتن كرتتن مأسرتن لومي أخيليو كنبل نجزابير كنقربو صبيغنا يدلينا له أنا نسخ من بتخكل سلازيك قربنا ينبر جزابير تلماني نسدر بيتهم ندقهم نبؤهم نديهم تأوار سيد اللهم نبلو نجزي أبير كم بدنا نبل حق يا ابن زم السماوات كنبل كلنا نتهم زت أمايو عنقل لهم نبلو مجزي أبير ده أنا عنان دي شديد اللهم نحن قلنا أبينا يمين هذلنا حكينا أبينا يمين هذلنا نحن أبينا يمين هذلنا أملاخ بسبب غيري يسرح بأنا غيرو خسرح انت بلسي نحنا معي تجزي أبير مهان أبينا مخنياتو نتنوري نورخ نبلويك ألنان نتحاسوت كنبلويك ألنان نتتفقات كنبلويك ألنان سلتم قدامات سوءات لنا نسأل زلنا حج سلتم حج سوء زلو نستوعل الأمو قنا وحج دم دافس سخلو قنا سوءات كنبهالينا حج دما عشان نتحدث بدو زبل تساينو صلوات ودو يلقد مجزي أبير سني ولا حنت ترجم زي يقولوا موت نموت نتفع لنا مو انتهي كنجبري زجبا أن ننتهلكم بلبي أسبقنا إحلنا نأكل مجزي أبير نبكي بيجك مجزي أبير كجبر زخل ولا حد يلن عملاق بعين بأخ من غيره خسر حد للمو معي تخاينا مرد أن انتهي كنجبر تدلينا الله خان والله كم زجبر لنا ينبلا بإيدنا هي بنان كله كم تي موسيه بتر بيدون كله سني نبغى أبيهر تمهل للمو بتر نهال كبير كزرق حيو نفتي ذهب قاصلتان تتقم الليل ونتماي بحري كم أقول من أنتي نعين نعاكم من دمه بنا له بمخنياتي أبزق ميت النازل للمو سلذي شمع حس كاب جودنا موسى يكونن أبزيا أو نزم السميات قويتا يا أخلنا لمس تسعات أخيلي كنبلو يقبلنا جابير أملاخنا لومي مودعتا جزي أخيلو
موتكم من مكرهكم من طفاتكم من سدتكم من أبقعوا يبلنا أملاخ كما أخبرنا تقولين جن أنا نسخهم كن لوت علنا أنا نسخهم كن لوت علنا أب كن نسب نجزي أبير كن جزء علنا أب كن نسب نجزي أبير كن فرح علنا أب عدنا زجبر زلوا خفاء أنتم كلن طفاتن نجزي أبير بهزب بلا يكونن سلزي إدمات مريت زدفعنا زلوا سلزي إدما بيتنا زدفعنا زلوا مغنياتو بجزي أبير يلنا جزي أبير انتليو علم تأكب كم تمسك الكوينو خسك الكلوس علم بملئ تاخذ الجابع علومي ساعات أخيل وزبالة عشلات موتو من سدتو من كرتتو من يأكل قبل الناس أبير قدس فقاديو خنا لنا قدس فقاديو نحنا إنا كم أجبر لنا مبال أبينا يزلنا أبير أملاخنا برخ معلتي برلنا لومي كمتي قبل على هواريات زوردت صقا منفس قدس قبل علمنا بس وقفنا وريدو نكبلو نطر نفلو مبر نطفعلو غزي خبقع نكبلو خونا لنا እግዚአብሔር አምላኽና حبيرنا نلمنو ስለቃሉ እግዚአብሔር ተመስገነ ይሁን ይቀንየለ هراي إزي أتي هي إغزابير يقبلو جن أنصار تازبلنا يان زمهرناكم من يزي حجتي أزي ز صحاب ز زارب سئلي بإيده وننكم أيتم صو نحنا بيت ز سرح خنصرحو انتي نقبرينا لناكم نيرنا مبا هي أبكم تمسيهم بتي زوت النايو زم كلن مساقتي أسألك قبر اللني حضركم نتم تمساهم إغزابير يقبل لكم جن حج دحر حجي كم زي أخي تخون حضرا خندق زي نجيرنا إنا بعلهم سئل جزيئهم كابع داقا أيتم صو نعنا نقرنا كتن أبزي أدوز أخمن أبزي أخ السألة ما بقى أخمن نحركم من الساعة هي بتبلا بديزاين زي نخيل إذا خمس مسألة هنسا إذا خمس مسألة بتخرسي عند حرب بزفك أده مليئنايو الجباب أيك حزني الجباب أيك حزني حضرهم بجاهم من النجاجر كتجبروا خلهم كم زحاسبان يرمون تخجبر بولنا ما صقيل خشوك وعي زي حجي خمس مسألة أيكونزي صقيل خشوك وعي وانا يطبوتها يبلون كم يبلون هراي سلخلو እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ እቶም ዘምጻኹም እግዚአብሔር ይቀበለልኩም ግን ነዛ ስእል እዚኣ መስቀል ቦታ ዘየላ ተኾይና እንታይ ኣኽትከውን ኣብስቶ ደረጃ ክትዕፀው ማለት እዩ እሞ እናተነጋገርና እንታይ ዓቐን የድሊ እንታይ ስእል የድሊ እንተደኣ ተዘራሪብና ዝተረፈ ኩሉ ብክልቲኡ ጎኒ ክግበረሉ ስለ ዝኾነ በጃኻትኩም ከም ትቦና ኣቦቆሽ ተስፎም ዝበሎ ቅድሚ 3 ዓመት ቤተ ክርስቲያን ምስ ተገዝአውን ካብ ምዝራብ ዓዲ ኣይወዓልናን እሞ እቶም ዘምፁ እግዚአብሔር ይቀበለሎም ካብ ሕጂ ግን ካብ ባዕልና ተሰኪምና ንመጽእ زحج زي أنا عتقون بوتا زي بالله دحر كوينا أنت أخذكون مخنياتو تتقريجا ملك عيته بنيا تحت إراد ما زقرص علوا ويكتنوح ويدما بقولنا دما خسفح سلة تخيل بجحاتكم نقولنا سلخلو إزيابير مسجانا يبصحيو كلهم أبوتا دما أبزي زلهم كنو توم أبتفعل على بتاعكم بمرخو بزهان تكاتاتو لنا زلهم دما رحس بعل أبو يقبر لكم أبو مخانو قدرس يعوهين بأساس فمس سقيلو في لماني كمل لي لأمو رحس بعل أبو يقبر لكم نايت عنا ناي سلام ناي حقوس نايك إسانات معلتي يقبر لكم إذن بتصلوا ذكرنا يوم سواتنا دما زيابير أملاخنا ببرقصو يقبلهم نحنا دما نهيابهم كينا مكن بهيابهم شلل كينبل نتذهبنا خبر نجر أملاخنا مسجنا زئلنا علينا بخبركم حزا دما
نخلنا እግዚአብሔር أمرنا يلوط أبز عدس حدقنا بريك النوس ندبل كاز علل لله يسمون زي سنتا بريك النوس كان ياب نيوس نيوس هاي رأخ من مالتي أبز قناة فيسبوك أبغى تعطي خانتا أخطري سئل مدهاني على مخاطري خبرنا أملاقي كون إذا حلف سم እግዚአብሔር አምላክና ምስጋና ይብጽሐዮ እዚ ስለ ዝገበረልና ሐሲብና ስለ ዘፈጸመና ጀሚርና ድማ አፍጻሜ ስለ ዘብጽሐና ክብረን ምስጋናን ንዑኡ ይኹን እቶም ኩልኹም ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ድማ መጀመርያ ብጸሎትኩም بجزيهم بقلباتكم بجنزبكم بفلتتكم بمخرخم كل واقع زخفلكم دما زيابيهر واقع ايت افعالكم تمزلكم زيابيهر عدمه طعنا يهبكم نتوم مسانا زنبرو ابوتاتنا خنو اديتاتنا اياتاتنا ابشاتاتنا جميرم نززير ايدما زيابيهر امنغستو يقبلهم زيابيهر ناي نفس عرفتي يهبهم سلخلو زيابيهر املاخنا مسغانا يبصحيو حونا دكتور صقاب ملእኽት ለወሞ بدحريو بصلات كنعصينا بسم الله والولد والمنفس القدس هذا املاك امين كما يقنيهم كما يعرفيدكم لعل እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እንቋዕና ብዚያብ ቃዓና ንመጀመርታ ግዜ ብዚ ኮይኑ ጠጠው ኢለ ክዛረብ ከለኹ ዝስምዓኒ ባህታ ክነግረኩም ኣይክእልን እየ ንምንታይ ድኻም ናይ ኩሎም ናይ ብዙሓት ሰባት እዩ ናብዚያ ብፅሕና እሞ ንኩሎም ከመስግኖም እየ በብሓደ ግን ሃፒ ፋዘርስ ደይ ንኩልኹም ኣቦታት እንቋዕ ናብ መዓልቲ ቦታት ኣብፅሓና of course አቦታት ክንብል ከለና ንኤርትራ ዘበሉ አዴታትና አቦታት እንዳዘከርና ኢና ሁሉ ግዜ ትኩሉ ንገብሮ ከዓ ንዖም እንዳዘከርና ኢና አምላካ ሃገርና ሰላም ኮይና ኣብ ዓድና ተመሊስና ንሕጎሰሉ ግዜ ከዓ የምፃልና ነቶም ከም ሽምዓ ዝጠፍኡ አቦታትና ኣሕዋትና አዴታትና ኣሓትና ከዓ ዘላለማዊ ዕረፍቲ ይሃቦም يقنلنا طلعنا نبلهم سقاب حجي مبصعو ما يملسنا نزلنا كنملس كأملاخ يحجزنا صلوات بوتات يحجزنا كم زبالكو أبزي خنبصح لنا نخنبصح بزحات يوم سعيتهم ببوتات يخجمر أبوتات أديتات تناي زحلفة 3 عام زنبر بوتاتنا أديتاتن نايب حق خنا مسجنوكم جبأنا تمسجنكم هم كتمسجنوهم نزنت عالم أبوتات بدخسيان أبوتاتنا أبو كابوش ولا تنسى جميلنا أبوش تسفهم أبونا أبو مرجيتا حاونا دياكون ناشتو دياكونات كلهم تحققوا بزي مس ولد خنات كوينهم نخلهم كمسجنهم دلي بشم سبها جبائه ناتهم تعرون ليتن كاسلن كاب صراح دخيمنا خيبلو ندامصو نبوزح نجار حلفناينا نابزي زبصعقانا املاك يمسكن كال ايفنت كوميتي سبها غباي تاكيبنا معلت خنوسن كلنا انت اتخون إلنا مسوسنا نعم كنت زاربهم كلنا ندعي 45 معلت خمان تنيروومي كوماندر ان تشيف او كوردينيتور ان تشيف الى الله ابزي لو بدحريت كوين رئين اللوغن بقنمت كوينو كمرحنا اب حصير غزي ناي بحقي نزي ايفنت نخنا كايد نزي بروجرام نخنا كايد زمرحنا دكتور بلاي مسؤ كوينوم كاسر حز نبرو نباركينج زواهدوز نبرو اغايش ام قبال زواهدوز نبرو زواهداز نبرا اغايش كاب ايربورت እንዳምጽኡ ዝተሓጋገዙና ዝነበሩ አብዚ ምግቢ እንዳቀረቡ ተሓጋገዙና ዝነበሩ ነኸምዚ ኮይና አሙል ዓለም ንኽንካፈል ከዓ ለይትን ቀትርን
أبدليتي ساعات الناس أو عخاز حجزنا نبروخا ناي ايتين أوديو فيجوال سرحوز نبروحواتنا بفلاي توماس هابتن إرمياس ستيفانوسون دعم خمس جنا مفتو أبزين دحادرو نخابزي سلدب سحنا مالتيو أشير سيلي of course the master of the ceremonies نبرنا حونا دكتور جيديون نتتاريخ أبوشت عصرت دقيقة نثلاث عام التاريخ صافيفو بمصوها نعو يمسجدو مشيس بزعبا زنا ديتات زين كزارب كلخو سمعني حاجوس كنغلكنا يكلني محبر تسفى اديتات مدهاني عالم نايب حقي صلاحن كمزي مسيلنا صلاحن ازي تريو زلهم برهان تولعو صلاحني مو نايب حقي خمس جنا كنت فاتو اديتات مدهاني عالم محبر تسفى أملاح يباركن ريل استيت كوميتي نحمشت عمت عندها تعرفنا عندها تبقصنا أبتبتصح بصحو ريل استيت كوميتي بزح تعرض لتقبلوا كمسكنا مفتو of course نزخولو جنزب نخنقبر كا جنزب مدلبا كوميتي fundraising team نايب حكي ناب كباب $1 مليون زاكل أكيبكم نكم زي سلا دبك عخونا نعخم كا بشم سبها جوا أي مسكناكم of course أبالات بورد كاب أشي ولدت زي جميلنا بزح دقامات نيروي بزح تحاليفيو أبالات بورد نايب حكي كمسكناكم فتو نايب حكي because قال يخم construction managers تغيركم قال يخم نايت رئيسة تغيركم قال يخن صحافة تغيركن نايشد نرجع لاك حمشت عمت نايب حكي كمسكناكم دفتو نعهاتكم بملوهم قال نخلو مبوتات أحوات أديتات أحد كاملو عالم كتمسون دادلهم اتم كمسو زقالكم مسيحهم كنا مسكناكم كمسون دادليو خاز ترفوها نعهم نمسكناكم because أي تمسو وجههم كوفيد سلازلو الناس لازم لسناكم أب كحساكم يوعلنا نقولهم كمسكناكم فتو كاب بفلاي كا ماما ملست كاب كندا ذاكل بمركوس جرات متنا قعنا كنرئاس لزخالنا نملعو الفتاري نمسكنو all members of our church ناي بتحسينا أبالات بملؤهم بوتاي أي أكلني مو دقهم حسكم هاي تمسو إلناكم حرائلكم نا سلدي متأهم حرائلكم نا سلدي متأهم ناي بحق خمس جنوكم فتو كاز نعمتاز دخمكم لجزاسي بس أنكم قول عاصل زلكم وي قول عطنا عش سلزلهم سلزترفكم أنا بتعمي دمسجنكم أبقى حساهم نعاهم كايو علنا to all the youth من سيات دكنا أبتيك عند بعال نختس كافلو بسنكي كورونا فيروس نعاهم كي نحمم بمبال we were trying to protect you and you accepted ولا عند عران دات عمكم you accepted our invitation not to come so I would like to say thank you for all the kids of مدهاني علم بتخسيان نايب حكي نحن أبزي كلنا جزاهم خوفيلكم نسدراكم حيسكم أبو خوفيلكم زحلفكم نايب حكي خلنا مسجناكم نفاتو ما thank you all the youth members of the church ناتكمون صبوا بعلي نيرو تمالي جن دحر السمون نتايبلو نيرو متي قدم ناس نبوتات يبهال نيرو أب من سيات كلناها قد لحالفنا قد لي ودينا مسمصناها كل نهصانات يبهال نيرو يلو يزاربو نيرو متقادلتي نحناها اقدي نحاهم ما حدحرناكم اي تحازلنا كنكحساكم هنا كم نحساكم كا يتامامني sorry again and but thank you so much قال حانتا announcement زلاتنا زمزلو سمون سنبت ناي graduation أبزي عمز تمرقكم قلعو استمرقوا all graduates we invite you to come because this is going to be a blessing day a celebration day of your successful achievements in school whether you have you are high school graduates or
BSc graduates, PhD graduates, or master's graduates, you all please try to contact Memher Ababa and Tsagarada. Both are members of Mahabar Tasfa, members of the Sunday School, members of the board at 703-973-6197 and 301-523-2616. እዚኦም በጃሆም ስድራ ኣመዝግቡልና ስእሎም ኣበይ ሃይ ስኩል ከም ዝወድኡ ወይ ከዓ ናበይና ዩኒቨርሲቲ ይኸዱ ከም ዘለዉ ከዓ ምስኡ ጌርኩም እንተሓቢርኩመን ብጣዕሚ ክሕግዘናይ ስእሊ ግን ኣገዳሲ እዩ ንሽዑ መዓልቲ ነቲ ፕሬዘንቴሽን ክሕግዘና እሞ በጃሆም ስድራ ኣብዚኣ ተሓባበሩና 7 መዓልቲ እየን ዘለዋና ቀልጢፍኩም ተሰዲድኩምላ ኣብ ውሽጢ 3-4 መዓልቲ ሓጋዚ ክኸውን እዩ ማለት እዩ ካልእ ናብ እዚ ዓመት ሙሉእ ዝለመድኩሞ ሊስት የኸይድ ናይ ሎማዓንቲ ሊስት ብዙሕ እዩ ንምንታይ እዩ ክንቀርሶ ስለ ዘለና ካብ ብዙሕ ቦታታት መፂኹም ንቤተክርስትያንና ሓገዝ ዝሃብኩም ብኦንላይን ዝሃብኩምና ብኣካል መፂኹም ኣብ ዝሃብኩምና ዳርጋ 6 ፔጅ ኢሉን ኣሎ ብርሃነ እሞ ከንብቦ ዓቕሊ ክሓትት እዩ ዓቕሊ ንኩልኩም ምስና የቅርትኡ ማለት እዩ ብዕለት 25-23 ሓንቲ ኣደ ድሕሪ ነዊሕ ግዜ ወረቐተይ ስለ ዝሰለጠኒ ንመድሃኒ ዓለም ዝተመባፅዕኩምኦ يحشنا حراي بتقلب أبوتات النظام أبدي أخو خابيلنا يا معرفتنا سجها هاي كخوف كتب له ما يكون كان ثلاثة حجين ببت ثلاثة زمت ثلاثة باب إلى من الله يقبل حراي لله ثلاثة بيجي خنا بمالتهم حراي حانت أدى استمت أخو نيرو بمبال $11 مبا يهبا الله خو هيبا نيران شعو كنبب كنا نبب كلنا كندي كم زمزجبا أي جلسنا نيرنا ما مسنا يقطع حدا شح كم ذهبا كنحبر نفتو حدا سدرابيت نا عبالنت إلهم كل تميتن عصرتن حدا سدرابيت ناي سنسرعات قبرن فتحاتن إلهم 600 حنتا حفتنا 10 إلى 100 حدا سدرابيت كل تميتن 50 ناي زشتقو لوتري تيكيت 875 ناي عبالنت بتغلالا شحن 125 حدا حاونا ناي وحرحاو 10 إلو 350 حنت حفتنا حاجز نبتا خريستيان إلى 500 حدا سدرابيت ناي زشتكو ناي لوتري إلهم 350 كمون ناي عبالنت إلهم 600 تغلالا 850 حنت حفتنا موبايلا 120 حنت حدا موبايلا 26 حنت حدا سدرابيت أتو مكونن قبرهوت كاب فيلادلفيا موبا ناي ممرأتا بتغسيان إلهم 225 بأونلاين سديدهم حنت حفتنا حاجز إلى 500 حنت حفتنا 10 إلى 600 حنت أدى 10 إلى 260 موبايلا 4 على الله 300 حنت أدى 10 إلى 260 كمون موبايلا 4 على الله 300 حنت أدى موبايلا 10 حنت أدى حفتنا 10 إلى 520 حنت أدى نمرأتا بتهسيان إلى كاب كندا زمزة نتن نايدكن كالوت بيتسبنن $400 $300 كنديان دولار كمون 300 ناي نوروي كرونر هيبن ياندلنا حنت حفتنا 750 350 موبا تقلالا الشح حدا حاونا ناي مس بعلت بيتو حاجزيلهم حدا شح حنت حفتنا 250 ناي محبر تسوا 5 موبا تقلالا كل 300 حنت حفتنا مبصعة إلى 300 قرشي حنت أدى حنت سدرابيت ناي أبالنت لهم 4 حنت حفتنا موبايلا 100 حنت سدرابيت موبايلهم 5
ሓደ ሓውና ብሽም ሓይማ ዝሓወየት ሓፍተይሉ 100 ሓንቲ ሓፍትና ሞባይላ 50 ሓደ ስድራ ቤት ሓገዝ ኢሎም 100 ሓደ ስድራ ቤት መብፅዓ ኢሎም 100 ሓንቲ ሓፍትና ሞባይላ 120 ሓንቲ ሓፍትና ሞባይላ 100 ሓንቲ ስድራ ቤት ናይ ኣብ መመረቕታ ቤተክርስትያን ብጣዕሚ ስለ ዝተሓጎስና መግለፂ ናይ ሓጎስና ኢሎም ካርተሊናን $1,000 ሓንቲ ሓፍትና 600 ነቲ ተሪፍዋ ዝነበረ ናይ 220 ሞርጌጅ ናይ 600 ኻ ናይ 221 ሓገዝ ሞርጌጅ ብጠቕላላ 2,200 ሓደ ስድራ ቤት 50 ናይ ኣባልነት 150 ዕሽር ከምኡውን 50 ሞባ ጠቕላላ 250 ሓንቲ ኣደ ሞባይለን 100 ሓንቲ ሓፍትና መብፅዓ ነይሩኒ ኢላ 500 ሓንቲ ኣደ ሓገዝ ንቤተክርስትያን ኢለን 100 ሓንቲ ስድራ ቤት 50 ቅርሺ ናይ ኣባልነት 50 ሓገዝ ጠቕላላ 100 ሓንቲ ጓልና ዕሽር ኢላ 500 ሓንቲ ስድራ ሓገዝ ኢሎም 200 ንመመረቕታ ቤተክርስትያንና ካብ ሲያትል ዝመፁ ሓደ ስድራ ቤት ሓገዝ ኢሎም 300 ካልእ ንመመረቕታ ቤተክርስትያንና ኢሎም ካብ ሲያትል ዝመፁ ሓደ ስድራ ቤት 300 ሓደ ስድራ ቤት ከምኡ ሓገዝ ኢሎም 300 ሓደ ስድራ ቤት ናይ ሞርጌጅ ሓገዝ ኢሎም 100 ሓንቲ ሓፍትና ዕሽር ኢላ 300 ሓንቲ ሓፍትና ሞባ ኢላ 30 ቅርሺ ሓደ ካብ ኒውዮርክ ንመረቕታ ቤተክርስትያንና ዝመፀ ሓውና 100 ቅርሺ ሓደ ስድራ ቤት ሞባኢሎም 100 ሓንቲ ሓፍትና ሞባኢላ 50 ሓንቲ ኣደ ሞባኢላ 100 ሓንቲ ኣደ መብፅዓ ኢላ 500 ሓንቲ ሓፍትና ሓገዝ ንቤተክርስትያን ኢላ 500 ሓንቲ ሓፍትና ሞባ ኢላ 200 ሓደ ስድራ ቤት ሞባኢሎም 200 ሓንቲ ኣደ መብፅዓ ኢላ 500 ሓደ ሓውና ሞባኢሉ 100 ሓንቲ ኣደ ሞባኢለን 100 ሓደ ሓውና ሞባኢሉ 100 ከምኡውን ነቲ ካብ መመረቕታ ናይ ቤተክርስትያንና ዝነበረ እኽለማይ ሓገዝ ኢሉ 324 ከምኡውን 4 ናይ እንጀራ 19 ሕምባሻን ጠቕላላ 424 ንመድሃንያለም ሂቡ ሓንቲ ሓፍትና ሞባኢላ 50 ሰለስተ ኣሕዋትና ሞባኢለን 45 ሓደ ስድራ ቤት ሓገዝ ኢሎም 500 ሓደ ስድራ ቤት ሓገዝ ኢሎም 1,000 ሓንቲ ኣደ ናይ ወርሓዊ ዕሽረን ኢለን 40 ሓደ ስድራ ቤት ሞባኢሎም 500 ሓደ ኣቦ ሞባኢሎም 20 ሓንቲ ሓፍትና ሞባኢላ 100 ሓደ ሓውና ሞባኢሉ 100 ሓንቲ ሓፍትና ሞባኢላ 200 ሓንቲ ሓፍትና ሞባኢላ 600 ሓንቲ ሓፍትና ሞባኢላ 100 ሓደ ስድራ ቤት ሞባኢሎም 500 ሓንቲ ሓፍትና ናይ ፍትሓት ኢላ 200 ሓንቲ ሓፍትና ሕጂውን ናይ ፍትሓት ኢላ 300 ሓንቲ ሓፍትና ናይ ፍትሓት ኢላ 300 ዝተፈላለያ ሰለስተ ስድራ ማለት እዩ ኣብዛ 3 ፔጅ ጠጠው ኣቢለ ኣለኹ ዝመፅእ ዘሎ ሰሙን 4 ፔጅ ክኾነኩም እዩ ማለት እዩ ኣብ ኦንላይን ሓንቲ ኣደ ዕሽረ ኢለን 141 ሱሳን ሓደ ሓውና 50 ቅርሺ ንሞባ መድሃንያለም ሓንቲ ሓፍትና 100 ቅርሺ ዕሽር ንመድሃንያለም ሓደ ሓውና ንዕሽር ኢሉ 300 ንመድሃንያለም ሓንቲ ሓፍቲ ንመድሃንያለ ሓገዝ ኢላ 100 ቅርሺ ሓንቲ ሓፍቲ ናይ ኣባልነት መድሃንያለም ኢላ 50 ቅርሺ ሓደ ሓውና ሓገዝ ንቤተክርስትያን ሞባኢሉ 25 ሓንቲ ሓፍቲ ሞባኢላ 25 ሓደ ሓው 1,000 ንናይ ቀፅሪ ቤተክርስትያን መስርሒ ዝውዕል ንመድሃንያለም ሂቡ ሓንቲ ሓፍትና 20 ቅርሺ ንሞባ ሓንቲ ሓፍቲ ሞባኢላ 25 ሓንቲ ሓፍትና ሞባኢላ 125 ሓንቲ ሓፍትና ሞባኢላ 25 ሓንቲ ሓፍትና ዕሽር ኢላ 50
حدا حونا 20 نمدهاني علم ميلو 615 حانت حفتنا 25 نمدهاني علم حدا حو نمدهاني علم حاجة زيلو 10 اسكلتا قرشي حدا حونا نمدهاني علم موبايلو 33 حانت حفتنا موبايل نمدهاني علم ميلا 3 حانت حفتي 20 نمدهاني علم حدا حونا حانت حفت حجون 24 قرشي موبايل نمدهاني علم حانت حفتي 100 قرشي لا نمدهاني علم 10 حانت حفتي نايبال نتلا 5 ناي حانت حفتنا ناي مسقليلا 15 حدا حونا موبايلو 5 حدا حونا موبايلو 300 حدا حونا ناي تيكت 5 حانت حفتنا حدا حونا ناي مصحفتيلو 210 حدا حونا 10 له حانت حفتنا 10 لا 500 حانت حفتنا ناي محبر تسفايلا 220 حانت حونا ناي مصحفيلو 200 حانت حفتنا حاجز من بتغسياني لا 500 ايمو يعني لي سناي سنبت كبرنا لحب او دامت حانت زر السعخوا ملو بملو حبريتا بزمزلو سومن كنهبكم هنا نعلت 10 حدقن عامتاوي ناي اخيبا ناي مدهاني علم ابالات كلونا يمو نشع معلتي مغشا خيتحاسبو علت 10 حدا حامله 10 حدا ابزي مسانا ابتي اخيبا نختساتفو توم ابالات صاوعتنا قربالنا سناي سنبت يقبلنا يا اني الله ገበረልና እግዚአብሔር ዓብይ ግብሪ ገበረልና ንሕና እውን ተሓጒስና ተሓጒስና እግዚአብሔር ዓብይ ግብሪ ገበረልና ገበረልና እግዚአብሔር ዓብይ ግብሪ ገበረልና ገበረልና ንሕና እውን ተሓጒስና ንሕና እውን ተሓጒስና ተሓጒስና ንሕና እውን ተሓጒስና ንሕና እውን ተሓጒስና ተሓጒስና እግዚአብሔር ዓብይ ግብሪ ገበረልና ገበረልና እግዚአብሔር ዓብይ ግብሪ ገበረልና ገበረልና ንሕና እውን ተሓጒስና ንሕና እውን ተሓጒስና ተሓጒስና ንሕና እውን ተሓጒስና ንሕና እውን ተሓጒስና ተሓጒስና ክብርን ኣምላኽ ይኹን Glory to be to Almighty God. Nicholas, let me interpret this one, the song that we sang. We are saying that Psalm 126, verses 3. The Lord has done great things for us, whereof we are glad in it. Because for one soul, if one soul is come to Jesus, come to salvation, there will be a great tribulation, joy in heaven with the angels of God. Amen. And we are part of them, we are enjoying, because one soul that God was seeking for has joined God, the member of, the family member of God. So glory to his name. Amen. And God bless you. Thank you. Amen.
አድኑ አርስትክሙ እግዚአብሔር አምላክነ በደጅ ገብሩ ካህን ከመ ይባርከነ አሜን። እግዚአብሔር ይባርከነ ወይስሐለነ ኦ እግዚኦ አድህን ህዝበከ ወባርክ ርሰከ ረአየ መዋዕለ እስከ ለዓለም። ኦ እግዚኦ አድህን ህዝበከ ወባርክ ርሰከ ረአየ መዋዕለ እስከ ለዓለም። ወቀባ ለቤተክርስቲያንከ ቅድስት ታጽድቃ ዘብካ በደሙ ክብር ለዋህድ ወልድከ እግዚእነ ወአምላክነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ወጸዋዕካትኩም ማህደረ ነገሥተ ህዝብ ቅዱስ እለ መጻእክሙ ወለ ተጋባይክሙ እለ ጸለይክሙ ሰዛቲ ቅዱስ ቤተ ክርስቲያን እለ በላይክሙ ስጋሁ ቅዱሰ ወለ ሰተይክሙ ደመ ክቡረ ይስረይለክሙ ኃጢአተክሙ በዛሃለፈ ይምሃርክሙ ወዘይመጽእ ይቆምክሙ በእንተ ስጋሁ ስጋ መለኮት ወበእንተ ደሙ ደመ ሕጎ ስርዓት ኢየሱስ ክርስቶስ ወልደ እግዚአብሔር ጸባዖት ወልደ ማርያም ድንግል በድንግልና ንጽሕት ወድንግልና ስጋትም ለዓለመ ዓለም። እግዚኦ መሐረነ ክርስቶስ መልዓ 12 እግዚኦ መሐረነ ክርስቶስ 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 ከመሆን በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ መልዓ 12 በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ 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 በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ። እግዚአብሔር ያሃሉ ምስለ ኩልከ ምስለ መንፈስከ አሜን። እግዚአብሔር ንባረቱ ይባርከና ዘተቀበልና ያስጉን ደሞ ንዕድገት ኃጢአት ኩነና كل حيل صلاة منفس كن رجل سلطان هبنا محرز ملأت بركات قدسير كان عقلنا نسبل لنا كل مباركنا كل مباركنا كسمرنا قدوس قون كبر دومن ذهبنا برخيو ويوتركنا بايل لمسكالو ليسوس كريستوس نسيان تقاض منفس قدوس بسلام ከካቤትና ምውፃና ናብ ቅዱስ በተኻ ምእታውና ሰላም ከም ዝገበርካልና ካብዚ ምውፃና ናብ ቤትና ምእታውና ምኻድና ድማ ሰላም ግበረልና። ካብ ዘይሓሰብናዮን ዘይተጸበናዮን ሓደጋን ድንገትን ሓሊኻ ነናብ ንኸዶ መላእኽትኻ መላእኽቲ ምሕረታ ጽሊልካ ብድሓን ብሰላም የእትወና ኣውደ ዓመትና ባርከልና ቀድሰልና ኣብ ልዕሊ ሃዋርያት ዝወረደ ጸጋ መንፈስ ቅዱስካ ኣብ ልዕሊ ኩልና ድማ ኣብ ልዕሊ ሰብኣይ ሰበይቲ ዓብ ንእሽተይ ኣውርደልና መንፈስካ ተተመሊእና መንፈስካ ተሓዲርና ኩሉ ነገር ድማ ቀንዓና እሞ መንፈስ ቅዱስካ በዚ ዕለት እዚ ኣብ ድኻምና ሓይሊ ኣብ ጎደለና ምልኣት ኣብ ጥርጥርና ድማ ጽንዓት ኮነና
منفس قدس كاوردلنا قدس እግዚአብሔር አምላኽና صباح نصوم صوم زات صوم دما صوم دحنا صوم محرت قبرلنا نخل أكلاتنا كاب حماء نجرات صمنا عندنا كاب حماء مرأي لبنا كاب حماء محساب أذاننا كاب حماء مسمع لساننا كاب حماء مزراب أداونا أكوي تكبار كم مكبار أجارنا ون أبزي كونه أبرخص بتخم مخادات صمنا صوم إخلامي بدحري إزمت صمو نخل أكلاتنا سخات قاطعات أرو نوشتنا سخان قصو نحلنا نادما بجكان السخا خالق زوارك هلو الناس سخا حق زنا سلامة جميركا سلامة فصمنا إذا صوم زي إن نسحلو وتوم زي قربنا ناب قدس سخا خان كوردام كان إن قربلو صومن سبائيا قبرلنا هواريات حتوهم كم زملس كان عنا دما حتونا زملس حساب لبنا زي سمر صومن صلوتن قبرلنا إذا بزعلت زي إن ذكرهم زرفدنا دما إجابير أملخنا نعنا طعم كطعمنا كرهونا كبرهالنا يلوم كابي وزع بيلنمو هوتم زخفلو أبوتاتنا أديتاتنا أحواتنا أحاتنا نقول لهم إجابير أملخنا ببرقص كاتقبل لهم بزو طعم هاي رأيين مو طعم ورسم بزو صبو هاي رأيين مو صبو كهبهم إجابير أملخنا نحنا دما إجابير أملخنا كبر نجاريهم قد يفهملنا خيرهم زلهم بخبر خنحزو نعانا لبهبنا تملي سوام طريقهم عاصمهم إشوك كوي نخي وقعنا دمهم دما بحر كوي نخي وحطنا إجابير توحيتنا إنا كندي ونتفع لنا خسا حجون إجابير أملخنا حشق بلنا يا أخلوكم بلنا أبها قرنان قرابتنا حجون زفسس دول دم استخادوا عبولو مفزاز دم نايديو بلوسيو وقن ورا وقن وناي سيطانيو ناتكاقنا سلامي مو سلام كهبنا يا أخلقكم بلنا يا أكل كنبلاب كندي قدناتات وصينا إنا زا أكل قناير أنان إسغاية أكل بلنا إسغاية أكل بلنا إسغاية أكل بلنا كلهم ولدنا النعبيهم زلنا أوداتهم أوالدهم عبيتهم نعشتهم بارخلنا نعخازو خونو قبرلنا إذا بدل ما عتسقى منفس قدس قبلها سأنما برخون قدسن قبرلنا تعاب حونا نام محبر كريستنا أنزأت ودما جابير أملاخنا أو نخص النعدما حيلها بلنا سلا خلو تمسجن بنادينا قدس رنجل مريم ملاد النت بناي ملاخت تراد النت بناي نبياتنا وريات صادقان سمايتات صلوات يتفلينا نفس كلهم سماعتات نفس كلهم بارتك هيل سلاسي من قصاب قبر نقوس تسفى أجزي يوناس تكلا هيمانات بص أملاك سجوين ولا تبرهان بركت مريم جنات من قصة سماع عرفلنا حزن زغبة دم سخاد بسلنا أبحمام نزلوا دم حمام فوسلنا تجنقم زلوا دم مسرف طرلهم أبقعزة نزلوا قعزة قعزة سلام قبر اللهم زوفروا دحن يتولنا زقشد ما دحن ملسلنا كم تنهار ياز مهار كيوم أبسمايات نبر ربنا ندولنا نسوع عكلنا سمكاي قدس من قصات مصاف أركا خمسة أبسماي كم دم أمدري يخون علات إنجرانا لما هبنا نحنا نتبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا أوسنا نحدقلنا كابكوفو أدحنا النمبر أفتنا يتأتونا من قستن حيلن كبرن نزل علمنات كإمو أمين أو زتي مريم بناي قدوس جبريل ملاك سلامتا سلام لك له بحلنا أخي دنقليخي بسقاخ وين دنقليخي أدي جابير سوات قويتا سراوي سلام لك له نسخي كاب أنسي برختيخي فركر سخوم برغيو أو ملئتا تسقا يا بيهر مساخيو أو فسيتي دسي بلكي حتياتنا خسريلنا نفتو ودخي يسوس كريستوس من تانا محرت لمن لنا آمين تسأل
ها